ተሰብስበው የነበረውን ወሬኛ አላስተዋልኩትም ነበር። አረ በለው ባንድ ቦክስ እኮ ስሙን ሁሉ ነው ያስረሳሹ። መሬ ሲደርስ ኦሬዲ ቤተሰቡን ዘንግቷል። እያሉት ከሸና አቅፈው ማውራት ጀመሩ። ሊያዋራኝ ኮራ የነበረ ሁላ ጓደኛዬ ሊሆን ሰበብ ይፈልግ ጀመር። የበፊቷን ሴት መሆን አልፈልግም አልኩት። ኪዳንን እንዴት እንደምናስወጣ የሚያቀርበው አማራጭ ሁሉ የሆነን ሰው ህይወት አደጋ ላይ የሚጥል ሲሆንብኝ ይሆንልሻል አለ ማደንዝዣው እየለቀቀው። የቁስሉ ህመም እየተሰማው ሲያወራም ጭምር እየተሰቃየ ውስጥ ያለ ሰው ካሜራ መጠም የሚያስችል ቅርበት አለው ይመስለኛል። ምን አስበሽ ነው? ስልኬን ከኪሴ ውስጥ ወዲህ በውማ እርግጡን ልንገርሽ በቅድሚያ ግን ያሰብሽው ለስማ አመነታው። ከራሴ ውጭ ማንንም ሰው አምኜ የማውቅ ሰው አልነበርኩ። አለማመን በደም ውስጥ ያለ ነገር ነው። በሁለት ወር ከምናምን ጊዜ ሙልጭ ብሎ ሊጠራ አይችልም። የብዙ ዓመት ልምዴ ሁሌም ጀርባና ፊቴን ራሴ ውስጥ ጠብቅ። በመንገዴ የተደግፍኳቸው ሲንሸራተቱብኝ፣ ከጎኔ ናቸው ያልኳቸው ጎኔን ሲወጉኝ ነው። አውቃለሁ እኮ ደረቱን ለጥይት ሰጥቶልኛል። በማንም ሰው ሚዛን ከዚህ በላይ ከእኔ ጎን መሆኑን ሊያሳይለት የሚችል ምንም ማረጋገጫ አይኖርም። በቃ ግን የዛች ሜላት ልብ አመነታ። ለአፍታ ዝም ስል ገብቶታል። አሁንም እምነትሽን አላገኘሁም ማለት ነው? ምን ባደርግሽ ነው የምታሚኝ? አለሜ የጎንጥ ድምፅ አይመስልም። ሰላም ነው እንኳን የሚቆጣኝ ድምፅ ሳይሆን ምንም ማድረግ የማይችል በጣም የተከፋ ድምፅ ነው። ለሁለተኛ ጊዜ አለሜ ብሎ እንደጠራኝ ያላስተዋልኩ መስዬ አለፍኩ። እሺ ይሁን፣ ዝርዝሩን አትንገርኝ፣ እንደሆነ የምትፈልጊውን ብቻ ንገርኝ አለ በዛው በከፋው ድምፁ። ውስጥ ያለህን ሰው ምን ያህል ታምነዋለህ? በመድኃኒዓለም አንቺ የምታውቂያቸውን ሰዎች አላውቅም። እኔ የማውቃቸው ግን እስከ ህይወት የሚታመኑ ሰዎች አሉ። ለእኔ ማመን ትርጉም እርሱ ካለው ይለያል። አመኔታ ከሚታመነው ሰው ይልቅ የሚያምነው ሰው ላይ ይመስለኛል ጫነው። ማንም ሰው እገሌ በፍጹም አይከዳኝም፣ በፍጹም ፊቱን አያዞርብኝም ብሎ 100% ሰውየው ላይ መዘርፈጥ የዋህነትም ጅልነትም ነው። ምክንያቱም ማንም ሰው በማይደራደረው ነገር ከመጡበት አሳልፎ ይሰጣል። እኔ እገሌን አምነዋለሁ ስል ፍጹም አይከዳኝም ማለቴ ሳይሆን ቢከዳኝ ወይ ፊቱን ቢያዞርብኝ እንኳን ያለ በቂ ምክንያት አልከዳኝም ብሎ ምክንያቱን ለማወቅ ክፍት እስከ መሆን የሚደርስ ልብ አለኝ ማለት ነው። ከበቀል በፊት ለምን ብዬ መጠየቅ የምችልበት ልብ ካለኝ ያን ሰው አምኜዋለሁ ማለት ነው። ሰዎች በፍቅር ለወደቁለት ሰው አምንሃለሁ ወይም አምንሻለሁ ብለው ልባቸውን ሲሰጡ ያን የወደዱትን ሰው በፍጹም ልቤን እንደማሰብረው አውቃለሁ እያሉት ነው እንዴ? እኔ አይመስለኝም። ብትሰብረው እንኳን ልሰጥ ዝግጁ ነኝ፣ ብትሰብረው እንኳን ህመሙን እስከ መቀበል ድረስ ነው ፍቅሬ እያሉት እንጂ። አትፍረድብኝ። የመጣውበት መንገድ ከሚታመኑት ይልቅ የማይታመኑት የበዙበት ነው። በዛ ላይ አንዲት ስህተት ብሰራ አደጋ ላይ ያለው ኪዳን ነው። በሱ ጉዳይ ማንም ላይ ባልታመን ተረዳኝ። ደግሞም እኮ ጎንጥ ለልጅህ ብዬ ነገሩን መጨረስ ይቅር ያላልኩት ያስመስልብኛል ብዬ ተውኩት። ለአውጋሽ ሁሉን ከስር መሰረቱ አልኩሽ እኮ አለሜ። ስምኝና ቅያሜሽ ያዩ ካሻሽ። ቅያሜ አይደለም እኮ ግን እረስቻለሁ ብለው ውሸቴኝ ነው። እውነታው ይቅርታ ማድረግና መርሳት ይለያያል። ይቅር ብያለሁ ማለት እኮ ከዛ በኋላ ያደረገኝን ነገር ሳስታውስ ቁጣ ወይም በቀል ወይም ጥላቻ ሳይሰማኝ አልፈዋለሁ ማለት ነው እንጂ ድርጊቱን ረስቼዋለሁ ማለት አይደለም። ይቅር ብያለሁ ማለት የበደለኝን ሰው ሳየው ለቡጥ የሚዘረጋው እጄ ለማቀፍ መዘርጋት ይችላል ማለት እንጂ ያ ሰው በዛው ወጥመድ እንደማይጥለኝ አምኜ መጃጃል ብሎ ይቀለኛል መጠንቀቅ እተዋለሁ ማለት አይደለም። በእኔ ልምድና ፍቺ ይቅርታ ይሄ ይመስለኛል። ሃይማኖተኛም ባሉን ከሰማዋቸው ጥቂት የመጽሐፍ ቅዱስ ስብከቶች በመነሳት ራሱ እግዚአብሔር ይቅር ብያለሁ ሲል በጥፋትህ አልቀጣህም ምሕረት አግኝተበታል ማለቱ እንጂ ስራን ረስቻለሁ ማለቱ አይመስለኝም። ቢሆን ኖሮ እስራኤሎችን 1001 ጊዜ ይቅር ካላቸው በኋላ 1002ኛ ጊዜ በአድ ሲያመልኩ
كجبس أكوت أشو جمرو يبدلو تن بالزر الزر الله جو منبر قونت أني قام مسرات كجمرة كتو السنة واربوها للجو تام مابت نبر لسام من تاسفك دوين تفتو تملسو سيمتا لبو تساقرو لجو كلاليت وامك إيران دال لباتنا يسو كلاليت ماشن دال عدر رجسي نقري مكناتي لسو مازاني هون لسو وين بدميتك أي هواتين بدل مك أنس لما لوقاتس أن كلاليتين لسات قلت فقادين يا نبركو هجي مرمرونا درقي لات نبر يزانك لما بيتي قرمات البيي لقون نتلج لادر قياس سبكتن سنقرات السواقن بميسا الزنين جاي يتشي ميلي يمرت شويوات دقاني ماستقاك لدربي نورش مرتشي اللي نبر عالتشي عالاك السبي عالاك من الوقت اندماني نوم سو عينتي واسنورين بيان من دم مرت عالاك قد ماني نوم هسعان اني ألف قبات المنقد على ألفتشو ماني نوم هسعان اني أيوتن على أيتشو أني قنسي مسلين اندماني نوم زيد ميست مهون النات مهون سيس مهون ما فكر وفكر وتسو لب مسابر مالك عكس النزين هلو يمارك في اللاغوت لتسامي سلام ما تفلق انجي يهون ألبشت انك تدبك ألي مسلين يل عالتشي بس انجار اللتش وري ما قدامك تشرب بيت عالتش ليلو سيون لب تسبرو مالك اسم فلقيت اينان عالقوات واري سيكو ساتر راسي نفلقيون عالفلق مت ايك ششت عفكر ريلاك وين فكر يلوتنا قريب باني يهيوات قدو قدبوني اللي فكر بقتنو كاك اسبت سبعي من داد عالفو عقلون ستو بفكر يانهو الليلة واندم على استاوزم الراشونو كالبسي سر يسيت قالا منورو تزيمي لو واند لبسي ناولك ايايين بتجاي مسلنية السو راسو تقامن دالو بالتوقي عفكرش طابلش كاليلا سيت قار ايوت بلش بمبارش لي شاشك بادرقش تبكوس ناقاري مولو كبايزش لواندينو تشماورات بين نادي يانشي يتينا فكر عدل تايين يكو ماقي جيل هند سنسك السك بيات سكي كدنكوت يقول نت اللج هوسبيتالي جيسات تسفا بازالو يهل جنتاين وطروست يهراسين لجنتاين يهوت كلاريتي ليادنات اندامي تشلسي ناقاري ينبارن يني دستاسميت يزاري نهل استاوسو عالو كزانك انبافيت هوسبيتالي متنيات كفتن يفرات نباراب باتالي مادن زجاين مياسو ست ناقار كهونة راسين بالا وكوبات قسبت يهونة سو يهونة ناقار يادرقين يالبيجي فرالو بات ايت تامت اتشي حاكم بيت عميني هوسبيتالي مالتن ياسيت بغزاف قاريك ادادونا كلاريتي ناوتو بيجي የሆስፒታል አልጋሌ ለተኛ ዘግጁ ነበርኩ ማንንም ምንም ቢያደርገኝ ይሁን ከዛች ጻና ይበልጥም ራሴን አስቶኝ ብዬ ፍራት ይሉት ዘግጁ ነበር መኪናዋን ግቢስ ካስገባ እንኳን አቅበጥብጥኝ እንኳን ደስ አለ ሰለፊቱን ወደ ሌላ ቦታ ዙሮ እየተገማሸረ ባምላኩስ ግን ሐሳቤን አንስቻለሁ ተዚህ ወዲያ የርሶ እርዳታ ያሻኝ على هونيتا ونكات ويمس إيافي بامني مسر هونيتا إياقو فلا يتسمى ينسميت لسات اوين ببارو كلاليت عالفلقم ميتابالكو سيوم يسات ان ينبارو كلاليت تاكالكي موتي يفتان عينتنا قرنا ببار مكنياتون دقاقم ميبت أيق اوم مالسو راسين دابرا راس قدد إلي لاوسو تاقين طال بچانو يهون يمالاكو تسفالي بلو دستا عالوك يتننا يهونا نقريني كمان يمسالي يابسات جنيا دقمو نققرو تتنان قواني اللبارو مهونو يهونا بدك متي هقينيي نقر مسالي درومكو إسولي جالبوتو كبير سيساتو تشكب كالشنو إلال قالكو تبس جتا يالكو يتيجيه إليك اللافيان ننقاقر سرين ملك كسلمشا ليلا زبانيا بفلقو ترونو سيلين يتنادر كوبات مكنيت يتون دهونا سايقا وين جاسكو لان دامتنو اللي تسارا يفرمكو كونتراتن ساد جارس وديت ماتيلو موكران ينا تهاتان ده بيجيو قبو بنقاتو لراسي راسو بمايقا وين مكنيت لجو دينا مهونا موقف اللكو علاقا بچار جوانيشي ايزوش مالا تاماري منالبات امون دالتشو يكدنكو تناتي مون سميتي نوري هونال
اللي هي نوتش اللي جو اللي هات اندم فالك سنقرو يكار تهرقو اللي جتيه لاجزيو كابيتا ساوكي مع النم من دياعات على الفقر بالي لا يوبين لنا قروت بمال كلو مكنياتنا علي يفرر ربوات ما بيتقار هيجي إيه ماي ربا ليلا سوسلة تغني أسفل لغم عيلين تو يالكو سرانفا أمبو أسكي فاسي يساكتش دي أبساتش لامن كلالي تعالو تامنا ويس لامن السون داليلوك بزوري شالو ساووك نتيجي إما بيتي على لنجم عالتشكو تكو تلنجم إيه سو إيه ما كغبا جمرو نرفشن نكتو تال باكشانشي داغمو جرش سرين لك اللي بلن أنا بسات على الصوت سكالج. منو نعومني هم يسكتوا. لما نمسكوا عندي بوتا ستة شتى كيم. يوم لازم بينش. تجاوبوني من تكتكش ويس ليلا نجار. على شيء مساقون ساتكو. كزانك أم بوا لسلا جونة سنورة. جونة إيه تجاوبوني برم مثله. که آنات بالا امون داره چو یه منطق تاکی مکنی تو الجواسی لی سرام ملک اکنون دمیشه لیلا زبینیان داغی میوسن اگرود اگمو آسایی نشید چالو کنترات این سال چرس ویتم فنک چالل بلو آنات این بابی سه چتا زورو آنین این نامیلات سویی ستفلگ بود آلو ستفلگ جوالو یال کن دفلگ حسابی نمتنان سمت البته سفرت اجباری داره لامیه یا کتر کنی نی سفلك دمو بك أني بيجي ما برر منيني كان أجمع رولايك على الفلك كان أجركوكو فيرمان سال كرس على يدم بلو إجاورات توين ليلا سرا مسراتهم كتلة هم سي مثلين يال كرس وسرا سلنا ببرني كويه كزانك أبو علي سلامك على التلوت أنا ناقم نبر عهون للوين ببرو للجيس لكو الزال قالي تاني شيء ده نازل سقط جنب برك یا اون کالد علاطو چی که مسرات علاقه ده هم لونه بر یک ارال کوتن جار صوتم یا قبل کوتن سل کن بالتم تابت کن اجویان کاکا یا کوتن اندال سمازم مبلو آلفو من مسون دال تکتلش ارگت اینجا خونش ازی و تهیت یه متفلگی اون نگاریو بلو یه من نگلانی بتن آرشا سویوی میلپس اون لپس ناکوفی یک هلم یمن نگ بابا بذ کود یمن نگ گناهی بس ساعت نه یه سویون فوتو بچن کلاتی میازس کچل استگاه جمی نشی گران ترگت انجام من ماتونم اتاس دگیزیو انشالله مات کاتو اسپیتال درسی میاسمت امکنیت هلود علاتی لیم عالیم دیر موج آن دیت اکومی تنها سوگن اگریل ترام نده کومی گرابه گبوس میذکس کیا یوت کویو اجین به میزنی ای از وی از این یلا دنگت کانچی اگم بالای هونه نگر بفتر بیانس منم مرتعکت افش یه مثل دوید لطی مجم مرا و سون دوهم کت عالق بیلین عالی به دوید لحس انا مالتون کانی مشرف سو من دتا درکم بچه دوید لحن ملک کسی جنگ یا اندام تارگی کارش نیست چنین. میالیم سلکون و دسلکی دوباره. سلکش فلفیت یه نیوکوتاری نور. نشی براسی مالوگت آنگر که گت آمین دوباره دو. حال کوت. جینا لکه کنی. لسلکه کام مال چکول کم. بعد جوی آورات آتن دم در بابس کادر رگو و حالا آنست تو وده کم فروست اگه. یه جنای بالو باسه اون قلبت اومدافی نیست جن محالون و کم فرو بسوس سامو سامو وید استرس و وید تجانو یهونه نگر یه جوست تسمو سو اندیت اندامسکرم اندامت از میلس میتی سامو هرچ ترنا بر کلیش تیه تند ساته اوی علوز فاینو اندیت سمت تو تنمی هونه یه سامان جین تک ابیو کوسپی تحلوت اچیکو تاکسی تسافری ودک علیتی منگر کجمر کویو چالو اجین تک ابیو آل کنینجی یه تسمانیالو وی کنفرو جیلا یک اره
وهي رغمو اجي ازاو السوغار كان فارولا يك ارعينت سميتنا يسامينيان اجين يسامينيان بوتا عندا اجي اكزير تعمري فلك ابتنا غاري مسل يدقا اقام كوايوالو رغمو يدقا اقام كسون دا سامو سموالو كاسبرو لسلسيالة ارتبتي اللو غني ميموك كزارغ موكا غريت فردرس اسكا آناتي اندى إلكتريك موغد الزبرو غدم سريوستي هوني تاقوازو كجمماتو تشي غن لغن باغنيو كفتووتي هون اجي تشلو كلو كي تاقوازو والغبان ياكي ديناتي يهون ملكو تاو يهون مسام نگر سسامي مجمري هون عرل باتغل نرو لما شنف بمقاقات كيدان انتلق ووتان دي درس بمتاتر بباكال سيرا بمقونقون جنزب الناقل بيتن بمقابت الناليروش بزو لليلو سوسم ميتين مايساتو نغروتشن بمارغوست كوان دقار يميدار الرغو عالبالي نغروتشن كمارغال تاكاكو اندونة تكونة بزو اتركيالو عبرو بمقباتنا بموتات اندفك انيا وقياسا اللفكوت لاتكيكي زينبيون كداويت قار نبار داويت بكتا ماتشن وست عالي المبال بالهاب تلجنو عباطو بغنزبو بالسلطاناتن يميشو فرطة سنو فتارينو يرمي لك السرات فردين بس الدستامتي اكلل اللي نسونو ولا تاولو اللي نيار اللي بلوواجو سوستن اگر ستتشوالو عند ينبرنين 48% يميشفن ياند بانك اكسيونو بسو 20% سلنبرو ياني سيتشمر ببانكولي فلاج كوراج ادرقوالت ولت يراقوت دانس بيتون قماش لشات اللت داويت يقبو بزام سوستنيو النوانينيو ليلوكو تجعمواريناتو يا اندسو يمي فلقو كفتنيو بالسد عن ميستر لمن دا فلقو القبويني مكنيتو مسكونا لتتكا مباتم ويمي ياسفر الرابط يتكا مباتيونا لالاك سو يوغن سكون سلطانو لينو عندي تكتنش من دار وطا نروع اللامك فاتف جارة جارين باريسيت يبالي سلطانات مستر الجوالي اندي تودك يقول له هابتس اندي تقول له يميون اي مسلم مارل ونوال ازي عقر اندي قبوين ينقر لنقراتش بتالي الى ينو ينرو مدابنا سلطان اللي تفناتتو تسوو تشاتشن زند بغنزباك امي مهون منم نقري له يمي اللي ايو يغنزبو متن بچام بمتو شوش حق اني نتين امنتين هلين اين سيلي نبرا لاميليون اتش اجي ستقل لميليونوچ بيت سابين املاكين قالين حزبين يالو دغمو لبيليان ورق يسجدال غنزابون يمتاقربلت سو ويم درجت يليلون يحل ويم بقلالو لياغن يمايشلون يحل غنزب متناقربلت يمتفلغون يشطلحل لمن مستوطو دسته تامدطو يشولكه بغنزب يمالشطو هلينا الله يالا غورباچ كتاغني بنزوچو يسلقطال حزبن بتغبيون يتا بالما غلغل يحزبن تقم بالما اسقدب منامن منامن يميبالو بوليتيكاوي حق يميمسلو وسلتنا وش تلطفوبت اند ادلو عارفو يمايقمت قبطبط كونا ودا سربيت لبيت سبي انغت يلدفا يالا يبيت سبسو كونا دغو ودا بيت يلاكال انغدي كداويت غار ابرن مسرات يجمرنا كسربيت كوطا وهالا مهونا ودجو ارلنا مالاتي اند فقرينيا عند سرا والدارو عشان كلاتو لبزنسي تفتارة لتنقول الناسيرا أنيني تستكاكلة فتما السابي عباطو سلمينك أول عباطو يهونا جب دسرتو راسو الماس مسكر عبزتو يميشاسونو تم لبساتشو يورو بلا لبسو جستي عالا يسيت قالين راقوتون ساعيو يتمني بچن يوان دي مسلين يال بالا قنزب بالا قلبت بالا حايل كونكوالا لا أمتات بزوري يالسو هلون دالك عيمي فرين عند سو يميا كبرين بزاك على تنش يميك أربون اندو داجين ميون سيت نبركونجي ما عندن بسيت النتي تمين ينين على استاووسم سيت مهوني تزين ميلات جوما يمسليني السوغن اندس رابال دراووسيون اندسيت هايين يميك قار رفيتي سيقدو لوغر اتابو عمال اللسلي ايا يفيتو لأي ابو بومبوج اجك ابتنو عدلو دانزنا؟ ويات ساما انت مني مونات شلو يالكوت بيك انو قنجو مهوني ينقري باقلس عير اللم فتعيني يلتو لاندك انت ساسجي عبريك بتانيا يمتساس اتباين السونة يالكوت انقوان بيك انو سايدك مو اندميو الدنيا ينقري عمد تاكو تاره
عندك أنك أباتو قارت تقالتو بيروتك أمتو عندك النشي يسيت لسنسك أسك درسكو من عندهو نستأيك أو أنباو كانفتو يدى بالك أمالك أسون سياكو باباتو في طول قزيت النشي مولونا قري أساس زانينيكو لين كان مالو دو نقارو عندو إيه لفس في السيت أسيت نقارونو يزانك أنجن رات لقابزة قالكوت أنباو تلو التفا ከዛዋላ እንደፈቅረኞች የሚፈጻጸመው ነገር ሁሉ እንፈጻጸማለ አልጋ ላይ ሳይውት ስልባቡት እንደሚመስለው ገለው አይደለም ወይም እንደ ሴታ ሴታ ቆሆኑ ስለዚህ ሴታዊ ፍላጎት ለማግኘት የማላቀው ሰው ጋር ከመሄድ ጥሩ ቀበብሎሽ ነበር አንዳንዴ ምን ቸከስ ይልብኝ ዘርጓለሁ ደግሞ መልሰን እንጀምራለን ስለውነቱ ግንኙነታችን ምን እንደሆነ ወይም ወዴት እንደሚሄድ እንኳን ወል ስምም የለውም ነበር እንኳን እጄን ስሙ የስሜቴ መጨረሻ ጡዘት ጠርዘ ላይ እንኳን እንዲ ዛሬ ጎን ጠጄን ሲስመኝ እንደተሰማኝ አይነት ስሜት ተሰምቶኛል ያቀ ፊልም ላይ እንኳን ትኩረታቸው ከንፈር እንጂ እጅና ከንፈር ሲገናኝ እንዲያስማታዊ ስሜት እንዳለው መቼ ይነግሩናል ቃሊቲ በሩ ላይ እንደደረስኩ ዘበኛው ሲያኝ እንደተለመደው በወዳጅነት ቆርጣጥይ እስቲ ዛሬ ደና ግቢልኝ ታውቀል ሚስትዮ ስታላምጠይ ነው ባክሽ ምትከርሙ አለኝ ይገባልሃል ሂድ ባርችን ጥራል እዚህ ስትቀለሰለስኩ እኔን አማክረ አራት ይወለድከ ነው ምትመስሉ እሱም አይጠራልሻል ግን ሰሞኑን ምርጫ ደርሷል ብለው የሌለ ባክሽ ህግ ያጠብቁ ነው በቃ እሱ ታሳቢ ተደርገ ይገባልሃል መርዶ ሊነገራት ነው ወንድሟ ራሱን አጥፍቶ ነው ማተኛ አይደለ አንዱን ቀባጥርና ጥራልኝ በየ ከኪሴ ብር አውጥቼ አቀበልኩት እሱ ወደ ውስጥ ሲገባ እየሆነ ያለውን ባላ የዝም ብሎ የተቀመጠውን ሌላ ጠባቂ ብር በያዘ እጄ ጨበጥኩት እየወተወተ አመሰገነኝ ያልጠየቅሽኝን እያካካስሽ መሆኑ ነው በየቀኑ አለችሙ ገና ከመድረሷ ጎነጤ ጠጋውስ ዛሬ የለም ሁሉንም ነገር ላስረዳሽ ጊዜ አይበቃኝ እርዳታሽን ፈልጌ ነው የመጣሁት ከዛ ደግሞ ባጭሩ ትናንት ላይ ሸመጣው ጊዜ የማውቀው ታሪክ አልነበረ የተመጣው ጊዜ ሚሞሪን እንዳላጥቼ ነበር እና አሁን ብላ ግራ ገብቷት ከላይ እስከታች አስተዋለች ከትናንት እስካሁን በ24 ሰዓት ያልተፈጠረ ነገር የለም ብልሽ ይቀልኛል አንድ ቀን ሳይሆን አንድ አመት የሆነ ነው የሚመስለው ኪዳንን ላስለቅቅ በነበረ ሂደት የተኩስ ልውውጥ ነበር በዛ መሃል ሲመስለኝ የሽጉጥ ተኩሱ ትውስቴን ወሰደብኝን ተኩስ አደጋ አስተዋወሰና ትውስቴን ቀሰቀሰው አላውቅም የተከሰተውን ብቻ አስተዋወስኩ ሁሉ ነው Wait a minute It's too much information እኮ ጭንቅላቷን የሆነ ከደነዘዘበት እንደማዋነን እንደማንቃት ያለ እየወዘወዘች እሺ የትውስታ መሄድ መምጣቱ ይቆየኝ ኪዳን ሴፍ ሆነ ሆ አይገርምሽም አይ ፌልት ኢት እኮ ደግሞ something was off አለች አሁንም አይኗን ለሌላ መርመስመስን ሳታቆም አሁንም እነሱ ጋር ነው ለዛ ነው ዳታሽን መፈልገው ምንም እየገባኝ አይደለም ተኩስ ነበር አላልሽኝ አንቺ ታዲያ እዚህ እንዴት ተገኘሽ እሙዬ መኝን ስናወራው ለምብናደር አይገባሽም ጎነት ከነርሱ አንዱ ነው እኔ በሱ ምክንያት ነው እዚህ ያለሁት እሱ ደግሞ ሆስፒታል ከመጥቶ ይበልጥ ሲዞርባት አየው ሌላ ቀን ነግርሻለሁ እሱ ጎነጤ ጠጋው የነሱ እኮ ዘበኛሽ ሰለይ እመኝኝ አመትም ብትነግሪኝ ይሄ ነገር አይገባኝም እኔም ብዙ አልገባኝም ኪዳኔን ቅድሜ ያልስጥ ብዬ እንጂ እሺ ምንድነው እንዳደርግልሽ የምትፈልጊው እናንተ ቴሌቪዥን ጣቢያ አሁን በመርጫው ዙሪያ እየሰራ ያለ ጋዜጠኛ እንድትተባበረኝ እንድታደርግልኝ ፈልጋለሁ እና ደግሞ ዛሬ 2 ሰዓቱን ዜና የሚያነበውን ሰው እሺ አገኘውልሽ ምን አስበሽ ነው አለች ጭራሽ ግራ ተጋብታ የምርጫው ዜና ሲተላለፍ አቶ ደሳለኝም አንዱ እጩ ተወዳዳሪ እንደመሆናቸው አንዱ ጋዜጠኛቹ ቤታቸው ተገኝተው ላይቭ አጭቃ ለመጠየቅ ያደርጉላቸዋል የምታደርጉትን አድርጉ ስትፈልጉ ሙሉን ቃለ መጠየቅ ከዜና በኋላ ያቀርቡት እኔም የምፈልገው ከኔ ጋር በተቀናጀ ሰዓት ላይቭ መግባታችን ነው የገባኝ አይደለም የማስበውን እያሰብሽ ከሆነ በጣም ሪስክ አለው
አቃለው ግን ከዚህ የተሻለ ደም ሳይፈስ ይወሳይ ጠፋ ኪዳንን ላገኝ የምችልበት ምንም አማራጭ አልታየኝም ብቻ አንቺ ይሄን ማድረግ ትቺ እንደሆነ ነገሪ ወይ ጉድ እስኪ ስልክሽን ስጪኝ ለደዋውል እሺ በስልኬ ግን ምንም አይነት መረጃ እንዳትቀያየሪ ከኔ ጋር እንዲገናኙ ብቻ በሆነ መላ ነገሪያቸው ምናልባት አላቅም ስልኬን ሲሰጡኝ ውስጥ የነበረ ብዙ ነገር አጽድተውን ይሰጡኝ ሁሉንም ሶሻል ሚዲያዎችን አዘግተውታል መቼም የማላስታውስ ነበር የመሰላቸው መሰለኝ ወይም ከማስታወሴ በፊት እንደሚደፉኝ እርግጠኞች ነበሩ እንደዛ ከሆነ መደወሉ በራሱ ሪስክ አለው ዘወር ብላ ወደ ጠባቂ ሼባው ዛሬ ለሚስት አመት በዓል ማስመሰል አላማረህም ስልክን ለአምስት ደቂቃ ልደውልበት አለችው የጠባቂውን ስልክ ተቀብለ ሁለት ቦታ ስልክ ደዋወለች ስልኮቹንም ለእኔ እንድመዘግብ ነገረችኝ እኔ በምፈልገው መንገድ አዘጋጀችልኝ መልሳ ለጠባቂው ከሰጠዋት ብር ጋር ስልኩን እየሰጠችው ሳመኝ እኮ የሚለው ቃል አፌን አምልጦ ሲወጣ እኔው ራሴ ሰማውና እሷ ጆሮ ጠልቆ ሽው ብላ ዞራ ስታፈጥብኝ አንድ ቅጽበት ነው ጎነጥ ከንፈሬን አይደለም ደግሞ እጄን ነው እዚህ ጋር በያት የሳመኝን እጄን እንደሌላ ሰው በአድ እጅ ሳየው አይታ እርፍ መጃጃል እጅሽን ስሞሽ ድንግልናዋን ዛሬ እንደሰጠሽ ልጃገረድ እንደዚህ ተሽኮረመሽ ሌላ ነገር ቢያደርግሽ ክንፍ አውጥተሽ ልትበሪ ነው ብላ መሳሜን ስላቀለለችብኝ ተናደድኩ እንዲህ ያለ መሳም ተስማ ባታውቅ ነው ያልገባት ወዲያው ቀጠላ እንዴ ደግሞ ቆይ አሁን ከደቂቃዎች በፊት የእነርሱ ወገን ነው አላልሽኝም አንቺ ሴት ዛሬ ግራ ያልተጋባ ምንም ወሬ ያለሽ አልመሰለኝም እንዳልሽ ነው ሁሉም ነገር ግራ የተጋባ ነው እጄን የሳመኝ ግን ግራ ያጋባ ኩልል ብሎ ጥርት ያለ ነው ብያት ዝርዝሩን ከሰሞኑ መጥቼ ልነግራት ተስማምተን ተለያየን ተመልሼ ወደ ከተማ እየሄድኩ ተናኝ ጋር ደውዬ የተወሰነ ጥሬ ብርና ለእንዲህ አይነት ጊዜ ለመጠቀም ገዝቼ ያስቀምጫቸው ከነበሩ ሲሞች አንዱ እንድታመጣ ቦታውን ነገርኳት በመንገዴ አዲስ የስልክ ቀፎ ገዛው ዳዊት ጋር ስልክ ደውዬ መኪናዬ ስለተበላሸች አሁኑ የእርሱን እንዲያውሰኝ ስጠይቀው በዛ ጭንቅንቅ መንገድ ነርቶ ሳይሆን በአየር ላይ በሮ በሚመስል ፍጥነት ያልኩት ቦታ ደረሰ መኪናዋን ልነዳ ከተቀመጥኩበት በኋላ ምንም እንኳን ሁሉም ትውስታዬ ቢመለስ ለሰከንዶች መንዳት መቻሌን እርግጠኛ አልሆንኩም ነበር ወይም ፍርሃት ተሰምቶኝ ነበር ሁሉንም ነገር ባቀድኩት መሰረት ማስተካከሌን ለመቶኛ ጊዜ ካረጋገጥኩ በኋላ መጸለይ አሰብኩ ሰዓቱ ገና ስለነበር የቀረበኝ ቤተክርስቲያን ገባውና በሩ አካባቢ ቆምኩ ከዛ ግራ ተጋባው ላለፈው በደሌ ሁሉ አንድም ቀን መጥቼ ንስሐ አልገባውም በደም የተነከረ እጄን ወደ እርሱ መዘርጋት ድፍረት ሆነብኝ ከዛ ደግሞ ያለፈውን ሁለት ወር ከምናምን እኮ ጸልዬ ነበር ሰምቶኝ ወይ ሳያውቀኝ ይሆን ወይስ ባኮረፈ ፊቱ ነው ሲያየኝ የነበረው ደግሞ መልሼ ከሰማኝ ይስማኝ ብዬ መጸለይ ጀመርኩ አምላክ ሆይ ታውቀኛለህ ብዬ አስባለሁ ካላወቅከኝ ሜላት ነኝ ያለፈውን ኃጢአቴን ሁሉ ብናዘዝ መሽቶ ይነጋል ከዛ በፊት ግን ያንተን እርዳታ ሻለው ተለመነኝ አሁንም የምሰራው ስራ በአንተ ዘንድ ልክ ይሁን ስተት አላውቅ ግን የተሻለ የመጨረሻ አማራጭ የምለውን ነው የመረጥኩት እኔም ራሴ የድሮዋን ሜላት መሆን አልፈልግም አንተም እንደማትወዳት ነው ማስበው ያለፈውን ሁሉ ማረኝና ለእኔ ስትል ሳይሆን ለወንድሜ ስትል ለዛች ደጅ ለማጠፋ ምስኪን እናቴ ስትል ወንድሜን ይዤ እንድመለስ እርዳኝ እባክህ ከፈለግክ አተማሪ ከፈለግክም ቅጣኝ ግን በወንድሜ አትቅጣኝ የሆነ ከሰማይ እሺ የሚል ድምፅ ሰማይ መስል አንጋጥጬ ቆየሁ መኪና ውስጥ ገብቼ ኪዳን ወዳለበት ቦታ መንዳት ጀመርኩ ትናንት ከነበረበት ቤት ቀይረውታል ከምሽቱ 3 ሰዓት የሚፈልገውን ይዤለት እንደምመጣ ስለነገርኩት እኔን ለመጠበቅ በጊዜ ከሚስትየው ጋር ወደዛው መሄዳቸውን አረጋግጫለሁ የእሱ ቅድ ያው እንደተለመደው የራሱን ሰዎችና መኪና ልኮ ይዘውኝ ሊሄዱ ነው እኔ ቀድሜ እዛው እንደምደርስ የሚጠረጥርበት ምንም ፍጭ የለውም በገዛሁት ስልክ ቤት ውስጥ የተጠመዱትን ካሜሮች መቆጣጠር እችላለሁ ሳሎኑን በሁለት አንግል
ኮሪደሩን እና ኪዳን ያለበትን ክፍል። ኪዳን አልጋው ላይ ኩርምት ተብሎ ከመጋደም ውጪ ምንም ታግቶ ያለ አይመስልም። ደጁ ላይ ጠብደል ጠባቂ ቆሟል። ላፍታ ጎን መጠን አሰብኩ። አሁን በዚሁ ጥንቀት ውስጥ ሆኜ የእሱን አሳሳም ማሰብ ነበረብኝ? አስቤ እጄን መሳም ነበረብኝ? አቅራቢው ስደርስ የጋዜጠኛው ቡድን እኩል ደረሰ። ስልኬ ላይ የማየውን እቤት ያሉት ካሜራዎች እይታ ቀበልኳቸው። እነርሱ በኮምፒውተር በተለያዩ ገመዶች፣ ማይክሮፎኖችና ሌሎች ነገሮች በሞላው የመኪናቸው ጀርባ የሚሰካካውን ሰካክተው ዝግጁ መሆናቸውን ሲነግሩኝ መኪናችንን የአጥር በሩ ጋር አስጠግተን አቁመን እኔና አንድ ማይክሮፎን የያዘ ጋዜጠኛና ሌሎች ሁለት ካሜራና ካሜራ ረዳት ወርደን ስንጠጋ ጠባቂው የያዘውን መሳሪያ ወደፊት አስቀድሞ ወደኛ ቀረበ። ጋዜጠኞች ነን፣ ላይቭ ነው። አቶ ደሳለኝ ስለ ምርጫ ትንሽ እንዲሉልን ነው አለው አብሮኝ ያለው ጋዜጠኛ። ጠባቂው ምንም አልተመቸውም። ለሌላኛው ጠባቂ መልእክቱን ለአቶ ደሳለኝ እንዲያስተላልፍ ጮክ ብሎ ተናግሮ እኛን እንድንጠብቅ አዘዘ። ሌላኛው ጠባቂ ከደቂቃዎች በኋላ አቶ ደሳለኝን አስከትሎ ብቅ አለ። እኔ ከምንም አይነት ጋዜጠኛ ጋር ቀጠሮ አልያዝኩም። ምን አይነት ጣጣ ነው? ሰው ማረፍ አይችልም እንዴ? ደግሞ ይህን ቤት ማን አሳያችሁ? እያለ እየተነጫነጨ ቀና ሲል ከኔ ጋር ተያየ። ሊቀየር ሲዳደው አብሮኝ ያለው ጋዜጠኛ ለካሜራማኑ እንዲጀምር ምልክት ሰጠው። ቀጥሎም የቴሌቪዥን ጣቢያውን ፍቃድ እያቀበለው አቶ ደሳለኝ ላይቭ የኢትዮጵያ ሕዝብ እየተከታተሉት ነው። በዚህ ምርጫ ላይ ለየት ባለ ምርጫ ቀስቀሶ የሕዝብን ቀልብ እሳቡ ይመስላል። ወደ ውስጥ ገብተን አንድ ሁለት ነገር ቢሉን አሉ። ግራ ተገባና እየተወነባበደ ሳቅ አይሉት ስላቅ ያለየለት ፈገግታ ፈገግ እያለ ወደ ውስጥ ጋበዘ። ይህን ጽፌ አዘጋጅቼው የነበረውን መልእክት ኪዳን ያለበትን ክፍል ጨምሮ ካሜራ የተገጠመባቸውን ክፍሎች ምስል ከሚያሳየው ምስል ጋር ላኩለት። ስልኩ መልእክት መቀበሉን ቢሰማም አላየውም። አቶ ደሳለኝ መልእክቱ የሚያስፈልገው መልእክት ይመስለኛል አልኩት ጠጋ ብዬው። በጥፍሮቹ ቢቦጫጭረኝ ደስ እንደሚለው እያስታወቀበት የግዱን ፈገግ ብሎ ወደ ሳሎን እየመራ መልእክቱን አነበቡ። ቴሌቪዥንን ክፈተው፣ ካላመንከኝ ላይቭ ነህ። ኪዳን ያለበት ክፍልን ጨምሮ ኮሪደርህና ሳሎን በድብቅ ካሜራ እይታ ውስጥ ነው። የምስሉ መዳረሻ መቼም ይገባሃል፣ የኢትዮጵያ ሕዝብ አይን ነው። አርፈ በቀጣፊ ምላስ ለኢትዮጵያ ሕዝብ ያለን ፍቅርና ብትመረጥ የምታደርገውን የውሸት ቃልህን ላይቭ ዘብዝበ የምርጫ ቅስቀሳን ብታደርግ ይሻላል። ወይስ ዜናውን ከምርጫው ቅስቀሳ ወደ አፈና ወንጀል ብንቀይረው? ምርጫው ያንተ ነው። ከጋዜጠኞቹ ጋር እያወራ ወንድሜን ሳሎን አስመጣልኝ። ምንም ግርግር ሳንፈጠር ከጋዜጠኞቹ ቀደም ብዬ ውልቅ ብዬ እወጣልሃለሁ። አይ ካልክ ግን እዚሁ ላይቭ ወንድሜን እንዳገጥከው ከነምስሉ ለጋዜጠኛው ሹክለዋለሁ። እዚያው ላይቭ ጮማ ዜና አይመስልህም? በዛ ላይ ያን የቪዲዮ ቅጂ መርቅላችኋለሁ። እያነበበ ጋዜጠኛው ደጋግሞ ስሙን ይጠራዋል። አልሰማውም። እንደ መባንም ብሎ የሆነ ትንሽ አስቸኳይ መልእክት ደርሶኝ እኮ ተንተባተበ። አዝናለሁ፣ መጥፎ ዜና ነው አለው ጋዜጠኛው። አይ እንደው ትንሽ ነገር ነው እኔ የምልህ እና አሁን ይሄም ላይቭ እየተላለፈ ነው ብሎ የቴሌቪዥኑን ሪሞት አንስቶ እየከፈተ የሆነች ተንኮል ያለበት አስተያየት ወደ እኔ አየ። ልቤ በመጠኑም ቢሆን መደለቅ ጀመረ። ደቂቃ እንኳን ዝንፍ ያለ ክፍተት ከተፈጠረ ሰውየው እዛ ያለነውን በሙሉ ጭጭ አድርጎ የቀደመ እቅዱን ለማሳካት የጋዜጠኞቹ ብዛትም ማንነትም የሚያሳስበው ሰው አይደለም። ጋዜጠኛው ነውም አይደለምም ሳይለው፣ ምክንያቱም እስከዛ ደቂቃ ድረስ ላይቭ አልነበረ። ጋዜጠኛው ቀጠለ። በቴሌቪዥኑ ዜና የምታቀርበው ሴት ስለ አቶ ደሳለኝ አውርታ ስታበቃ ባልደረባዋን ጋበዘችው። ጋዜጠኛው ጥያቄውን ቀጠለ። መልሱም መላቀቱ የጠፋበት ወሬ ከመሆኑ በተጨማሪ በተቀመጠበት ላብ ያጠምቆ ጀመር። እየተንተባተበ ጥቂት እንዳወራ ሚስትየው ብቅ እንዳለች እየሆነ ባለው ነገር ግራ ተጋብታ ፍሬን ያዘች። በሚቀባጠረው ወሬ መሀል ወደ ሚስቱ ዞሮ እስቲ ኪዳንን የሚጠጣ ውሃ እንዲያመጣ አድርግልኝ፣ ቡናም ሻይም ሳልላችሁ በሞቴ ለእናንተ ምን ይምጣላችሁ አለው ጋዜጠኛው። ጋዜጠኛው ቀጥታ በዜና መሀል እየተላለፈ ያለ ፕሮግራም ላይ መዘለባበዱ እያናደደው ግን በጨዋ ደንብ ቀጠለ።
በእውነት አቶ ደሳለኝ በዚያ ጋጣሚ ሳይዘጋጁ የመጣንበት ቢሆንም እንግዳ ተቀባይነቱና ልግስናው አልተለየንም ከልብና መሰግናለን ባልደረባዬ የቀሩትን ዜናዎች ለማቅረብ እየተጠባበቀ ስለሆነ ለህዝቤ ማለት አለብኝ የሚሉት መልእክት ካለ እድል ስጡት ጋዜጠኛውን በቅጡ የሰማው አይመስልም ሚስቱ እንደ ጅብራ መገተር አሳስቦት በግንባሩ መልእክት ሊያስተላልፍላት እየሞከረ ነው እያመነታች ከሳሎን ስትወጣ ልቤ መደለቋን ቀጠለች እሱም ለዚህ የፈረደበት የኢትዮጵያ ህዝብ ላቡንና ወሬውን በቲቪ ማስተላለፉን ቀጠለ ኪዳን የመጠጥ ውሃ የሞላው ብርጭቆ ይዞ ወደ ሳሎን ብቅ ሲል ልቤ ወደ ቦታዋ ተመለሰች እዚህ ድረስ ያለውን በድል ተወጥቼዋለሁ ብርጭቆውን ተቀብዬው ለደሳለኝ ከወገቤ ጎንበስ ብዬ በሁለት እጄ ሳቀብለው ጨራሽ የሚያወራው ተሆነ ባበደበት ጋዜጠኛው በሚሆነው ትርምስ ትዕግስቱን ያለቀው ኪዳን እየሆነ ያለው ነገር ግር ብሎት አይኑን ከወዲያ ወዲያ አንቀዋለላት ወደ ጆሮ ጠጋ ብዬ አምላክን በልመና አታድክም አልኩትና ጠቀስኩት ፈገግ ብሎ ደረቱን እንደ መንፋት አድርጎ ጎምለል እያለ ዙሪያውን መቃኘት ጀመረ አተኩሮ ላየው የሆነ ቁራጭ የፊልም ትወና እየከወነ ነው የሚመስለው ሁሌም እንዲህ ነው ከልጅነታችን ጀምሮ ከልጆች ጋር ተደባድቤ እኔ ኮንክ ያሸነፍኩት የጸቡ መሃል ሜዳ ይገባና ደረቱን ነፍቴን ቀባረራል ማን መሰለች የኔ እህት እኮ ናት ይላል እየተጀነነ ድሮ ልጅ እያለን አባቴ እናቴ ላይ ሙድ የሚይዝበት መላው ነበር አሁን እኔና ኪዳን የምንግባባበት ኮድ እናቴ ብር እጇ ላይ ቢኖርም ባይኖርም አለኝ አትለው ብር ጨርሰሻል ወይ ብሎ ቀጥታ ከጠየቃት መልሷ ሁሌም አሁን ነው ባቋረጭ ነው የሚያጣረው አስከል እንደው ከአባሮቹ ልደብልቅበት እስኪ መቀነት ፈተሽ ድንግድ የለም ይላታል አይ እንግዲህ እንኳን ላንተ አምቡላህን መጋቻ ለልጆችም የሚቀምሱትን ማሰናዳበት አልሞላልኝ ትለዋለች ወይ በሞትኩት እናቴ አያተካን አበድረኝ ልበለው ይሆን እንዴ ወይ ካልሆነ እንደው ቸሩ መድኃኒዓለም ለልጆች የምሰጠው አታሳጣኝ ይላል ወደ ላይ እንደ ማንጋጠጥ ብሎ በአንድ አይኑ እሷን አጭልቆ እያየና እያስተሳዘነ ልበደራቸው የሚላቸው ሰዎች ስም ይቀያየራል አይ እንግዲህ አምላክን በልመና ማድከም ደግም አይደል የምንችለው እናደራረግና በተረፈው ማመስገን ያመሰገነው አምላክ የጎደለውን ይሞላል ትለዋለች ልትወጣ ነጠሏን እላዩ ላይ እያደረገች አለኝም እንዳትለው ለእሱ መጠጫ መስጠት አትፈልግ የለኝም እንዳትለው ባሏ የሰው ፊት ሊያይባት ሲሆን በዘዴ አድበስብሳ አባቴ እሷ ዞር ስትል ጠብቆ እየሳቀ መቼ አጠዋትና እናታችሁን አላት ማለት ነው አሁን ዘንቢል ሙሉ ሸምታ ትመጣ የለ ምን አለ በሉ ይላል እንዳለውም ከገበያ ማአት ነገር ሸማምታ ስትመጣ አባቴ ያላተን አንነግራት ተያይዘን እንሰቃለን የእውነትም እጇ ላይ ብር ከሌላት መልሶ ይለያል ያባዬ ጥያቄ ስሞቹን እናጣይቁን ቀይሮ ያው ነው የመጨረሻው ለልጆቼ የምሰጠው አተሰጣኝ የሚልበት ጋር ሲደርስ እንግዲህ አንድ ያውቃል እርሱ የከፈተውን ጉሮሮ ሳይዘጋው ያድር ካለች አባቴ አሁንም እሷ ዞር ስትል ጠብቁ አይ አሁን የእውነቷን ነው የላትም ማለት ነው ብሎ ከኛ ፊት አዙሮ ብር ይቆጥርና በል እንትን ገቢያው ረጅበት ብሎ ሻል ብላችሁ ስጧት ብሎ ላንዳችን ያቀብለናል ለምን ራሱ እንደማይሰጣት አሁንም ድረስ አይገባኝም ምናልባት ለኛ ማስተማር የፈለገው ነገር ይኖር ይሆን ነበር ሁሌም እርሱ አጣይቅ ተመሳሳይ ይዘት ያለው ነው ገና እሱ ሲጠይቃት በተለይ ነው ሳቂ ይመጣል ለማዬ እየፈተነሽ ነው አላት ለትንሿ ልቤ የነርሱ የፍቅር ቋንቋቸው መሆኑ ገብቷት ነው መሰለኝ በተለይ የሌላት ጊዜ እሱ ሲያዝንላት ልቤ በመቀጥቀጥ ተላለች ከኪዳን ጋር ልጆች ሆነን እናታችንን የምናስተውስበት አንዱ ጨዋታችን ነበር አድገን የህይወት ውጥንቅጥ ውስጥ የተነከረን ጊዜ ደግሞ ምልክት መሰጣጫችን ሆነ ያለንበት ሁኔታ ተስፋ ያለው ሞጫ ያለው ደህንነታችን ጥሩ ሁኔታ ላይ ከሆነ አምላክን በልመና አታድክሚ የምትለዋ ለምሳሌ ባለፈው ኪዳን እንዳለኝ ለናነኛ አታስቢ አልጎዱኝም ተረጋግተሽ መላውን ፈልጊ እንደማለት ነው ወይም ደግሞ አንድ ጊያውቃል ብዬ መልእክት ካደረስኩት
እንዳት ደውልልኝ በምንም መንገድ ልታገኘኝ አትሞክር ያለሁበት ሁኔታ ሲሪየስ ነው እንደማለት ነው እንደገባንበት ማጥመልክቱ ይለያያል እኔ እና እሱ እንግባባበት አለ በደፈናው ያለንበትን ሁኔታ አስከፊነት የምንለዋወጥበት ነው ጋዜጠኛው ከዚህ በኋላ ላይቭ እንዳለ ሊቆይ የሚችለው ከሁለት ደቂቃ አይበልጥም እንዴትም ብሎ ቢያራዝምልኝ ሊጨምርልኝ የሚችለው አንድ ደቂቃ ነው በዛ ሁለት ደቂቃ ደግሞ መኪናችን ጋር መድረስ አለበት የጋዜጠኛው ተጨማሪ ደቂቃ ማስረዘም ከቻለ ምልክት ሰጠሁት ትከሻውን ሰበቀ እሞክራለሁ እንደማለት ነገር አንቺስ ከበሩ ትሸኝናለሽ እኮ አልኳት ምስትየዋ ባሏ አፉ እዛ ይለፍልፍ እንጂ አይኑም ቀልቡም እኛ ጋር ነው ባይገባትም እየመራች መጣች በፍጥነት ወደ አጥሩ በር እየተጓዝኩ ልትከተሉኝ ብታስቡ መንገዴ ላይ የሆነ ነገር ልትፈጥሩ ብትሞክሩ ውርድ ከራሴ ወጥተሽ ጋዜጠኞች መኪና ውስጥ ገብተሽ ማረጋገጥ ትችያለሽ አሁን ላይ እየተላለፈ ያለው የባልሽ ቃለ መጠይቅ ብቻ ነው አንዲት ዝንፍ ያለሽ ነገር አደርጋለሁ ብላችሁ ብትሞክሩ እዛ መኪና ውስጥ ያሉት ባለሙያዎች አንድ በተን ብቻ ነው መጫን የሚጠበቅባቸው ቤትሽ እያንዳንዱ ክፍል ካሜራ አስቀምጫለሁ የሆነ ያለው ነገር አሁን እኔና አንቺ የምናወራው ምስል ሳይቀር ሪከርድ ነው መኪናዬ በስተት ጎማው ቢቀንስ ሁሉንም ምስል ገጣጥሞ ዜና ማዋቀር አይከብድማ ቻው መልካም እድል በይልኝ ባልሽን ሟ በጂ የመሳም ምልክት አሳይቻት ራሷ ለዘበኞቹ እንዲያሳልፉ ምልክት ሰጠቻቸውና እኛ ስንወጣ ቱ ብላ በነዴትና በጥላቻ ምራቋን ስትተፋሰማታለሁ እኔና ኪዳን በሩጭ መኪናችን ውስጥ ስንገባ ጋዜጠኛው የላይቭ ስርጭቱን ጨርሷል አከባቢው ስክሪፕት ድረስ በማይነዳ ፍጥነት እየነደው ምንም ቃል ሳልተነፍስ ሸመጠጥኩት ብዙ ርቀን እንኳን እንዳልተረጋጋ ያወቅኩት ኪዳን ሜል በፍጹም እዚህ ድረስ ሊከተሉሽ አይችሉም ሲለኝ ነው አይችሉም ብሎ ተዘናግቶ ወጥመዳቸው ውስጥ ከመውደቅ ሊሞክሩ ይችላሉ ብሎ መጠንቀቅ ነው የሚያዋጣው አታቃቸውም እስከምን ጥግ መሄድ የሚያስችል ጭካኔ እንዳላቸው እጁን ሰዶት ከሼ እንዳሰስ ዳሰስ ሲያደርገኝ ዞር ያየሁት የናፍቆቴ መጠን እየሆኑ በነበሩት ክስተቶች ተከርኖ እንጂ ገደቡን የጣሰ እንደነበር የገባኝ አይኖቹን ሳያቸው ነው መኪናዬን ጥጎን አስያዝኩትና አቀፍኩት ለምን መጣ በዚች ዓለም ያለኝ ብቸኛ ነገር አንተ መሆንን አታውቅም የሆነ ነገር ሆነብኝስ ቢሆን ሰው እንደማልሆን አታውቅም ቁጣም ፍቅርም እንባም ሳግም ያንቀረቀቡኝ ጀመር ያውቀዋል ስስቴን ሁሌም እየተቆጣሁት ወይ የጮኩበት ሳለቅስ አይመልስልኝም ስረጋጋ ነው ምክንያቱን የሚነግረኝ ይቅርታ ሚል ይቅርታ እሺ አለኝ ከኔ በላይ አጥብቆ አቅፎኝ እያባበለኝ መረጋጋቴን ሲያይ ብዙ ጠበኩሽ እኮ ሚል አንድም ሶሻል ሚዲያ አካውንትሽ አክቲቭ አይደለም ከአንቺ ሳልሰማ ብዙ የቆየው ቀን 12 ቀን ነው መጀመሪያ የታሰርሽ ጊዜ ቢያንስ እንዳላስብ በሰው ትልኪልኝ ነበር እኮ ቢቸግረኝ መልእክት ላኩልሽ እኮ ትዛሌ ቁጥሩ ከማይታይ ላኪ ላመስግን ወይስ ልጸልይ የሚል መልእክት ስልኬ ነበር ስላልገባኝ እንጂ ምንም ቢፈጠር የምደውልለት እኔ ነኝ እንጂ እሱ እንዳይደውል ህግ አለ ስልኩን በቃሌ ነው የማውቀው እንጂ ሴቭ አላደርገውም በእኔ አስችሎሽ በጤናሽ ሁለት ወር እንደማትቆይ አውቃለሁ እኔስ አንቺን ባጣ ሰው እንደማልሆን አታውቂም እንዴ ከዛ በላይ መጠበቅ አልችልም ነበር ትኬቴን ቆርጬ መጣሁ የያዝኩት ሻንጣም የያዝኩት ሆቴል ክፍል ወርውሬ ልብሴን እንኳ ሳልቀይር ማንን መጠየቅ እንደነበረብኝ እርግጠኛ ስላልነበሩ እቤት መሄዱ አደገኛ ሊሆን ስለሚችል ብዬ ክለቡ ጋር ሄድኩ መምጣቴንም እዛ መሆኔንም ማን እንደነገራቸው አላውቅም ከዛ ወጥቼ ታክሲ ስጠብቅ መጥተው በመኪናቸው ከበቡኝ ቆይ ከቅፎ ወጣ ክለብ ማንን አገኘ ማንን አናገርክ ስንት ሰዓት ነው የሄድከውስ አመሻሽ ነገር 11 ወይም 12 ሰዓት ገደማ ብዙ ሰው ነበር እኮ እኔ እንጃ አለኝ ግራ እየገባሁ ከበር ጀምሮ ያናገርከውን ሰው አንድ በአንድ ንገረኝ ለማስታወስ ሞክር እያልኩት መኪናውን አስነስቼ መንዳት ጀመርኩ ጋርዶቹን መግባት አይቻልም ሰዓት ገና ነው ብሎ እምቢ አሉኝ መጀመሪያ ከዛ አንቺን ፈልጌ እንደሆነ ከካናዳ የተላከ ቃል ላደርስ እንደሆነ ነገርኳቸውና ከውስጥ የሆነ ሰው ጠርተው አገናኙ
كذا لنرسو نقر قواتشون سنقرو هيدش ندما تاوكي عندك ام بكبلش ندنا بر نقرين يجب دمارس يالب بنيك عالل سلو السوم قبتو دايتي ميبارسو تقرالي فكرا نياش مونو نقرين الزيقا ياي مسلين يمشر دادار لبت فاقك تافاق قبلو باك ام نقرين ميوروني يتكتاب تلكم دونا سعوك وداك ام نقرو تامر لسا السوى دوست اندو قابا قاب زينينا كذا بك يالتاوك اسو بشوقت متوش ندنا بر كذا مدقامي كسووش قا تتقالدش سكو سبيتالي يميادر سبودات درسو بش ندنا برنا ابيت ندما قميش نقرين كيربورت هوتيلك هوتيلك كلا ما مهالي يركب ببوت هلا استوس يانا قركوسو ولتي قد امكسو ميل انينا تاوكين يال جربين يايو ميرسو قايد اللوم جن مانن مالا قيني كذا وچ اتمالي بكم يانا قرين يانا قركو تمسو يلا كرسيبشنو چوچي አሊን ተጨንቆ ክለብ ውስጥ ሌላ ማን ነበር? የሚሰሩ ሰዎች ነበሩ ቤቱን ያስተካከሉ ምናምን የነበሩ እኔ እንጃ በደንብ አላስተዋልኩም ብቻ ሴቶችም ነበሩ። ምን ያልዩናል ውስጥ የቆየው? እኔ እንጃ አንድ ሰዓት የሚጠጣ ጋብዙኝ አንዳንድ ብርጭቆ ይዘን ነው የሆነ ነገረኝ። ሲሆን ጀመርሽ ነገር ስትቀምሪ ማህል ቤት እኔን መታጠዝኝ ነገር ترتارينجي ያረጋግጥኩት ነገር ስለሌለ ልነግር አልችልም እኮ ኪዳንጂ መጠጡን ይጋበዘሱ ነው አልጠጣም ብለ ሆኖ ነበር እንድጠጣው ተወተ አይ ወነቱን ፍቀኛሽ ነበር በሚገባ ነው መታወቂያ አው አልጠጣም ወቸኩል ያለው ስለ ልጅሮስ ነው ተላስተናግድ ምሄድ ሜሉ ብትሰማ ተቀየመኛለሽ አንድ ፍርጭቆ ይዘን ይሆነውን ላውራልኝ ይሄ ውሻ ልጅ ወነት ባይሆን ነው የሚሻለው እንጂ አለቀው የጤነኛ እንዴት ይሆን አልገባኝም ጭንቅላቴ ከውስጥ የተወጠረ አይነት ስሜት ነው የሚሰማኝ ይሆን ሊፈነዳ የቀረበ ነገር ደረቴ ላይ እልህና ቁጣ ከትንፋሽ ጋር እኔ ልውጣ እኔ ልቅደም ግብ ግብ የገጠመው አይነት ስሜት ይሄ ሙት እሱም ሰው ሆኖ መሆኑ ነው ኪዳን እየሆነ ያለው ግራ ገብቶት ሚል እሱ ደውሉላቸው ነው የመጡት ብለሽ ነው የምታስቢው ካጠገብ እኮ ላፍታም ዞር አላለም ነበር አርባፈጽም እንደዚህ የሚያርክ ሳይ መስልም ግማሹ ሰዓትኩ እንዴት እንደሚሸውድሽ ነው ሲነግርኝ ነበር ደግሞ ፍቅሩ አይኑ ላይ አስተውቃል ምንም ከማድረግሽ በፊት አጣሪ እህቴ በኔ ሞት ይሆንብሽ ሌባ አይኑና ቂቤ ምላሱ አይሸውድ በርግጥ ላብ ያጌጠ ባብ ነው ታውቀኛለህ ደግሞ ባልተረጋገጠ ነገር ምንም አላደርግም እያልኩ ስልኬን አውጥቼ ደወልኩ ሻለቃ ሜላት ነኝ ሜላት ሜላት አውቀኛል ባክህ እንዴት አስተውሳ ደወለሽ ብለህ ሆነ ግሬ የተጋባው አው አስተውሽኝ ነው አደጋ የደረሰብኝ ቀን ለኤግዚቢትነት በሚሉ ሰዳችሁትን ስልኬን መረጃውን ከውስጥ አጽድታችሁ እንደመለሳችሁልኝም ጭምር ነው ያስተውስኩት ለሶስተኛ ወገን አሳልፋችሁ ሰጣችሁ ማለቴ ሸጣችሁ የግሌን መረጃ እንደነገዳችሁበትም ጭምር ልቀጥል ምን እንደምታወሪ ታውቂያለሽ ወይስ ጥይቱ ሚሞሪሽን ብቻ ሰው ማሰባያሽንም ነው እንደወሰደው ምን ደሞራ አሰመረ ታውቃለህ ፌስቡኬ የኔ መሆኑን ሰይጣን እንኳን አይደርስበትም ድንገት እኔ በተመተው በነጋታው 10 አመት ሙሉ ማን መሆኔ ሳይታወቅ የተጠቀምኩበት አካውንት ባስማት ታወቀና ዘጉት ነው መተለ ኦ ለምን ስልኬ እንደሚፈልጉት አልነገሩም ማለት ነው ዝም አለ ላፍታ ይኸውልህ በጣም በተቻለኝ አቅም ጥሩ ሴት ልሆን እየሞከርከ ያለውበት ሰዓት ላይ በመሆኑ ፈጣሪና መስገን ከናንተ ጋር አውጫጭኝ የምጫወትበት ጊዜ የለኝም አንድ መረጃ ብቻ ነው ፈልገው የመታኘን ሰው ማወቅ ነው ፈልገው መሃል ከተማ ነው አመለጠ ምናምን በሚል ተረተረት እኔን አስሸውደኝ ግማሽ መንገድ ላገዘ ጥቁር ጃጓር መኪና የጎማው ቸርኬ ወርቃማ ከኋላው መስተዋት በቀኝ በኩል ጠርዝ ላይ ትንሽ የቀይ ስቲከር ያለበት ታርጋ ቁጥሩ የመጨረሻ 2 ቁጥር 52 ነው እኔ በሁለት ጥይት መጥቶኝ ይሄን ሁሉ መረጃ ስቶር ማድረግ ከቻልኩኝ መርመራውን ያዘው ወይም ይዞ የለቀቀው ባልደረባ በአንድ ሰዓት ውስጥ ሙሉ መረጃውን ጠረጴዛ ላይ ማኖር አይቸግረውም ሌላው ደግሞ ሴት ናት ወንድን ለመምሰል የሞከረች ሴት ናት መኪናው በማን ስም እንደተመዘገበና ሴትዮዋ ማን እንደሆነች ብቻ ነው ማወቅ ፈልገው ከአንድ ሰዓት በኋላ ደውልልሃለሁ ከዛ ቀድመ አሁንም ቢሆን የምትነግረኝ ነገር ካለ ግን ዝግጁ ነኝ ዝም አለ ስልኩን ዘጋውትና ወደ ኪዳን ዞሪ ያረፍክበት ሆቴል ደውልና ሻንጣን መውሰድ እንደምችል አረጋግጥ የምታርፍበት ሌላ ቦታ እንፈልጋለን ለጊዜው እኔም ወደ ቤት መሄድ ያለብኝ አይመስለኝ በእንደዚህ አይነት ሰዓት እኮ ሌላ ማላውቃት ሴት ነው የምትሆኝብኝ
ውስጥሽ ሁለት ሴት ያለች ነው የሚመስልኝ የኔ ሚልና የሌላ ሰው ሚላት የኔዋ እናት እህት ስስ ምታለቅስ ምታቀፍ የምታባብል ቀድማኝ የምትሞትልኝ ናት ያቺኛዋ ድረስ ነው እዲ አለ ኪዳን በመገረም ሳይን ቆይቶ መሸነፌም መጀገኘም አንተ መሆንን አታውቅም ባንተ ሲመጡብኝ ነው እጅ የምሰጠው ማውሬ መሆኑ ያን ታውቃለህ አይደል አውቃለሁ ሚል ግን አሁን እኮ እኔ ትልቅ ሰው ነኝ ሚስት እኮ ላገባ እየተሰናዳ ያለው ግብዳ ሰውዬ ነኝ እስከ መች ነው የምጠብቅኝ አንቺ ዞር ብዬ ያለፉትን ቀናት እንደማስታወስ ሳየው ይህ የተለየ ሲትዌሽን ነው እንዲህ ያለ አጋጣሚ ከተፈጠረማ በድዴም ቀርቼ እንደምትደርሽልኝ አውቃለሁ ገብቶሻል ምን ለማለት እንደፈለግኩ መቼ ነው አንቺ የራስሽ የሆነ ህይወት የሚኖርሽ ለእኔ ብለሽ ለአባዬ ብለሽ ወይም ለማዬ ብለሽ የማትኖር ለሚላት ብለሽ የምትኖሪው ቀን መቼ ነው ይህን ሲለኝ ስለማዬ ለካ መንገር አለብኝ ምን ብዬ ነው የምነግረው የሞተችው እናታችን ከሞት ተነሳች ነው ምል ደግሞ አባት ልሆንልሽ ነው ሲለኝ ስለማዬ ያሰብኩት ጠፋብኝ መኪናውን አቆምኩ ሊንዳ እርጉዝ ናት ስንት ወሯ ነው እያልኩት እሺ አሁኑን ባ ምንም ይሉት ነው እንደ ትናንት በሚመስለኝ የቀናት ርዝመት ውስጥ እግሬ ላይ ተጠምጥሞ ተሽኛት ትጂ ብሎ የሚያለቅስ ትንሽዬ ልጅ ነበር እኮ አባቱ የሞተበት እናቱ ትታው የሄደች ቀን እኮ አባዬ ዳቦ ገዝቶ ሲመጣ ዳቦ በሻይ ነው መበላው እንጀራ አልበላም ብሎ ያለቀሰ የአባቱ ሳጥን ውስጥ መቆለፍ ያልገባው ሚጢጢ ነበረ ስድስት ወር ናት ሴት ናት ደግሞ አለኝ እንደ መኩራትም እያደረገ ዝም አልኩ ዝምታዬ ውስጥ ግን ጩኸት ነበረ ደስ የሚል ከዛ ደግሞ የሚከፋ ስሜት እንዴት ተብሎ ይብራራል የኔ ኪዳን ልጄ ታናሼ አለሜ ብቸኛ የአይን ማረፊያዬ አደገልኝ እሱ አድጎ ልጅ ሊያሳድግ ነው እንዲኖረው የተመኘውለትንና የተመኘውን ሁሉ አንድም ሳይጎድልበት አግኝቷል በህይወቴ ትልቁ ድሌና ስኬቴ እኮ እሱ ነው ከዛ ግን ለምን የመከፋት ስሜት ተሰማኝ ለእሱ ደስ አለኝ ለእኔ ግን ከፋኝ የሆነ እዚች ምድር ላይ ለመኖር የመጣሁበትን አላማ የጨረስኩ የምኖርለት ምክንያት ምንም ያልቀረኝ ከዚህ በኋላ እኔም አላስፈልገው የራቀኝ አይነት ስሜት ተሰማኝ ይህን ግን ለእርሱ ልነግረው አልፈለግኩም ደስታው ትንሽ እንኳን እንዲደበዝዝበት አልፈልግም አቅፌውን በይን እየጠረኩ ደስ እንዳለኝ ነግሬው መኪናዬን መንዳት ጀመርኩ ሆቴል ደውለን ሪሴፕሽን እቃውን እንዲያስቀምጡልን አደረግን የሚከፋፈለውን ከፍለን ሻንጣውን ወሰድን ለአፍታም ቢሆን ከኔ እይታ ዘወር እንዲል ስላልፈለግኩ ሆቴል ከመያዛችን በፊት ጎንጠን ለማየት ወደ ሆስፒታል ነዳሁ የኔ ኪዳን አውቃለሁ ታጥበ ልብስ ለመቀየር እንደቸኮልክ ለትንሽ ደቂቃ ሆስፒታል የሆነ ሰው ጠይቀ እንመለስና ደግሞም የምነግርህ ትልቅ ነገር አለ አልኩት በመንገዳችን ምንድነው እሱ የምነግርህ ትልቅ ነገር ስትይ ሁሌም የሚከተለው ደስ የማይል ነገር ነው ምንድነው እሱ ምን ልታደርጊ ነው ደህና ነሽ አንቺ አረ ጭራሽ እንደሱ አይነት ነገር አይደለም እንደውም ደስ የሚል ነው መሰለኝ ቢያንስ በግማሽ ጎነት የተኛበት ክፍል ስንገባ ትንፋሹን ሰብስቦ የሆነ መርዶ እየጠበቀ ያለ ይመስል ነበር ከሆዱ ድረስ ትንፋሹን ስቦ በረጅም የመገላገል አይነት ተነፈሰና ፈገግ አለ ነፍሴን እኮ አወቅሻት አለሜ ከቤት ወጣሽ ካሉን ቆየ ስትዘገይ ከመንገድ ምን አገኘሽ ብዬ ነፍሴ ከስጋዬ ልትለይ አለ የመጨረሻውን አረፍተ ነገር መልስ ባልጠበቀ ጥያቄ አይነት አስረዝሙ ማለት የፈለግኩት የነበረው ልቤን እኮ በረደኝ እጄን ያዘኝ ጦሽ ብዬ ላልቅስና አረ በመድኃኒዓለም ነፍሴን አታስጨንቂያት እያልክ አባብለኝ ነው ያልኩት ግን የኪዳንን ሻንጣ ልናመጣ በዛው ሄድን ይቅርታ ቢያንስ መልእክት እንኳን መላክ ነበረብኝ ኪዳን አንዴ እኔን አንዴ እሱን እየሆነ ያለውን ነገር አንዳችሁ ትነግሩኝ በሚል አስተያየት ያይናል ጓደኛዬ ነው ትናንት አንተን ትተን ስንወጣ ተከትለውን ነበር ብዬ ሆስፒታል የመተኛቱን ሚስጥር አብራራው ጎነጥን ምኔ ነው ብዬ ማስታወቅ እንዳለብኝ ግራ ሲገባኝ ማቅረቤምን ማራቂ ልኬቶን እንጃ ወዲያው ግን ስም ሲለዋወጡ በስም ያውቋልና ኪዳን ዞሮ አየ ጎነጥ ይሄ ነው የማውቀው ጎነጤ አይነት አስተያየት
منم من دايت أجيك إن بالم من متسايو أنين توين هزاقن ونبر سبو قون نتفيد تاك أمدو عندون تجاكي كاليلو ياسكت تالي دار عرب جمه بيتا سابال مالت يراس مشتنا لجوج بادي سابا كمتا قوية ميلغا ساتسارا بفيت مندنا برمسارو سيت قوى دنجو شنو لو عالمي بلا عطارا مش ما دلا سرا سلونا ويس ميل سلونا شنو باقا جو إتنا التاون بوتا تاكومو كيدان؟ አልኩኝ በልመና መጠየቁን እንዲያቆም ባንድ በኩል ግን መልሳቸውን ለሰማቸው የምፈልጋቸው ጥያቄዎች መሆናቸው ለጎነት መልስ እንድጓጓ አደረገኝ የውነት ከዳነ በኋላስ ሰይድ ልጅ አለች የሚለውን ብቻ ነው ከዚህ ሁሉ ጥያቄ ፈገግ ይያለ መርጦ መለሰው ኪዳን ሌላውን ጥያቄ እንዲመለስለት አንገቱን አስገጎ ጠብቆ ዝም ሲል ካም ኦን አለ ماشتو ميالله ميدونا قوانا حجونا سعرفو سيلنو قومي ألغا كانكا أرباس من ساعت اندالفو تزيالي ارغت أنيانا بچان من ماتونا؟ من مالونا مالكو شكو يالب بدمس عالمين دميلو يالي ما بابل عالونا غير وين مسلون ينو أرباس من ساعت التنياسو بيزو يلتبالنا غري مسمات الدلو كف تنيانو ይህን ካለ በኋላ ለሆነ ደቂቃ የሆነ ያልተለመደ አይነት ዝምታ ተፈጠረ። ቻው ብዬ መውጣት ፈልጋለሁ ግን ያልጋው ግርጌ ጋር እንደተገተርኩ ነው ልቤና እግሬ ተጣሉብኝ። እንድሄድ እየጠበቀ ነው ግን በአይኖቹ እንድቆይለት እያባበለኝ ነው ወይም መሰለኝ። በእንደዚህ አይነት ፖዝ ፎቶን ሲያስቆመኝ ነው የሚመስለው። እኔ የምለው እኔ እኮ ብቻዬን ማደር እችላለሁ አንቺ ለምን እዚህ አቆይኝ? የሚለው የኪዳን ንግግር ነው እኩል ሁለታችንንም እንደመባነን ያደረገ። አይሆንም አለን ሁለታችንም በአንድ ድምጽ። ግን እኮ አሁንም ኪዳንን ያየው የለም እኔና እሱ አይናችን አልተፋታም። ከዛ ደግሞ ራሴ አይሆንም ያልኩት እሱ አይሆንም ማለት ለምን ከፋኝ? ወይ ታዲያ ሶስታችንም እዚሁ ነደር አለ ኪዳን ሳቀያፈን። አሁን ሁለታችንም አያነን ስንወጣ ሲያበሽቀኝ እንደሚያደር አውቃለሁ። ደግ በሉ ቸርደሩ ተከሻሽ መገላመጥ አትዘንጊ ታዲያ አለ በቃ ተሰናብቼሻለሁ ሂጂ እንደማለት ነገር ከነበረበት በቀስታ ዞር ብያለ። በቃ ምትባባሉትን ተባባሉ በሩ ጋር ነኝ ብሎ ኪዳን ወጣ። ምን እንደሚባል የማውቀው የለኝ ማለት የምፈልገው መኖሩንም እንጃ። ካለውበት ተንቀሳቅሽ ይልቀርቦ ፈልጌ ማፈር ነው ግራ መጋባት የማላቆስ ምጨመደደኝ። ጭንቅላቴም ልቤም ሰውነቴም ተባብሮብኝ ማድረግ የምሽው ብቻኛ ነገር እኮ እሱ መንካት ነው። እንዲሆኑ የሚያቆሰው ኑሮ ያውቅ ነው አላውቅም። ገብቶት ነው መሰለኝ ወይም እሱ ምንድነው ያካላቶቹ አመጸውበት ሊነካኝ ፈልጎ እጁን እንዲይዘው ዘረጋልኝ። ከረሜል ላይቶ ሲቅለጨለጭ መራቋፍ ውስጥ ሞልቶ ወደ ጉሮሮ ሲደፍቅበት ቆይቶ ከረሜላው እንደሰጠ ተጻን ባንደር መጃዛልኝ እጁን ያስኩት። እጁን እጄ ላይ ከማጫወት ውጪ በቃላት አላወራኝም። ባይኖቹ የሚያወራው ደግሞ ትርጉሙ እኔ እንደምፈታው ይሁን ሌላ እየገባኝ አይደለም። ያን ቋንቋ እንደፈችኝ ከዳንኩ በኋላስ አልኩት ለሚመልስልኝ መልስ ሳልዘጋጅ። አላውቀው አለኝ ከአይኑ ውስጥ ቆፍሮ የሚያወጣው ስሜት ያለ ይመስል በአይኑ አይኑ ውስጥ እየቆፈረ። መልሱ ምን ሊሆን እንደሚችል የጠበቅኩት ነገር ስላልነበር አልከፋኝም። እሙ እንዳለችው ከመጃጃልም በላይ እየሆንኩ እንደሆነ የገባኝ ካላውቅም ማስከተሉ አለሜ አለማለቱ ከፋኝ። አንድ አለሜ በለኝ ብለው ሆዱን ይዞ አይስቅብኝ ይባላልስ? አንቺ ምንድነው የምትፈልጊው? አለኝ አላውቅም ምን እንደምፈልግ አላውቅም አለ አፌ። የምፈልግ የነበረው ግን አለሜ እንዲለኝ የምፈልግ የነበረው እንደቀኑ የእጄን መዳፍ መሃሉን ቢሰመልኝ። የምፈልግ የነበረውማ ለአንዴ በህይወቴ ጀግና ጀግና የማልጫወትበት ሰው እንዲሆነኝ። ለአንዴ ብቻ ፍርሃቴን ድክመቴን ማፈሬን ሽንፈቴን
كم بايجار لوشي دارتو لين بتنفسه بكم بدقفو دارتو لين بيقفين أفلقين برومة يهالكو تولو سيون زمنات بكوت دارونا بر كت يهالكو تقن هيران أبات ليهونو يميلونو سالفلق دمسي أست مكفاتي تسمك يهازون الجينس ودارتو استقطو دارتو لياتو كازو هي سوي ما كتجيغار يوم أنا قرالي نوس الجينا لبي ميقنا نياتو نقرالي الجيني هنا نقر سيادرقين لبي أبو ميشا بشبو داري تتوش مسلش سيلين انبايت هقالي نقر روالي هن نقر كتن يتسمعين بالك كن يوقال انديت ماسك امتشا لبت انديت فيدا الكافي بيوتا ام بين دن نجبو سلاقبين اينو تشون ششجي زمالكين دارتو لأي يازون الجين الزوتتوت بجو عقاج اندقفو اينو تشون دارتو عدرقي ماشي ام بيوم بمنم من ما يتاكاشو تونش مشتنا لو يوين شمبوتا اي قافو كيدانم بزيو اللو ما هتفكر ستو جي لبشت ابوش عباتشي ناسو تتشالو ويس الناتشن انينو دا لبش ستاس قبي لبش هالوك قابلو كيدان فكرا قدش يرسم بو تسكنش اي بيجي جنكلاتين بقالو تاكنك انكو بوهالا نوكو مش الرشالة يالون لراسي دا قمي سسامو عينيني ما صارف باتي تفاي ترو يسمو تنبركو كمش الرشو اسون لبين تاسك باب بتعرفتنا قربة فيت اي يالكو تمندن نوكوي يكي دانن فكر ساب تاقو دلنو لبي قباهو نو عدل يالكو ت يت إياك يومل سندتا من لسلت فقق قبلو عقج إلي عوراتاتون عشتا شتا درقو الجن دارتو لي ودتو وجي ملسو اندك أدمو أطلقو دارتو لي يازو يالكو تحق قلو بلو عوانا باب دربي من هاللزم مبيلي قبتو تيلي منو كلبش قبتش قلو أو مسلم أني نجالك بمن أوك قلو بزينة فشرة مايير اندي لي موك اني قبوانا بر سفارة قلبتين اندك ورطبات اندمي عدرقين نقر اهون لي سمو اني قبوانا بر ساك اندام عالث نقر قلو بيتان اشيجي اهون اي يطبق اشلو دلو اجينا استو اقلاب اسمو جمر اندي ولتي سوستي ولتي بالبون اندي ويم سوستي محال اجين انينجا اندارا تيغونو تاتوچين كمجمريو بوحالا انكون قطرون لاوكو اندبالفو راسين مالا مزنگاتي بچارنتو تزا نگنا زارين كدبالقبين بوحالا ما منم اندال هونا نگر اجي منلسلي مارگ يمفلگو بزو نگر نبر گله مهير تنسونا ودا برو منگر جمركو لبي ما داريت يستيلچ انجي سونتي اندي ودا حالا بالگوتته نروقا درشي زورا لكنا نغاكو ما يغالي دچليونال قالكوت لمن اندالكوت لو نينجا من هالبات عند ديك اسلوغا مقو يا مكنت يفلكو مساري دغ اتشانيلو انتي مندنو سو ماغدو اريس كيلو متطبق كوستر اندالكو لراسي يتاوقين درون يجيكمكو منو عالمي مثل نقري نقر عاليش انتي سيل كان فريس على الزوششتو يالين ينترسول ونفاس دبسو من اميلا دان عدر بكا بيو وطا مكينا وغار اسكندرس كاكي دانگا منم قلال ترو وطنا مدو مدو يالا يتنا نقون دون يستوق بتال تكاشاشن مغلا مدو نحتر شالني علي مجرش علي كتبلو يساك عفن زقاش عند نقر ندبتلين عالكو تساك اما فارم بدا بالاكو قطة جيقنانو قن ميل موش يفرم اللي نيني اني يفرم اللي اباكو نو قفتو تبيرقش ميل قنا ستاو فسوس اكو نيرشو كيدان توين عالكو كو
عندي ما جاب بتشوف لمتا ميل موش بلو ده حالو عندما ملس عليه ما كارف ماكينه واستقبلت جمالك يما أكو جست أوصلوا يال جاسكو من قدره هم سيبش كأن الناس يجرم زلكنا من هبطوا الرجوش نوجن سنتون ونداشنا لبشين زج على الرجو أنا ينكو زاند اللي لو رسالتيه أدميت أكو ميل ستشكورا ما ميساجي فكر باقرين ياغن جورو ليد السيلة لانجو نفسينا وكشاتكو عالمي نويالو أهاكو ميلة فالفال باما هال ميل شامبلوغا كاندي سابوالا دبولا لوكال شو لساة تالفال سيلين ساعتين أيوت مرساتي أنينم كيداننم قرامل عند سون دي سون هسا مبتات أريتشلال أكو لاليت ليون وطوات بداول الشالال سلو كيدان عينون قول قولو تطافت تدبين You know I'm happy for you ميل نغر أساد درج يوم لغرلات يمي موكر سو فكر قندس سيل لم دنو غنافين مازاقو لولد ديك أزم ميلنا دغمي جمرين يل ما رفيتشن درساني من نوروكم نغر منورون تاكو ساتر ريسكا نغرو مفشوكنا لكم أوني من رياش تنكشي منهم من دنو نغريين عالين عطا قبال قولي يتكمد عند الجندة ما قفتك الشي ليت قلي يا درقة اما ايا الموتتش بيوت عالج مالت تيتفلق عالج تيه مالت بلو الجنكتك الشي ليت عن السو بساعتو لانتونتون منقر كم تشكا موغل اسلام يونبنو كاقوتي قرتانا قاقرن دا موتتشين اقرنك تاريت عالج بتلن نورو ملسان نبرن انايت نبرج بلو سفرون ناس ششوي نور كتن تياكي تياكي انديت بيين دمنا قو ستجانك ميلي اني سانسل نبركونو ياششين اون قنت اللي كسوني نقرين بلو سيهون ايتشين دمالاقو تاكو ساتر يزانك اني ايوتن نقر بمودو نقر كت اياد ابكوي نبرو يمين نادد وي ليلة تياكي ماس كتل نبر السوق المتو ياك افين انش مكو اينو اللو بتشاشن متشاكين بتد ميلان نبرشم عالي كتلوغن انتي كنت تانسل يدي تشالازي شن باتم عدل بلو يالا سبكتن دياجي دياجي عالو كميني كيدان لجي يالان بزو كزيتان عدد جيب باتاك عالو يمن نعددوغن تتين كميدو عبالي كاي يوتنا قربالي انات النتوان دمائلة انديت عالتردد تشلينن بيينو كوردتو عبالي فكو عندمي غزف بيين انديت ما سوات تشلين بيينو كزاغن يزانك ان اينوست ايوت هما مواكم من نادد باتي بلت بينينا عندك انا اغنشات باقفات نباري من مني نبارو اشا اغنيات اللو لا اغنيات فلق اللو عالي تمالش كيداني عالكوت الناثون يمالنيات تسفان دست او تزيسي لين بزو كامال لامو بفيت ايتش قدار دم كي مسل تقلب لبي تمالش مالتي يكفا اون توك على لبدالي يكتن هلو مسلو تسمتون يا قلت عينو عندك امي بايو بيي زماني نتمنى ولات الناتي بمج ارشا ساقينيات لموتوك اناتي يكود دارتشونا كزي بوالا لرجم ساعت زم تواوالي بقا زم يزالو سوناتي يتك امت قبت ودك اقرين ودالي سبسبي تقدمكو ينك اوت يوان بوهاسي ورد سامتشينو كيران كرموين نكتول وين مالتانيا عالقوج عفلين كلفن دو السادين لبس دارغو اللينيال من هالباتن كلفالو ستبلو تينا باريهون بيجي اتفاتين ينسم بيتسموي باريك اوتشو استقناتا عالتشم لتموتم نو يميل مردو عردتشو انهين كلفين سلتتا عدركو اناتين عاقنشاس لتموت مون ساوك لورات مكابلاك اتون يون كوتن مون اسبيات افوام السالي بك اسيل يكرتها كاسك اسكوشني عالين ناكتو إلا من نونك الفالو السادان من بي آي تاني تشالو يبالين ينجي يعني انكي دان مشاد طوت انك الف باي مساي زورني أدارو عصر قزي دانانا يلو عدو دانانا نيلي نهل مورد فلقال لكي داني الفلقم زنبلا نيت عالين
ከመሄድ በፊት ብዙ ማድረግ የምፈልጋቸው ነገሮች ነበሩ። ሆስፒታል ሄጄ ጎንነትን ማየት፣ ሻለቃው ጋር መደወል፣ ሴትዮዋን ማን መሆኗን አውቄ ማግኘት፣ ብዙ ከኪዳን የሚበልጥ ነገር የለኝም አይደል? እሱ እንዲህ በዝምታ ተለጉሞ የሚሰማውን እንኳን ሳላውቅ ራሴን ማስቀደም አልሆነልሻለኝ። ክፍላችን የመጣውን ቁርስ እንደ ነገሩ እየለኳኩፍን መኪና አስፈልግ የሚያዘጋጅልኝ ሰው ጋር ደውዬ መኪና እንዲያመጣልኝ ካደረኩ በኋላ የዳዊትን መኪና ሌላ ቦታ ውስጥ እንዲያቆምልኝ አደረኩ። ለዳዊት ደውዬ መኪናውን ከቆመበት እንዲወስድ ስነግረው ምንም እንዳልጠረጠርኩ ለመምሰል ከራሴ ጋር ታገልኩ። መንገድ ከጀመርን በኋላ ሻምበሉ ደወለ። የመኪናው ባለቤትና ልትገድለኝ የሞከረችው ሴት የተለያዩ ናቸው፣ ግን ሁለቱም በስማቸው የማውቃቸው አይደሉም። ቢሮ ብቅ ካልሽ የሁለቱንም ፎቶ ላሳይሽ እችላለሁ ብሎ ስልኩን ዘጋው። መልእክቱ አንድም ለመላክ አላምንሽም ነው፣ ሁለቱም ፎቶውን ለማየት ተጨማሪ ዋጋ አለው ነው። ስልኩን ዘግቼ ዝም አልኩ። ኪዳን ምንም አልጠየቀኝም። ዝምታው አስጨነቀኝ። ልቤ ድንጋይ የተጫነበት እስኪመስለኝ ድረስ እንደከበደኝ ተጉዘን ከሰዓታት በኋላ እነማዬ ጋር ደረስን። አጎቴ ከበር እንደተቀበለን ኪዳንን እያገላበጠ ስሟል ጠግባለሁ። አቤት አንተ መድኃኒዓለም ምን ይሳናል? አስካል ልጅሽ መጣልሽ እያላት ወደ ውስጥ ገባ። እማዬ ለመነሳት በዛለ ጉልበቷ ተፍጨረጨረች። ከሁለት ቀን በፊት ካየኋት በላይ ገርጥታለች። ይብሱን የከሳችው መሰለኝ። ዝም እንዳባባሉ እንደ ማታው አጠያየቁ ከኪዳን ጋር ሲተያዩ አሁን የሚሆኑትን የሚሆን አይመስልም ነበር። ጉልበቷን አቅፎ ተንሰቀሰቀ። ጸጉሩን እየደባበሰች ተንፈቀፈቀች። እኔና አጎቴ የሁለቱን መሆን እያየን ስንነፋረቅ ቆይተን አጎቴ ፊቱ ላይ ተዝረከረከ እንባውን ጠራርጎ ሲያበቃ ደግሞ እንዳላለቀሰ ሰው ኮስተር ብሎ አይ ደግም አይደል የምን ለቅሶ ነው አላለም። ብዙ ነገር አጥቼ እንደነበር የተሰማኝ አሁን ላይ ነው። የማየን አልጋ ከበን ቡና ተፈልቶ ቆሎ እየቆረጠምን አንዱን ወሬ ስናነሳ አንዱን ስንጥል በብዙ ሳቅና ደግሞ በደስታ ለቅሶ የታጀበ ቀን እየዋልን ያለፈው ዓመታቴን አስቤ ብዙ እንደጎደለኝ ገባኝ። ደግሞ በዚህ ሁሉ የቤተሰብ ፍቅር ታቅፌ ልቤ ክንፍ አውጥታ ጉንጥ ጋር ስትሄድ የያዘኝን አያያዝ፣ የሳመኝን መሳም፣ የጠራኝን መጥራት አሰብ አድርጌ ብቻዬን ፈገግ ስል ባለፉት ዓመታቶቼ ብዙ እንዳለፈኝ ገባኝ። ብዙ እንዳልኖርኩ ገባኝ። እትዬ ዛሬ ሌላ ሰው ነው። በንጹህ ልብ ስለተቀበሉት ነው የሚያጎብጥ ሸክም የሆነቦት። ቂም ባቄምና በጠለሸ ልብ ሆኖ ሲቀበሉት እንዲህ አልተሰማሁት ይሆናል ነበር ያለው ጎንጥ። እንዴት ይህን ሁሉ ጥላቻ ተሸክሜ ኖርኩ ስለው በንጹህ ልብ አይደለም በፍቅር ልብ ሳይሆን ነው ዓለምንና ዙሪያዬን የማይበትን መነጽር የተቀየረው። በፍቅር አይን ሁሉ እንዳለኝ የተሰማኝ መኖር ደስ የሚል ነገር መሆኑን ማሰብ የጀመርኩት በፍቅር ልቤ ማየት ስጀምር ነው። እናቴን አቀፍኳት። ኪዳን እያለኝ፣ አጎቴ ያለኝ፣ ጎንጥ ይኑረኝ አይኑረኝ ባላውቅም አሁን በልቤ ውስጥ ግን ከነጥጋቡ አለኝ። ምን እጠይቃለሁ ሌላ? አጎቴ እናታችን ስለደከመች ካጠገቧ ባንርቅ መልካም መሆኑን ስለነገረን በአካል ላለመሄድ ወሰንኩ። ግን ልትሞት ቀናት የቀራት እናቴን አቅፌ ልቤ አዲስ አበባ መሸምጠጡ ራስ ወዳድነት ነው? እንደዛ እየተሰማኝ እኮ ራሴን እገስጻለሁ። ልቤ ያልሰማኛል እንጂ የገባን ቀን ማታ ምናልባት ለጥንቃቄ በሚል በኪዳን ስልክ ዋትሳፕ መልእክት ላኩለት። ሁለት መስመር ለመጻፍ ከሀያ ደቂቃ በላይ ፈጀብኝ። ለኪዳን ካልሆነ በቀር ጽፌ የማውቀው ማስፈራሪያ ወይ ቢዝነስ ነክ ነገር አሊያም የሆነ መልእክት እንጂ ፍቅር ነክ ነገር እንዴት እንደሚጻፍ አላውቅም። ምን ተብሎ ነው የሚጀመረውስ? ሃይጎንጥ ስሙ ደግሞ ሲጠራ ምንም የፍቅር ቅላጽ የለውም። እንዴት ዋልክ አለሜ ልበሉ? አይሆንም፣ እሱ ሲል ነው እንደሱ የሚያምርበት። ሃኒ ልበሉ? ሆ ጎንጥን ሃኒ? ራሴን አሳቀኝ። ያቺ ድሮ ሚስቱ እንደጠራችሁ ጎኔ ልበሉ? ኡፍ ሰላም ዋልክ፣ እኔ ነኝ። በጠዋት ላይክ ሳልችል ቀርቼ እማዬ ጋር መጥቻለሁ። ደህና አድረ ዋልክ? በቃ መጻፍ የቻልኩት ይሄን ብቻ ነው። ምን አይነቷ ነፈዝ ነኝ በፈጣሪ።
هزام ما سلكونا كفيت أف كلت ملك سمايا ويا رايت ملك تسكاسيين سلكو لفت جيك أرو عالمي نافكشين يدي يلاني الكيدان سيبشكي لهم قرات طرفم هلالو قوانت اينا يلالو قوتي أنا بچاني مالزنوني مالاكو هين نگر أنت نيوم شما قليلو قوالاتي نيمان دي كازي كارو مارا لمن دي دو آي نو هاي استاوك الفكر اندال لبت ما چاينون كارسوال انسطو قوانت اي ارشا ورد بلد نمتابلو آي غاشي كارسوال بار رقنو مشالي دنامونا مايت هالب جلن يال اندو تاي سفر درس بلن بن متاس بلو يكرتا غاشي زاريم لكم مادل لشرك جالي دي لن يال خوال اما اني املو قوانت اي تكا جلات هالي لو هالو قوتا بلو منوالو تونو آلن يال الناتين جامرو هلو ميسك هالو اندكو رداش كورا ما مالو سلكو مالك تمك أبالون يمي قلس أدمس سي السما تمك أمجعي اندمزلل هلو سيادرقي بنا يمتافلو أتنشي يزمدات تنسات كربا أندل يوكا كوبي يتلق سويا لونا ما فرافري مالك تولا ما يتهلو سكدار الدر قويو اني داقنين يمي تشالش كونا أدمس أشن تاسمين يالش ناو يمي لو مالك تو أهوني هيشي منو نمي أسبوركو با فكرش متشالي تبالش كورد دانكوان اني يمهونون مهوناتون مكو تتشاة ودا برود اهونا دول كوبت طول عورو تشمج الرسال لبشي تبالكي مسل يتفت ارون لمن ساليون دمت او ما يسل دكامت جودا كتمان دمال ملس بترفيت مفاشس كات انيور جي سابق اصاق قبلو لامز قاد تشاكورش اندي آلين هاي أيّا الكباك أم كبات بج عمّاي ماريتون إياك وفّركم مهومون أيّو دوغ ياشاشني هالجيزي قوي علي أنتس أني منون هالو علي أني موقف اللكو تكزاس الميلون أني ياشانيني هالجيزي إزيس قوي إسوس كوسبيتال سيوت عبيتي رويت أبك إنّا ويسي اللهباتي متعلنّيال ويساني ودمّالاك عبيتي ربنّيال يان نرددنين ويهتت عالنين سو بغلبت انديت اندام مغتاو قنا بركو يود دركو تنسو انديت عبات هيركينو يراسي ما درقو بسونا لشلبتن بغلبت باغتو تسولي مولو سلطان مارامل جالال بفكر يود دكو اللت سو راسو فكرو ويلاني كال قربة من دنو ما درقو زمالكو زمالشن يكو عالمي عالين تبقو من دم لعلوك بيتم يالف كون علوك ودفيت من دم التاسب علوك ناقا من دم النهون مالك اهون من دهون علوك علوك امكو ترش يعني ايقا نزيل التموت يالي تشناتي ناك في كان تاسب ليلة اللينيو ايهن ديت يالي مشانف نوكوي عالكوت ياتي دبش هالوني عالو عدلم دي قولو انت درش بات يالي أنت بتشاهد شنف شات على الرجنج. بلو جماش ملس من جماش أروب ملسي من اللي سلمت. عندي إنت تلين عار اللي مفلقه. سلاو يساقة. عندي إنت ليش ما تفلقي؟ كنت أمن دنو تادع. سيلينو جتك كنت عندو ناس تقول كنت. عندما تودينا ماك مفلقه. دال نسوني بفكر كامودك إذا في تجت سمعني لوسميت يعني بتشان دالونا نماق مفلجو. أي هو نشان أنا في كم الشان في إذا في تندم مالات أرجت أيامهم نمفلجو. ها؟ سلام يسابكم سايكم. فكر شم كنتانو؟ عندم ودش ما تاو كلش. ما سمعتون كوني فلكش. ودش هالو قالبي. نجا من عندميون تفت أريجان نابد جوالد. زاري اللو دادش عالمي زاري نو داجي انكوان فيت ستون زج علامالت ايتان دارد دارين ببرا لبي زرفت قبلو بفكر نهو الليلة كزان كامبوالا بيك امو تادو اولي بيك امو دميو دينك قري بيك امو داقاق امو يتشنف بيك امو كامايي قرساك بيك امو درويت انو نكفوان نافكوت ماريت لانت فان لسوست كفوست قدر بيك امو دسالات باس راسو ستنيوك ان تقوات لي اني ناكي دان بك اني انا بقروا عموك اتواني يموك ان اما ييزم مالج اما يينسلا تقوات كفاين اقنجات سلاموتش دقوا مساقنكو
ኪዳንም ተመሳሳይ ስሜት ነበር የተሰማው ግን ከኔ በላይ የርሱ ሀዘን በረታ ምናልባት እኔ ለርሱ ለመሆን ስታተር ዘመኔን ስለኖርኩ አጎደልኩበት ብዬ እንዳላስብ ዝም ብሎኝ እንጂ ሁሌም የእናቱን ናፍቆት ያንገበገበው ነበር ይሆናል በኖረችልኝ ብሎ ሲመኝ ይሆናል ይኖረው እኔና አጎቴ ከርሱ በርትተን እርሱን ማበርታት ጀመረ የቀብሯ ቀን ሬሳዋ ከቤት ሲወጣ አይኖቼን ደጋግም ያሸው ያየሁትን ሰው ለማጣራት አቶ አያለ ፈገግ አልኩ ይቅር ብለውኛል ማለት ነው አዲስ አበባ ከገባው ከአመታት በኋላ ባለ ገንዘብ ይሆንኩ ጊዜ ወደ እሳቸው መንደር ላገኛቸው ተመልሼ ነበር አፈላልጌ በጥቆማ ቤታቸውን ፈልጌ ሳገኝ እኔ ያወቅኳቸው ከዘራ ይዘው እያነከሱ ከበራቸው ወደ ቤት እየገቡ እሳቸው ግን አላወቁኝም ነበር ከአመታት በፊት ካየኋቸው አርጅተው ተጎሳቅለው ነበር ሰላም ካልኳቸው በኋላ ከከተማ መምጣቴን ስነግራቸው ወደ ቤታቸው ጋበዙኝ ያስታውሱኝ ይሆን አልኳቸው አይኔ ያስቸገረኝ ነው ልጅ አላስታወስኩሽም የማን ልጅ ነሽ ማን እንደሆንኩ ነግሮታለሁ መጀመሪያ ግን ማንነቴን ስነግሩት የምለውን ሰምተው እንደሚያስጨርሱኝ ቃል ይግቡልኝ ልጅ ያስጨነቅሽኝ እኮ ነው ቃል ይግቡልኝ የምለውን ሁሉ ይሰሙኛል እሽ ግድ የለም ቃሌ ነው ከብዙ አመት በፊት ከገበያ ሲመለሱ አንዲት ሴት እንደዘረፈችሁት አይጠፋውትም መቼስ እንዴት ይጠፋኛል ቤቴን እኮ ነው ያፈረሽው በለው በደንብ አዩኝና አምሳለኝ እንዳትኝና እዚህ ደም እንዳንፋሰስ እስከ መጨረሻው ሰማሻለሁ ብለው ቃል ገብቶልኝ የለ በልስማ እግራቸው ላይ ወደኩ ከዛን ቀን በኋላ ሳላስቦት የዋልኩ ያደርኩበት ቀን የለም አንዲት ቀን እንኳን ጸጸት ሳይፈጀኝ አልፎ አያውቅም ይቅር አይበሉኝ ግን ከዚህ በላይ አይቅጡኝ የምሰጡትን ገንዘብ ይቀበሉኝ አልኳቸው ተነስተው በፍጹም አሉ ሚስታቸው ከጓዳ ትሰማ ነበርና ደግም አይደል አያል ይቺ ልጅ ተጠጥታ መጣችም አይደል እኛም የበደሉንን ይቅር እንደምንል አቤቱ በደላችንን ይቅር በል ብለንም አይደል እንጠሊ ተነሽ ይበሏት በቃ አሉ ከስንት ለምመጥ በኋላ እንዳኮረፉ ያመጣሁላቸውን ገንዘብ ተቀበሉኝ አብረዋቸው ከነበሩት ሰዎች አንደኛው ማረፋቸውን ነገሩኝ ሌላኛውን እቤታቸው እጄ ስላላገኘኋቸው መልእክቴን ከገንዘቡ ጋር አስቀምጬ ተመልሼ ለአቶ አያልነ ይቅርታዬን እንዲነግሩልኝ ለምኜ ልወጣ ስል እንዲህ አሉኝ ጨርሶ ይቅር ያልኩሽ እንዳይመስልሽ ድህነት አይንጥፋ ዛሬም ለልጆች ፍራንካው ስለሚያስፈልግ ለራሴ ቢሆን እመቤቴ ምስክሬን አትፈንክቼ አላደርጉም ብለውኝ ነበር ከአመታት በኋላ ለቅሶዬን ሊደርሱኝ የመጡት በልባቸው ይቅር የሚሉበት ፍቅር አግኝተው ቢሆን አይደል ይቅር መባል እንዲህ ደስ እንደሚል ባውቅ ስንት ይቅርታ መጠየቀው ነበር የማዬ ቀብር ላይ የአባቴ ገዳዮች ዘመድ አዝማድና ልጆች ሁሉ ሊቀባት ሲያጅቧት አንዳንዱም ሲያለቅሱላት እያየው የተሳከረ ስሜት ወረረኝ የዛን ዕለት ከአቶ አያል ነገ የነበሩት ሰውም አረፋፍዶ ተቀላቀሉ የእኛም ወገን የነሱም ወገን የተፈጠረውን እልቂት ይቅር ተባብለው ተሻግረውት እኔ ብቻ ነበርኩ በጥላቸው የሰከርኩት አይደለም እዚህ ያሉት ናቸው በይቅርታ የተሻገሩት ጥላቻና ቂማችንን ይዘን ከተማ የገባን እኔና መሰሎቼ በየሶሻል ሚዲያው በቃላት ተዋቅተናል ካለመንደራችን በተገናኘንበት ተጠማምደን ተጠላልፈናል የደማችንን ምንጭ ተጠያይቀን ለአባቶቻችን ጸብ እኛ ተሰነካክለናል ተጫርሰናል እኛ እንደ አባቶቻችን በጥይት ተጫርሰን ባናሳያቸውም ለወለድናቸው ልጆቻችንና ታናናሾቻችን ጥላቻችንን አጋብተናል እነርሱ ግን እረስተውትም እንኳን ባይሆን አልፈውት ያንዳቸውን ለቅሶ ይለቀሳሉ እኔ ግን ከወራት በፊት የእነርሱን የልጅ ልጅ እንኳን ባገኝ በማያውቀው የአያቱ በደል ጥላቸው ውስጤ ይፈላ ነበር ከቀብር መልስ ሰው እየተሰናበተን ሲወጣ አቶ አያልነ ከሚስታቸው ጋር ተሰናብተው ሊወጡ ሲሉ እጄን ያዝ አድርገው እግዚአብሔር ያጽናሽ ልጄ
سیلین اجاتون بدن بچ آب بچیجی زهری نیفتی از کزاری یه ارسوس رنجانه برکو سلاچو کوت بیاله فجگ تا فجگ جبرو من یه کار بیارلو ارسوس چارسوی کاری ولش برتو به حال الان موراجات چوی تکم مدت بهتی چی اجاتونی از زرگی با اکال سلالاگی نواچو هنلی کنک کنای نبر یم میگه باین یه نیکر تسلس ات نیام سرگنالو عال کوچو اساتچو کاتو ایال نبلای به تفتام انفس اگزیرات نرسیدی بیتی به توشو ملکتی لجوج چه خواتنو یک ایرشو دبیش کننانو یه نیلش تیمن ناتلاش چاله وند مای بچ لعباتش بلنیام مال هون لبیشون کاک فوت آب بکیو بلوچ ارش انینو آبرتیم یک ابرگ آن ماتا، فرش لیتک آمدن، لیام ماشیم ات آن لک استنی یتک ابرن سنشین، بمیگا وانا بمیوت آسمان، گونت بامولا موجس و گون بس بلودم کانون سیزل کسایو، یم ماین نموت آهنی تردوی مثل دم کانون بلک سوده بلک لکوت، اسکان سیگا باسیوت آکن ابروسی بلده، اسکان دیاسن نین کاموک کروز به بلده، اندان ابسی کامود دو کیرانی کانی بلده. که گوتن می‌بلده. مسوب چه بلده؟ اهمیت نیگا با عینت نویم سری. دنکانون داد دیس بلک سوت نداره. یلا سومنورون رسه. زلی یک کفوست گربو. علاوه بلنی، ابرونیاره کسه. شما گلیوش کمشن دایل کسه. بلولی ارگا گوسی مکرو. آگوته کوچی بکسی گونت انسیاو کنی بسوار رفه. لکیونه تن نشون دمونی اگنی. وی تعلق لجن، عالیا می‌بزوق زیر راجونی اگر نیم مثل. عمل لات اچینی کو، ات گف دنیم تنش کویار کو اتاش فریم بلای دچ. ام بینیالچ، نافکو تعلو تعلق میال کو اتاش نافکو لچ. یاله سیلک استم کامی تهرام مثل. چرخش ولت تو تکاک فوسیل کسی تو سانو کنات ابرای ساله فوسه هم، سعی نگاه کرویم نیگو آپو بیت سوخت چنانی مثل. من این سلوک در کت و یه دنیال بیای سلاسب نه لبیاک لبیوم سلین سعیو هزینه فنکلی آگوییس من علبات نیل سموات چون کسبت یه لب لبات چون آگت او تنها بیهم و اسل لب لامک ربیت هلا یه نفسیال لو سواله لکسوسی برد آت اجابی متو فرش لیت کمده لک استنیو من سلام هنو گرایی تگاب واسی تیجک آگویی بیت سبنو یالی مدل سال آن دزامه داشتن. یا باتش بیت سبنو یا نرسودمی مثلت. سپتلم برم باستوال کت. وچن کلاتی است لیت افایده بزده یا باتی ملک لمان نس بازاریت آگل کو. کومتو تکشاو گرماموگسو تیمن ناو جنن ناتو کباتی گریم مسالله. لفته تشنف کت سالو کباتی نسوست سلاگنیو. بیاسوک سعی تا وقت این افت جی ایوت سلانه بر من استرلوگوش ناو عالی منم سلامت آدرس بلونیل آلکوت آن دیتی کارال ولش هستش بلوورد کشوات بگو که از این بحاله یه همه متن فاش تنفسه کوسپیتالی میاد آبد کناتن دمی کاروتی یا وقت بسون عالم عصبی عصفری. استاد اگر مهم ننجی یا ارسون قصر عصب کلیتام. ویی کرتا. بیی که تکشوق آناست مرلسو که قدمو بلال لهونی تا تکشول استدگفون. دانانی. عالی. هسپیتال ما کویت نبرد باها. آن دولت جمهوری که نبرد بینه یعنی عصبایی که باشک دیدم. دانا نیال کوشه کو علامی، آنچه ما دانی کیم مادرش، وسپیتال من آبادو. بلو کدیک آوش بفیت سنسک اسک این ابر کوتن سیتش کورم ممیل. یا یه نیال لس و منور لام رگادت عینی نیت کمّت ولک کست نیال انکال درکو. ناتی موت چبینی نی، کزارگ میتش کورم مم کوتن منی. لس وی هزینه تلک اتاسایی چی مشکور ممیل مدبک علبه بینی منی.
مكنياتهم منم من قال لي أصنع النوبي ماتهم سيصنع النان دمي دانيون يوك قالو يناتو عليك سولي تشكورا ممتش يناتو عليك سولي ستاسكا كانبر من السوا منم وانا السادات عرالا ياتواد من دي يناتو عن مكبرو عن رستاكون دقار ستلف عدد دمي لون يوك قالو غرامي قابين لي أصنع النوبي ممكرو تيوشتنا مالتنا هزن ما بزاد تغار اللمي ميلو سلمي بالنا مالتنا سسمعنا ويس سكتاري لمني كفات جوال بدن بالا لك كسجم هلون دمي بالا وقالو سلزي تسب سبيتك أمتكو أني تتشي أمي هيدو هزبنا من درغيون لاقوتي واري تتشي لتميد الفلكو بولت تنياوك أن قنت إمج أرارسو قدي اللين بلو دكا تماتا ملسا كما ييك أبر بوهالا بيتوست إمي الترامس وزمد أزماد الناغورة بيت يتمنى أمنا هيدو دنقوانو كتن السابو هالام كيدان مهيدي فلقاي مسلم تنشك أن النقو يسيل بزوك أويا هلو مودا بيتو قبتو سوستاتشن بتشيك الرنك أنماتا هزاناتشن بردتان نانداد بسم الله كسيز كيدان كولت تاتشن بسو من هالة تنشكن بسادات من هالة تنشكن بتاقبات من هالة يا لك عملاكو قرس موقت عنجتي لو السبلو بنتن سفسفكو عقوتين دالة مادو اهتي كفاي عند دامي يا لن دالتان افارك انبوان بفوت عادر عرقو تاون قدي رقم ميدل يا فتحرين عين عطوغو سانيات سانيوك الفاس بيوت يلي جوتشوان عين عيتا اراناتشون سبابتو لدك ايوه هاگریو بیتون نکلوف تو با فکر فیشنیات ناسو هم لیکن دیشترن دونه گدیل دگم میدل تو بلو تا کود تطار رگاگن باچن ناک اومنجی لمی گدلو تکانات انده تا کار رفسو و ما اکلاتشون بزن میک آلات لو بود آلنب برم یهونه کنو چی سارو لی تکمتن یعنی کی دان آنم کزی بلی مکو یت فلگن أنا جميل ودادي سامع مملس كفلكش إنه مملس أنا هون من دم فلك رسول هوك عالين هذا سوا كيد إن إذا عندك أنا كون بتادر الفلك سأقول سأدر أن بتوت علينا ما فلكه من يدرك بينهم بيجي ما سوا الفلك أو قالوا جن أنتس أنا من أنا راسي ما تبقى عك تاني ميل بزونا قرت ملش تكاهر ولا من يال داس توالك شالوك منجي أنت مراس كوفس متى كاهر شال ودوالا تملس شال لف يوتشين ما نور متشي مسلك السنة متاسم من دون شكو متاسب أتاك ويني كده أنا مسلم بات أنت كوسات فو أنت تعلق نوم يارو علاوك راسي أنت تكاهر كوك علو نجرجني اللفون هوتين مو دولا مو بتفات شيء ما نور شلن دو علاك مکنیاتو منی بچن جیت اگر یار کوت بزرگی اینلو سو بچم، اونی تو چم اندالو ناتچو. یه تون تیه یه تون جین دم مکات تلارو کم. لمن کاغر موت ات تصیب. خلی جرباش متبک سانور بیش. عدیس وس عدیس من مس تگنه بیلش. منیم جای نیکی دار. بگونت مکنیت وارد ل. یه نگاه برونت هاشو میلیون دم میشیل تنگا گرچوال. ایرد ل. سل نگم میآورانیم. سلامنم میآورم میل. میلی گی اسکی زاری اندت نشون دم میسیون اندت سالاسان دامت تلک سو آوری دامت تو واده دوگل سانو. اینی ساکش لمانم هونش مات تا کن ولسو یون شلش. ماننم سو بالای کاربشو لکنو اسونه کاربشو. ورفتشین ستاسی سوال لبته یا ورشو تاینور. آنچه من درم تاسی بکوه. من اینجا کی دانیگی یوناتی نکونم. أنا إنجام ملك. توك على أني فكر على لوكم. سأبيلون يا وكارلو. بك ألبيلون يا وكارلو. فكر جناد ديسينو. سمت أبيه كوان يبغى على نو كندور درك وتم كوانين الكود. ده موني بتشم مسبو مني في جدال. أنا سلاس سب كنا وده في تيوس لكاتي بولل. دي. تتأيك هذا ده. من بيجي. من دنو سلو ده في تمت تسبو. أبرون تاجي من درسنا ميزل كوبلش تأيكيو. سوار لندی واندو این مت ایک علبه بد سوار لب داغ دیگه گفافود بی مسلب بینیس
سلو كك أنا بفي سيسك إسم موتن ساق ساق أي بس لما علبي لك قوم نتبامي لبك لزا سيتم بركاك باني بتلبز زمان من اسفك اربركي بيون انكري لا تالنجي تنبرككي ما اقباني عللو تراش لتشنفكو تم مدبك بيتشالين بواتكو ان بيالين ايام اللد انجي تساساك بميك اتلوك ان اونلاين تكيتون قرطو عقوتين تسانابتن سنبتو بمبايت عجابة نبر وداد دي ساوا مدان يزانوك انبررو نبر سنسانا بابت ميلو باكش اسب بتالو بين كاقر مطاتون اسب بتالو موت لالا ميدمون دمتيو يهتي اللي بتسابر ورد كراسي تورنات براسلين داوش كقارو انا لاك اكمبلو هالبيلي يمرين ونقرين هيداون هرفين انا اقرر لهالو السون شاينيكيو سمر سيواتين كاق انكو بتماك اتقلم دموالشل قبوي بيتين كواني لسقات ميدم دموالشل ساوك ماكينون من قدارا قمي ويس انداتك امتك بزوك اويو يونت من دنوهم ما داركو اندار رو بار هيجي وقابك اتعج انسيتو تيك اومه بول ليسي ورا قرقو لفداد دا سكارا موش لهاج اتشون يازرا قرقو برات شون سيراجو اقل اتشون يساتو سنوش هاشيشن كاشيشو يدابا لكو سياج اسو اياياو يتزوا اووركو بلو اللين تقدو اللين اج اسو اللين تزنانو اللين يالكو برين ممتات تشالينيال كان ساعات بليك أقوم كبالة يهون إنيو جستوس يجي لزاري الرف بيجي متني أتفلكونا كذا وفيت يقولنا تندم سمس ما تفلكو عنده سكة بتشي دوالكو سلكو زجنا جستوس جابتشي لما عرف مكر كنا تجلب بيتكو راسين أهون موت أشي يسوق سلك لا يسد أول عجينوت زجنا تمل شيء جابتشي لد أبي يرر ليالكو تن لا ليت سجلب بيت أدركو إنه سميت دس سايلن سلكم باي كفتو يتبيين وما قنيو يدرو ميستو بيت يجي إيا قدل شين سالة أقرامن قدشن قون نيتن دالة بتشان قارين نومنت داقمو لراسي ما ثار اللي ورغوت إني باتري زاكتو بيت مولال زارين دممت أيا وك أسلكم يزاقو لها قنيو سلال فلقة بيهونس مني يهون كونو سنتا السابي يالبين سلرسو بتشان ما السبو سوارات قوية تشيلينة غاسي كارب انكرفو سادي اندانك او تدات بيسلكو موكركو اهون امزقنا وده سفرين الدونة تنانينك اياري لبسوش تاك ابويات بونت بك ابلون دوست ايقات على ممتاتون نقارتشن لبسين الزو مكينة وستك اي رشالك او بيروهيدكو يساووچون فوتو كتقبايا يوبوالا اندام مالاك اتشو سوك مرة جميع قبلين سوغار دوالكو إيميلي ما در قلن فوتو تملكتو ما مرجاك أبلي كالكو تبوهالا يولدتون سووش فوتو يلاك كلت لكن دالوني موقو هاساب جنك اللاتين ودارين لالا ما درك كراسي قارتاك قلكو جناك آتين كاسل كيوست قونت انسك أدرو يجيوين أبارون فوتو عبري لاك كلت ماليسو دوالا لنينا اندي اين سو يكو كازيبا في تأيك أشي نبر اوك ألو تش أماري مرجع فلك بغارو هيد قالكوت سويو باقلس كتا مزقبو مرجع غالي يتدبك مرجع اللولة مالتنا بغارو هيد من البابالو سلكون زاقتشو كمبيتر بيتو استفزز بيجي كارو ياسو رجلوت ياند جنبر كستاتي هون ويتشرفو تشرفو يتقاتو لندو يكو ييلوود قال عاليان بهيواتو كبار كستات اندامي ودوتن ماتقاتي اللي نزرت سوس متو سلسا ديگريك ايروال ياباتي انقدوش لمتلات ياباتي موتنا يا اناتي عيني سر مدفر باكي نبر ياباك التنسسين كزيرو متو لمدرس لكو تقري ميتاكت كيزي عباتي متبدد جاتش اللي تملال شيكستاتون باج انقلاتي سيالو عندك انبال ساكو قدر يجنتين هولو اني انا واندمي اناتنا اباتن دليل لنباس سبكون قدر هولو عمر الريت قلتشي عمر الريلات أفاتشو سون ماتيت ألات شارج دول سيف لجرق عنوان يون دمزنان يهون عين متاسقين يون قنزب اندقى بيكا مقتاري كآمتات بفيت يا سيف لجقالا سيك ألايتشي زغننون ينبر اندي تينة تستدارك بتادقنو بيين فرجي باطلو كأن باك أن
بتنش بتنش وسجاته كأج أنو جاب ساي بولو لي ستة ملام ملي ميسلجن قلاث نورين ينعرفه يعني تاكسي بره لي تلت في بياسا مكسيكو يمر جزي بقول بتي تكبركو تراس كباريوم شوفيروم كزاق أم دفيت عيتوين بمايكو يكبرين عيين تقاهي سيان الدنيو جيم ماغين يوغن زبقن كيداني جين اندم فلقو يمانور اللي نعن نبرا يا سو ييسد أنين بيزنس كارد يما يكود تاريه الجزي كاشوت والا دوال كلت سو يو دلالان لياسك التاريه يتشالين بوتا انكوان لندن اينا توكا تنش كفلاقر لما تأسيت كارتو يفرنج فيلم ستيلات دقش كتاميم كاللالا يمسلني كتما وست أنين انيالي يماناوي سو ييت أباكي مهمو متابك ودهك نبرا سو يو يقادا في تاناشي ميسارار ووفا فيني أباك لوچو سيتو چندي هونو كا مفلغو عند درزن سيتن دي تبقو مفلغو غريق قبال بسرات قبيل كا اللو بيتو بولي لمدرس باراس مكين هنه باسر سيت أباكي بهولت وانداد جابي مكتبت اين النتو يتاقنا ينكن زرزرون بزم سينا قرين سو يو بيتي زون هيدا يا بيتو صفات النووت بيتا منقس تراسو اندزين اسلا لمن مسل چنقلاتو استيلا يا اترو برقابت جاو واندو لت أباكي وش سينورو بترفو سوف كوتنا ميني قردي لبسو بلبس كوتي منتشاك شاميزنا جنس سوري يميه الشماككو يميه مامرو سيتو سيك أبابلو بزو كوري دارنا كفلو تشالفن عندن يو بيرو يمي مسل كفلا درسو سيتو تشمنا البات كولتو جيها بشادلو ساو يو فيتو كامنت آتو يتنسا يسو قودا سيو نتش شامي مسل فيتي اللو عربنا جنك الله تولي باكين تيتا سارة شاربنا قرادرقو اندوتا تينتا كميس لبسول كدلالو غار باربينيا سينغاغرو اندالو ددين يستاوكبتال كغرس كراسي بماطاطال يايين قطي مسله نغر ينطاطال دلالو شنطون غترو يكراكرال سايغوبن عينين كسويو ود دلالو ياقلچالشكو ساي كيت متى يالالكوت يهونه طباقي مسلي كجربيس علىس بجو قولفانقون ود ليا نسي انرسو چقچقاچون قطالو دمنبسين يهونه يالو سايغوبن بكأني جي أنك أني نجنت أمزجي بقراجي فريون أقوم كت نجنت أمزجي ودفيت سدفونه هنا بلي فتارو تراما مهوني أوك كت سو يوم منهم مات تلاين اسمك أنك إيجنك اللاتون نك أنك أزيد رسالام نبير عند لكو يامد قلن يلبس سلبسو يلبس كت بانت اللي تتن شيك أروكا مهون لفاسي كي ميقازو تنبق أزو أزرون دميو دي يزورين سيقرم نمي مدن نوسو سراو تبق أنو عليكم داغو هين بتاش نغير اغل دمي اندر مجالي دم الفلغم سرون بيجي لبسون اند قير يوسادين كفريجي يا راسي لبس سقير اهونم انرسو اند چقچق يالو ري ساوري سمانيال دلالو بوحالا سيغوي لمي كفلو طرقم يالا غنزب مو شنطو گترو اند قطر سيكراكر ينبرو سويو سرون الفلغم بمالتي تنادو مهونوم بوحالا سمو ماندون كو قالچ بلو نبار يدنفو سنوت عدالهلو دموزم سينغرين تأجن دات التاسو قلباتين يازي جنن ديو قبين سلال فلوك ومقدر دارين دي تاوك اللي يمسارا كونن يانن قميسار لبسن سوري كاتدر رقلين يسارا اللو داقمو قوي سيدو تشو سقرات شو مانسات بينور باتشو بس زاق قميسان ديث نوم يونت سو يو بسيت يمكبب لكبت سلال لبتن جي اهو نواني ووت عدي ساابوست اندي تكبب مياسكير سقات نورو بادرو ياب تاب نغير برونا يميت لبت بيسي چنكونو آلين كاكانات بوهالا سور بي مالباس اندا تفكادا اللي نگرن ينسرون جمركو جمركو اندو عزار اللي كاسو يو تباك يوشگار إلاما تفتنجي مجمرا سامون بيه ربت برد تباك يكادر رقين بوهالا كاغارو تشيسيو تابادو بيت كفلوش تاباكي كونكو بوالا كاكيدانغا يتشالا بيت تاكرايتان منور كجمارن بوالا يقلت بتويت كاسقبوت بوالا يونا قزي دلالو سيمت أبار تاباكي مهونين سي انشي كنزي ساعت سيتوش غا يوالش زاري برلينش دي آتماري مدي مدو جيني هلما كابد ايني بتاك امشو سنتا غار يتش نبر يانشي تلي يلو دي هيني هلما درو سيلين اسكن زانك اندرس زوري ايهون يالون علامات اني قبوي اتماري مو يالين ينجي سيتوچو كانيغا جزي نوراتشو ما يعورو ينوراتشو مين نرسو اينات عرادة سلال نبرك تزم مالالاتشو بزا لايكو لكتاقشو تشيبكو عنقوالي قبابا دلالو كيدا بوالانو تا
كانيو تشي كلهم سيتوش بالماكيني مونا تشو مستر انيك اربس راجا ماري موني سيان النرسو مكا مساتشو موني تجلت اللي اسكا زانك اندرس سيتن ناتن ويم دنجلن نان اسبيو يوم موك فالونا نغرون اسبيو زاقن ناني سيتن ناتن ساسب تزيميلي ماري فلايك اميسو تغلوي تنياتشن ناتي نات سيتو تشم زاقن ناني سيتن ناتيم زاقن ناني لو تعلم دوت ايت مالا الكوات لزان ساعت كمكينون ما سيتو تشو سيزو كمياتشو ود دسل كوتشنا سيادرغو كمياتشو زهنات مورسانات عموش فلي يكدو سيتن ناتين كبر ماستبك مردكو بيهي ربت برلي مقومون قد الكوبت عدي ساوبا انداد دك كوبت كفلاقر بغلبتي بتشم مكبر بيت هاقر على مهون كرفدن بيون او كيلو كان يا سفر يا باتي قدو السفر بكيو تشين عجبه جي تلاتين عدابا يتشي لم تابيين دم مقرو يسلطان شلماتا تشون اميات تاتمو يا باتين قدو تبران كوب تشين دم مالقد لا تشو او كيلو هلوم ناقر كبادن دوني او وكوت انقوانان ايقارتو قد ارسي متا منستير مولوسو زمدينو انيا بيتي متا ايالي مبت ارق او يكارات يسلطان ياتشن انقوان يا منسترو بيت ساما يهون مدر كالا موكو بيت سابو تنقوان يالي مكنات يما يغنيت اروق سو موهم سر ردانو كا اگر يسوت اگر لاتشو اللو بي سمزر زراتشو نيز افقواتشو انا سماتشو ان موك تالشل بملك كتشن كالاتو يست امزاق قبقواتشو ساووش وانو انووشو ازيو عدي ساباتشو واشمو سينورو يتك أروت يتندالو علاوك بچا مان ناتشوون ماغنيت تنشي ماستو شايلي سماتشوون صفون دميازك اللالن دالو ناقبتون يال بيك أنوغن ودبيتي سقابا ياتشين بمت تشاشت بزاتك ألمانيك أيارش ماستو شادب ترقالتشي بنورو دفاك أنات ألاتو تشين اندار رساستاو سباتالو كأنون جي ميرزمو اسكدمي مالك أدرسن بيزاقاي نرسون سالاقين اندام مالموت لاراسي بيك أنون أقروالو هلميل لما الساكت بك ألن هلم مالتي أقراماتشو يولا ما الساكات اسكمنن تقدي مثلك مولات علامة مقدلن بيون هلم أيدل عدي سابالي قوبز اللامي تقوشنا عند نفاسي فتنكو كارات استمون بچون دمائي بك أن يوك يلو عدي سابالي كمنم نقربالي النزي سوستو ويم كسوستو عندو يلو آق أمالو هابت سلطان النازلنا كسوستو بتكيتون بيون تسفيلين هابت يميلو لي بيهون انديت يميلونج اسكدر سبت درس اكدو عالنا بارنيو منم ماينة تيك ابتات من يوت سلا نبارن يما غن يون غنزب لكي دان اسفل لغوال يميلون نگر كما موالاتي ترفنين اسكم متعلو غون لغون مكينة من دات ممارنا كسبات تنيا كفليتو كوت تمرت امارنيا كما مببنا مسارتاو يهيساب سليت كمسرات يما يشاقر بمهونو بيانس مسارتاو يتكنولوجي ترفاتو تشل متاكم يمناس چلنو قتل مغابيت سو يون تكت يهوتي لناج فرابيت دج كمكت ترباتو قنات يكارون بيون يماتا تمرت بيت قبو ولو سيت أفابين كيدان أبيت بيت يسترنان يال لامت كسب دستور دلالون دالو سو يوب عجب كمير لكفتو جي هاگر است بنبرا بتكيزي عندم ما يدلم ليات اقو جوك بلي تناقرو سوال سموهم كزيبو هالا يهون اكن دوباي تلق سب سبا منورون انا ازا سيد هابتنا قلبتن ما سايد سلمي فلق ولات جنن ما اسكتلون دم هير تناقرن ፓስፖርትን ኮንስላል ነበርኝ በሰውየው ጉዳይ አስፈጻሚዎች በኩል ያለቀጠሩ ፓስፖርት ያልቆ ለመጀመሪያ ጊዜ በሰውየው የጎል አውሮፕላን ተሳፈርኩ ይሄን ጊዜ የግድ ቀሚስ መልበስ እንዳለብኝ ሲነገረኝ ከሀገር የመውጣት ጉጉቱ ስለበለጠብኝ ተስማሙ ለመጀመሪያ ጊዜ ለረጅም ቀናት ከኪዳን ተለይቼ ቆየሁበት ጊዜ ስለነበር ትቼው መሄዱ ሐሳቤን ለመቀየር እስኪፈታተነኝ ከብዶኝ ነበር የሚከፈለኝ ብር ብዙ ማድረግ የሚያስችለኝ በመሆኑ ከኪዳን ጋር ተነጋግረን አቤት የምታገዘው ሰራተኛ ቀጥሬለት ሄድኩኝ እስከዛ ሰዓት ድረስ ሰውየው ምን ይስራ ምን ይኖረው ለምን ኢትዮጵያ ይኖራል የማወቅ ፍላጎት ኖሮኝ የማያውቅ የግል አውሮፕላን እንዳለው ሳውቅ ግን የገቢ ምንጭን የማወቅ ፍላጎት ኖረኝ ዱባይ ሰነደርስ የአንድ ምግባቸው ዋጋ ያኔን የወር ደሞዝ የሚሆን ሆቴል ብቻውን ያዘው እስኪመስል አንድ ፍሎር ላይ ሰፈረ አስተናጋጆቹ መሪት በግንባራቸው ሊነኩ ሲቀራቸው ሰግደው ነው ሰላምታ የሚያቀርቡለት ሰውየው በሀብቱ የተፈራና የተከበረ ልጥጥ ነው የተለያዩ ሀገራት ላይ ለቁጥር የታከቱ ንብረቶችና ኢንቨስትመንቶች ባለቤት ነው
بارب هاگرات است تلاق اتواله یه نداش کمپانی است تلاق استو که لو باره سلت آنو چولوی مشکو دکو دلت سمهون سب سوار داره سیگا باست آلکو عدی سا وای مینورو هاگری تواله اینوست مار رک فرلگو یه تو به منگست منگدون سلالاک اللللت اگر منگدون بسی تو چاچن یه تزنان نانو گباوت امیلو یه زنگ ارماتا اندن یاو ناکم ویم هابت نگم باتن دمشل ارگت این یهون کو سب سا وام لی انی کوچ تباک اینه برکو یه تک امسوت ناچو عبرو تا داراشی گبوت یه زنگ ان یه میزا گنن ننین سیتن نتی لماسه بتنشو گربه بیاله لبنوری بیهونم حسابو لنفتسم اروک ادبهون یاسب کو بمیکد الوماتا ادلو یبگات امی بچاک استوتونه ساویو یولت تنیان کن سب سواج ارسو هوتیلو کار رفه بوهالا وکالو تاغلو کبده یعنی انچ ابمرو سمنت سیتن نا هولت تت ابدالو انداز کتلو یتک اروت منن دمیت ابکون اینجا هوتیلو ستسیت ابکون دیکو یاس درگو دا کسر کسرو تولت اولی امیل تزازون امی کبلن امی اکبل آند سیایوت گزو فیمی مسل سیشلت علت بچه لیم میکل سو یه کسر کسر وای لیوم کافیت آرات ولت تکون یه تک ارنو که حالا هونن کوتیل وقت تن تنشن دهیدن سو به بزابت کردنا مینی باس کمی مثل زگ مکینوست آن دن در سویل بس بالا هفتی می مثل دکور سویی یه سامای سب باری به میکا کلوس دست به حالا لی نیجریان مهونه چون یا بو کچو گندوش تجبور رده ینیان سویه یاد جبنو ان اینچ امرو ودش گوت اچن اجاچن لکن گماشو چاچنم سو گوت چو ریده کنه ینیان سویه اندن نرگا گامل کتستون که سویو گار بودا جننت سلام تبابلو یه سویو امت اباکیوچ که نیاگر تدوال که گولتو یاو رو مگوازیزو داو کالشن دی سیلین آو کالو با اندی ساعت است به فکر نبود است که تا کف کوبته بیت سبیک کف است آسود تو، یهودی نمیسک اگلو سونو. مالت به فلگم، انکان کزیم کزام کارمین نه، بس دستور کسیت آنوگار تمریم کولات تف به تاربینی کردو، یه راسو آماری انکان یه همه مینی هل گلچ کالیلو. کف سون، بیه بچرلف کت. کزام به حالاگن لس آتات مرگاگات سکیکتین سون نتی مریت تفه. فیتیس که استاوک بددرس یا لفه هلو مدگات اله قطع اندادیس بدم سری کدامی گار تزواوره ابید درسن موچ اساتی درسو لود اصر لیلو چونت اباک اچاسو تطو بچه لیاورن اندمی فلگ نگرین که تزازو چی منم ماینس نگر آورتن سلمان نوک گریان این تک امت کن من ادرگوش نینه دیموت ملک تیش کنی وزلو آلی بله جنتی ولادو چینی سات انسانم آل کوت بده فنم لاتش کفکری ایلال بکلم خواصی برکات بله فسانی گونه صفال آله لعنتی هون دراسی تنگر و ملیت و میشگران نگاجر کت الله رجو دفرت شیست او کل موت هنس کاله مفراتی می دفرو وستوی میگه فوت علاشان نه یارک جزو بگ علیال لوسون فکر نه تصفال بونی ملاس و فرینو نگانی فرال مات آتنی فرال موت هنی فرال بلیم دو بچه اگنی شود فراتن دالون است او کل یالو بد که کلیگ باین کبزوگی زی و حالا بگ علم علاشان گفترو لک اومی علاق کرد کبته وسانی لیسیا کومینو یه ناجندان سچه ایر لام کسوجار که کی دانگارن کانی مگار رو بالا مهون زممال کو. بذش باکم سویو یه بیتو بالا بیتنو. کازی بالا تا دگاه گامی گزیل تگدا تا میشلم بتهی. اند پروفیشنال تباقی یه گلسه میشن وتش. سرعت بالا مال کل متهیت مکری. اهلین اند تازه نگر. تزهور لو تکراتی سپتوت یه بیتو بالا بیتی میرانو. یا اقوال مالتنو. ملل تارو یه نوگنم تسبیو. سیلین لامن وین اندیثین یک اندت یک اینجا لسه کوبه. اگر لالو یال کوچک بیه مهونم کارشو کنی سمت. یهونه یه فیز نگر. آشم یه میراینت نگر ساد قبلو. آتشوکی بکالمیت آفتو سویو سیسکای یه میت دلسی نورشی نو.
كجدل شو ما قلق قل شو تياكيو سنت عمتات تسك اي تشال سنت عمتات باسب شو كوتر همم تسمتو شال لا عمتات يتسك اي شو سك اي بسو كسبتا يموت يكا كسل دي يدنال بلش تسبلش قدل شو كذاس ادمي لك كشن سربيت تماك يالش ملش بيوتي يالم دستاشنك عمتوش بموتوم دستاشنك عمتوش هي فتنو بلش تسبلش قالاتو چون رگا بلو اميو رابت لزا لبوك اسك ازان ناكفو مونو نحساب بكبتال يهل قبباين لامنن اندميك اساس سرينيانو سياو روغن اوناتن باقال اسواف ليت تتقفضالش باقال انساسب يما سبين ابرو مقدالن انجي باقال اني تشمون مونا نارك اصب بيتالوغ سياتو قوسو يو فزون توتن ناسا كيتا كاگن يهولو غار جواتا ودارنو يمسلو كسيت غار تايزو كالو سدنتو جي بيتو انقداد افتو يمياوك چهر سورو بيكو نماسو ندفرتي اكرتي الدرق اللي ينا انتا بتون من تادر قال بيتا سبن هيواتن بيتهن لجنتن اك امان سو من تادر قال بدقامي سلا دفرتي اكرتا دكمتو ما جنيتن كزا دكمتو كاوكش والا بدكمتو جافتش يميو دون اگر عند باند منطق لك باقومو يالن بجيب مريه ترا بطرا تعطو تون قوصلو درقو تشالا نشيل كندون قوية تبلش مولو جون كزي للانيو اجو تن تعطو تش كند مولو جيا درقش اكالون اندامك تف مالتنا قدين يبلو سكلمنش ويم راسو لما قدل سكيوسن يالون ماساتات سیلی تنگگرون یان دندان دردی تجبرو تندم میکنه. بهت کل اندیگا ونی فلگی مثل واریم به ملک تاجون عصرگد عصرده. آور رو یه چکانیت جهون واری یاور راسه. یه لذت کیک سلامه قرصاین تیل لچ آتندم میاره. کالاتو چون به فکر نمیلاسوله یه مشمولم ملاچو. لهونه کسبت. ات اگه و مهونین هلو فرود. ملش شفراتي راسي مواساكي منج اني كارسو بامن تشيين بتان عقرونا قر تسبي باك قلن السو باقلس ومن قر جنك اللاتي وسك اللات تاتمو وكو مكرر له اردازين كفلكش متأيك وشان متبك بش سلاسو يوم مالك متفلقو نقر كالي اقرو زي قال مونين آتي اللوم بوتا عينا لي يمياس فلقش جنزب ويم فاسيليتي منم جهون اونيتنو لم لتردين فلك ترتاريم مگرامم چرف ادرگون يتايكو طياقي نبه فتس يزابا دسالين باكش يتصافو حگوچ لهولم سو اكل فتا يسطو ولبتنچن ياشول لكالو انداندي سيلن يكتمو بلطا بلطنت بزوم يالزلقو لبي امنو ويم دكمتين اگينتوبنيال አመስግኘው ስለሰውየው ሊጠቅመኝ የሚችል መረጃ ምንም ቢሆን እርዳታው እንደምፈልግ ነገርየው አቋራጭ መንገድ በማግኘቴ ተደስቼ ሳልጨርስ በመትኩ ከኔ የሚፈልገው ነገር መኖሩን ነገረኝ በጀልነቴ ብግን ያልኩት ሰውየው እነተኛ ማንነቱን በግልጽ አሳይቶኝ እንኳን የሚቀጠለው ጥያቄ ከደግልብ የመነጨ እንደሚሆን መጠበቄ ልክልከኛ ነገር ያወራ ይመስል لك كزاقا يان ورقة تاقبين يندامالس نگر قلالا درقو عند كيتين يو عربها گرندوني مالاقو عزوترو اسو غيمي مات اسو يسلمي قوامت اللي كارسو غاربا متنيات ولتون اند كافلو نگاري بتج عمواري سو يو يمفلقوني ميادر قلين حابتان مهونا كالبت لهونا ديقا منم يملوك على راسو تاقرو زم بي اندهونا معات سايو قويو تنشكو يجيغن كافي كوت اوالي سستنجي مواري اورو على درقوم وندالو الدم كوندقار متنياتالو الدم سيت مونين ارسو هس آنو نينو الناتين ايني سر سيد افروات ايوت ندامان نيو عمود اسيت هال لسمي تارد لميالي ساسوو راسو تزيم متلين الناتينات يزاقن نينيال منم نگاري كارال انجا على درقوم يالكوت انديازن اللينينو اندير ردينينو لوات سيفلق مولو سوني مات امدبت مالا عندي زي يدر لينينو مناسب بين دون علوك
كزي هولو است اسو بادفن يتسمو ليلانو جينو هيسا چراش وندالو كم يالشنو كمالتو عينو چو سونتي لي بمك الو ترمس امسو بد ام يك اففين تانس جي يك امكو او منو سلو منم دنك افسايلو كزانيو سو يگاري متنيات حسابون اندك ايارة لك اني تسمامو يمسل النابة متكو كأرسو غار اندتانيانا كفالكو يمولو سون جنجلات كسونتو قورتو اندميا متقالينا غاري مارت بك ابامنم يمان نقبابا يتالي ايقو انكو ايمن نورا سووك مونات شنانسي غابين تنس جيو دابي تهيدكو يورروتن السما كزانك امبوالا بافو منم باين ناقرم استيتو تك ايارة عينو تشم سينك ارسيافة تبينك ودين يساك كتنيال تستكاكي يمك اميك كتنيال كاك انات والا هون بلو الزابي تندني دادر رغانا بسي توجو فانتا مولسون دي متات ايك مولسو كاندت اباك يغارمتو بوداش سلام تا ماشق عبت ايو الزابت اينات سلام بلو تاك امتا زلش اناكي و اناكي يميلانين سميدين تاقوطا تريكمكو هون بلو السو فالهاج قراج مونو لياسا ين يادر رغونا غرندون يستاوك بتال بيجت أتامي مايك أنا مارنيا يورا بعينو أنينيت أنال. مولس أوقاتو سيد يزيني هالك ألال نبر بتشاولو زمالة. لسام من تات براسي من قد مرة جالا جيني داكركو. ليلوك أرتو تفرا بيتون كوان دنغتي وني ساعت نون جميمت أو ما نمسو يميمت أبتن ساعت هاوك. دنغت الدلين يهون يبا جينيون كوان تباك ألو. كزاقن ياسيت أنسو يياك أبالين هاسب مستيك أسبك أسماء دقونا وكوي باقي نيوت عقاد عمي لقر لو على مفلقي قبوي قد جبي أسبي ما سري كان نبسو فلقو عالو يزان كان عبرو تي نبرو تنسماتشون يمالاك عطشون جمرو مرة جيسة تنجل اندوم مسومج الرشالين وماموت يلبت يمين هونه ليهون يمايش الكجاتي مسلين يل قن ما سماك وماك عطي جنن ديت علوك اشي عالكوين تقبي من نجر كاليلو بزول فاتبو هالا نجر جن بكر ميا ماغنيون نجر بزرزر موقع فلقالو كبرين شجي بكر شمت كوبت كاسب كوت بالي نجروش كاللو لينينا يمياس فلقاي نجر هلو نوري اني جن قود دالكو لك أنا أراسي وشي بجي تسمع متشي تنجو سيهون ندناتي يتدفر كوين السمي التسموي بأنباي مالات كوينت مكوشة شون أبي يقزا سونتي يهون أبو تاسك أمتجو منك أساكس بشي لسنجي يهي يوست إنشوات لالم اسمات بانك قابت أبا سيرام مغونغون هون سري كرد أبايك أرما بس بسنا أوالو بكفات تتأمكو تنقول أسرالو أفتالو دقاقم ميركسكو دقاقم ميراسين رسو مولوسون اندي ودن يارجوار اللم يقبوت هجو باي يازبت يمجم مري مقدل اني فلقو سونيني اندي اقوان ياسقد الجونجي عبزان يوبال سلطان عندي هون دكمت وي عندي هون قوشاشي مولوال وي باميستو ليسي ماقت وي بهاقر ليسي ماقت بچيونا من رجيك جنب بتال مولوسو أسلفان جراش من ماقنات كبيره بزانا داز مادوسم جمريازات جون براتو جنا كهاقر يزرفات جو حبتو جن واسفراري ليهونو بيچلو بك اللالو بغنزب هاي المرجو جون دراشات جون مستفاتي جلال يراقو جفرابيتوس بغوارو تشلوك لكو يميقابو تنبالي سلطانات بك اللالو بسيتو جمعات مريش جالت السوغن كسيت قارم بفتسو منم ماينت نكيكي ليلو هونو تاقيني من البات بيتو يسو سلونا سراتن يوچو باللو بات ملكس كسلم ما يفلقنو بلان أصاب بحساو تسمه مونجي حساو نميا منجو عالك اينو بيتو يمد سراوان سراتن يازنات جراشن دوم بابا قوار راقو تيمي التاوك كاليولا يزنبون الشبل قربلو يميوت قلت هزبي السلة فسونو الجودة مستقو سنك قرب كسنت ملامت تنالفات والا ما نمسو غاري ما يسمى
ማንም ሰው የማይገምተው ይሄን የመሰለ ብልግና አቤቱ ሸሽጎ እንደሚኖር ደረስንበት ያሳደገው ከገጠር ያመጣው አቤት አብሮት የሚኖር ዘመድ አለ ደፍሮት አሁንም እያስገደደው ያዋልጓል ከዚህ ሰውዬ ጋር መዋል ከጀመርኩ በኋላ ብዙ ለጆሮ የሚሰቀጥጡ ብልግናዎችን ሰምቻለሁ እኮ ይሄ ግን ወደር የማይገኝለት ነበር ከብዙ ሙከራ በኋላ ብልግናውን ቀረጽን ለዘመናት የናፈኩት ቀን ተከሰተና ፊት ለፊት ተገናኘ ውርደቱ እጄ ላይ እንዳለ ስነግረው ፊቱን ማየት ለቀናት ሲያቀበጠብጠኝ ነበር እዛው የራቁ ጭፈራ ቤቱ ካለቀይ ጋር ሄደን እሱ ሲመጣ እንዲጎበኘው መልእክት አስቀመጠ እዚህ ጋር የማይገባኝ አለቀይ በእኔ በቀል የሚሰክረው ጉዱ ነበር ልክ መጥቶ እንደተቀመጠ ሜላ ትባላለሁ ወይም ደግሞ አባቴ ባወጣልኝ ስም አምሳል አልኩትና የአባቴን ማንነት ቀይንና የዛን ቀን ተፈጥሮ የነበረውን ሳላዛንፍ ነገርኩት ምንም ታክል የጸጸት ስሜት ሽቦ ባላለው አነጋገር ጦርነት ነው የገጠምነው ለሰማችሁ አልነበረ የሚመጣ ነው እንኳን አንቺ ማን እንደሆንሽ አባትሽንም አላስታውሰውም ሲለኝ እሱን ለመበቀል የሄድኩት መንገድ ልክ ነው ብዬ አመንኩ ቪዲዮውን ላኩለትና ምንም ከማሰቡ በፊት አንድ ቅጂ አለቀይ ጋር ሌላ ቅጂ ተቀባብሎ ሌላ ሰው ጋር መኖሩን ነገርኩት አንድ ነገር ሊያደርገኝ ቢያስብ መረጃውን ከማውጣት እንደማያግደው ሲያውቅ ተሰበሰበ እሺ ምንድን ፈልጊው ምን ያህል ብሎ ራሴን የሸጥኩበትን በቀሌን በገንዘብ ተመነብኝ ገንዘብ አይደለም የምፈልገው እንድታገባኝ ነው የምፈልገው ስለው በቁሙ ቃዥ ጥል ነው እንዲ ያሸው አንቺ ጤነኛሽ ለመሆኑ ሲላለቄ በውል ካፋ አማርኛ ቅልብ አድርጎ እውነቷ ነው ቀል የለም አለው ምን አስበሽ ነው አታስብ ጠዋት ከእንቅልፋችን አንድ ላይ ተነስተን ደናድርሽ ደናድርክ የምንባባል ቁርስ አንድ ላይ የምንበላ ሰዎች አንሆንም አንድ ቤትም አንኖርም ሚዲያዎች የሚዘግቡት ሰርግ ደግሰን እንገባለን አብረን አንኖርም እንጂ የትም ቦታ ስትሄድ እጄን እጅህ ውስጥ ሻጥ አድርገህ ትሄዳለህ ከዚያ የቀረውን እያየን እንመካከራለን ውሳኔን እንድታሳውቀኝ ለሁለቀን እንድታስብበት ሰጥቼያለሁ ያው አማራጭ የምትለውን በሙሉ አይተህ እንደማያዋጣ ትደርስበታለህ ተወራጭ ተወጣ እንደምገምተው አማራጭ ሊሆን ይችላል ብሎ የሚያስበውን ሁሉ አስቧል ጉዱን ለማንም እንደማያዋየው ግልጽ ነው ቪዲዮ ቢወጣ በመድፈር ወንጀል ብቻ አይደለም የሚከሰሰው በፍቅር ከፍ አድርጎ የሰቀለው ራሱ ህዝብ በድንጋይ ወግሮ እንደሚገድለው ያውቃል ሰው ገደለ ሀገር ከዳ ሰረቀ ምንም ቢባል አረ ምንም ጥፋት ቢሆን ይታለፍለታል ይሄን ገና ያልፉለት በሁለተኛው ቀን መስማማቱን ላከብኝ በአደባባይ ሀገር ጉድ ያሰኘ ሰርግ ደግሶ አገባኝ ኪዳን ዩኒቨርሲቲ ገብቶ ነበር ማንን እንደማገባ ሲያውቅ ለብዙ ሳምንታት አኩርፎኝ ነበር ተጋባን እንጂ አብረን አንኖርም ነበር በአደባባይ እሱ የሚገኝባቸው ቦታዎች እገኛለሁ በዚህ አጋጣሚ ከባለስልጣኑ ማህበረሰብ ጋር የመቀላቀል እድል ኖረኝም አይደል ሳይወድ በግዱ እየገለፈጠ ሚስቴን ተዋወቁልኝ ይላል ሰዎቹን ማጥናት ተጨማሪ ስራ የሆነ መጀመሪያ ስራ የነበረው ሌሎቹን የአባቴን ገዳዮች ራሱ እንዲነግረኝ ማድረግ ነው የድሮ አብሮ አደጎቹ ጋር ሁሉ ደውሎ የዛን ቀን አብሮት የነበሩትን አጣራ የምፈልገው አንድ እሱን ሁለት እናቴ ስትደፈር መሳሪያ ይዞ ቆሞ የነበረውን ሶስት የአባቴን ሬሳ ተሻግሮት ያለፈውን አራት እኔ በመልክም በስምም የማላውቀው አባቴ ላይ የተኩሰው ሰውዬ አባቴ ላይ የተኩሰውን ሰውዬ እራሱ ሙሉ ሰው እንዲገድለው አደረግኩ ተጨማሪ ወንጀልም እንደ ማስረጃ ለመያዝ ሰውዬው ባልታወቁ ሰዎች ተገድለው ተገኙ ተብሎ ተቀበረ የአባቴን ሬሳ ተሻግሮት ያለፈው ኮቴውን ብቻ የማስታውሰው ሰውዬ ከልጅነት ቀዬ አለፍ ብሎ ያለች ሰፋ ያለች ከተማ ውስጥ ሹም ሆኖ ነበር የሚሰራው እሱን ጸጥ ለማድረግ ግርግር አላስፈለገም ነበር እናቴ ስትደፈር መሳሪያ ይዞ ቆሞ ሲያየት የነበረውን ሰውዬ ለራሴ ቆጥቤ ያስቀመጥኩት
يقو يك أنك أنا نسيتك خوش بالك وتريه ميدانك جد وهنيو يتسلب دنزو زي هون مدة يالموتم هياو يالهونم دنزو زونه بهل داربوچو دنانو بلو أنيني تأكونيال أرا دنانو بهل أتشوال كاروالك إيقار الزيقا تفاتان عندان ديونا نقر سفلق داول اللي تالو يمي فلقونا نقر سينوري داول اللي نيال لأس فلقون يمي شلو قول فساقوچن ما قول لفاتان قولي تاكومين يسونو وسين سلطان لأيالو ساقوچن قوشاشا مياز الزينة تبلاي كارسو يتشالي لمن رجاك ربين ببركوت أني نببركو مكنياتهم يكفتن يا بالي سلطان مستنن يا يتاززوني كاروال يدس سالين كوتش عقر بالي هاك تقار تشاركو يورك أما الدني تقن يبتن مريت لا أبا بالمات عندها قر هكتار يتفرار رمبتن كسووتشو قارين ببرون كونفرانس يمياسي فيديو جمريا كبالين راسونو بزيوكتنا بزو كفاتوچن بزو تانكولوچن كزام زاري مرجان دياك بلن يمك أبك أنساوين جامرو بزو ساوكوچن يووكوت كاقون نتبا في تحيواتي عن نبارن يمسل يمهير بات ويمسارو تفاين كانو عالق قفا بلون امو غاري جي تفتارون عند باندنا قريت راسو جيزو عاليدا ودا كتاما تمدلش إدقا قمي بدابول اللي تسلقو أي سارا اندي باندقا ساك اينام تسفينم يزو بين إبسين ميلو منك أنون دي لبين لراسي سالس كاري ستوت منك أن لينو عالمي برسوست إتاترو مالك أساماري كزارق مو شنفت مسالين ينواتكوت تيمشاش بيتا كريستيان قبو جن قراتا قبو لك زيابير سلون دي تسأليل منادر قلين تبلونو نسأليو توقوت زم بيي لرجم ساعتك أمت جوتو مشاتون نبر بيود دنيا نورو ولاتك أنمولون دم متجنك إياه وقع سلكونات أفافتو يتفاهم يعني متجنك إكر السوسان نفقو أهونم يسلي لنيو أداري ألونا أدار أدري بتقوات مرجعون لكلي مجمري أيوت يقول نتأنا منم يتاليانا قريلو تج أماري مرجع بليج أمرو أني موقعونا سلكون دولكو أنت منم تج أماري مصر جات تاقينيو أنت كوندو يفرنجي في البلاي عندما تيو تحالونا متونا غريلش ميلاتي توب يوستنن مراجوش بمولاي مسنقو تزادمو سو يشي لامنم دبكي للونا قد تونس ينوروال سلام ما تاقون ينوروال يتاقاروتن مراجوش قنا يتشاكوال عالي አይተሻቸው ቢሆን ኖሮ ስለ ሰውዬሽ አትጨቃጨቅኝም ነበር በሚለዛ ስልኩን ዘግቼ የተቀረውን ፎልደር ከፈትኩ ይሄ ውሻ ልጅ አውቀዋለሁ እገለዋለሁ አልኩ ለራሴ ጮክ ብዬ ኮቴን እንደነገሩ ደርቤ መኪና ውስጥ ገብቼ ወደ ክለቡ ነደሁት ሰውነቴን ያጋሮት ወንድ ሊያስገድልኝ ከመሞከሩ በላይ يتشنف قلت سو سلكون زغاقتو مدفاتو لبيل يابدنو يقبوا نبه كدت يوم لمقدل اسكما موكر يدرسا كدتي بلد الويس متو تفرابيتو سكدرس بدو يتكم من ناددو كل بقون نتم يتناددكو نبه منادو اندى درسكو برون برقا قجيس قبو لوترو يميو لبت بيرو داوي تيلا اسو سكيمت عيات ابكو بيتون يتزواوركو ما يتجمركو جانا عرفت سلونا كم ماز أدوس سوتشو جمان ميلة من تنين ما درجوهم ماشي من دادرو سرانو بيجات كتربت وين بيانسي أقل قلوت مزرزر ماستكا كلين وربين يال كوان نوت فرابي تيلك كهيات أفضل إيجابي مياس قينوت بالها بتونا بالسلت أنا تو يميز وتروتشو بدبك أمي كوانوت يسيتو تشو جالانا يمشيت وتأدن زاجس مشناتشو النزي أقل قلوتش كتك أنسو عندما نيومي كتمواج فرابيتوش سكارامي ميراقت بتوالل بچانو ميكارو الزي بيت سنتو اوتات يهابتا من نايوالا هابت مزنان يهونا اللج سنتو اكبرانشت اخودوان مولتا اللج ويم الناتوانا ساكما اللج الزي بيت سنتو اوتات يمي ووتا بسوسوست تزفقوال في اي بي دنبن يامي بالوت كوكين يمي غزو تناتشو شيشان دي سرال لاتشو ازالو كوكين تدوار قياج اسوتات
کیسات چوم تینات چوم آبروی جسات ازی بیت سنتو بالگی به میستولای مقدول سنتو آمیسکین میست ابیت لجوج چانک فال کسالدچ ازیو بیت سنتون بلگن نامه تلامام جی اندت این اند کوتر رو آلو کامولو سوگار تگاب تنتن دشند کویان انگدا وی گردن میچو ابیتو سیمتو ابیتو هیچی اندامیست سبرک انتس بلولیند اتولی ماله تیلم مرکوگیزه نیت آبایی مهونی کردو بد آبایی متاجبی جمع مرکینگیزه اسفل لگی هنون کانال نبره لمن آبایی اندامی اجبو میگوییم تایت هکارونه بستگر بتهیب جنون کان لمايت ورات کم مند آبگ آچو بالسنت آناتگر یتلهای یوکستات نادگسوش لای یا بالی نجک اول فیم تیتیلم مرکوگیزه آنتویم ملو بالسنت آمیست بالوان ستامال دنیلم مرکوگیزه راست این کن نرسون دانداد چو سکوت ریال تایر گس دگشی ابیت اندیکت دمولی مار رگه جم مرکوگیزه یهانی چه فرابیتون بهنیسم اندیازور لینیست در رکوت دارفتن هگرود رد هیدتوک اللالال نبرم تلک اویا گوی من چونو بالسلت آناتوی میمتو تسلون سلم میاموتنو لیلاو چنک اللاتونی مزاور بد گدفو چه فرابیتونو لیلاو نورهن تاوننا بود آسیتوش گل اندامت نگید از اندامت نگید بیاوک اندک ادوس ملاکی میک هزبی کریم ملی مسلال راس متاتی میک اسک کسب بهتر اسمو سراول لمرمد تنش ورات فجبی گن سلام دو کرسو بتشالی اسکوت مکنیتم اینی مولو هایلین تتاک مینجی اندسو دبب بکوش یتچ عوض کنن بهتر فگیزیان نبرم مسارو و داک کانتی که مسکب بالین ترک امیال گنزب به تجمعاری کوچه بیه ارائه نیم مسما بهت گزی سلام میشه تیم ودر کوت. اکادین بهم فلگو من گری یهیده یال مولا لین یان ناتی ستموت مساره از اگزک ایزوبات تراست ابک اینا برادام نیم مدفات نبر. یه مینورو عدی سوا بیونم ازیگ وای میبال مارگم هفت میلو سوال نبره. کامولی سوگارگن بیالاتی میگن این سوگوش بهونم. بیان سی انداد چون فیسبوک پست انداد چو شیر می داره رگو و داجاموش نبرو. هکدی گلز انبر لول تاچنم. اندک ادامه ارتد افاف لمن مسام بلام بلو مول سوندیک ادراو. کزاسی گناهیو اینی واللو بهت مسالم بره. همه چرشون مسام ولت نو. سنج چرس مکینان اینی لشوفر. کزام ما که کتمارکیو سجات چو. ته کلینیا مانن نتی نگریم. ریسون لجبت ایمم تاتن بره کدی. این کاسر گیزه بالای لامولسونه گرروالو. یازین وقت کنیم میامل تبت من گرم مکرون تصفال کرده تبت من بر. بعد ادومه سرعت متن کمی سوتن و دم کی ناتشن سنید مولسول سویو انجال سام موتن. جنسی مثلن راسون اندیکلا کل وای دنگرلون دهونه. علیا مان دهون کوب چالوگ. یه نگرو ملک تقدوا بالای شبوت اسم زیزوتال. مولوش ها اسبو بته در رگونه گرمونو به میکات دربته ملکو سویو مساره سلال تاتا که یستون شگوت موسری میشل بات آقای کاملی کوتون گل تولت نبری کامو حسابو استمر رگل چالون سویو اینی اندیگر لیلت نبر تک ادمن نه سویو زاموته به سویو موت کمازن بهنی علامو موت سی بسات چلایو گرای گابانه بر ادوا بايلای سلال نبری هون هنلی هونو تاثر کو یزینگی زینو اسر بید که مگاری تو آبگ نه نگاری مطفت آغازیت اینجا نبریچ یال هونه نگاری یانه فن نفتش علاف فن آفن ستلاچونو رفتن دتادر گس کبوت استوا اسر بید ولم دوالتچ صفات وات دگمو سیاسرات دگمی هونه گرت کفرالش دگمی کت واتل لامجن مرگی زی بهیوتی سایکب دنیا واره وات سال دبک ات آبگ کوت سات فرد بینی سماچین وردت نکفاتی نمکانی تردد چنی مجمع مرگ قدنیه هونچ. کسوسطور بحاله مرچ اصلا نبرو مولی سو به میکیداو هیدو راس وصفتن. اموم کورات بحاله تفتا کسر بیت وچی قدنیه نتا چن کتلون هبر. ویت اچی بزوم سای کوی آن دبان کست براسو بهتو باندی روک زمدو به نزیون لودمام رویازون 48% اکسیون تقبل کت. هنیم براسی بکی دارن نه به اموز ما در رکوت. یه زنگیزی دنبال ملک کس که بچی سلطانی لگالو که زمانی میاد. بلو فکر کن ابر. دوباره سلطان سه اون دتارا من نیاسو
راسو يميت أبك أو نقر كالليت مونون إجادة قاقمكو ماستوس نبارب يفكر اللنجين دم ما يدرقو قارلو يسلطان فكرو نابسون اسكاما قباري ما يدرسونو كأسباك أسابتون سكبالو عيني إياهيات باياتم قادي جيش كاقرة تفادلو يمي لبات كان بزو نبار كازي بوالاقن هلوم سينوري كاز آن نتي جمرو ينور كلت تلاتو تشيني مقدر هل مسساكا كاسب كوت بالي جنزب الناك أمسي نوري كلهم كاسبك أسد آمون إياد أبي متى يمنو ربيت هالمادة لا راسي سلي يملو من النقر طفين لك كان سببك السكاريوست ودأت الناتين سوو تشوالو سيت الناتين سوو تشوالو الناتي مهون الدلين كار طفيوالو ميستي مهون منقرين زنجد تشوالو كهولو بلايقن سو مهونن قبري كسونت ورجالو كزاما بهيوتي ككيداننا بدأكيتو كاموجي منم نقر فاقاقين ماسبلي لكون كستاتو يدبلال لكو باهلين كزمناين نتيا كلاكالكو بلقنان كتوان نتيا تارسكو من لامن اندام مادر جيتونا بدبين هونكو سيرات قومة بس لامجيلة تبس عبسكوت مولو ساوم جنك اللاتو يتزابواس كي مسلين درس يمي سارو هولو يمي بالا الشبت كاك انو داك اني لقافي وچو موغودة سيك انسا يمي تاچو ساو قطر يبزا جراشون واستكاكلو يمي كاونونا قرق افو الزينات ابلا ايه فرروت متاچي نبر يهوناك انقادلون اراسو اللي قادل يچلال بيه ماسف جمري نبر قل لمن دنو يماركو السن باقو مو قاديو ليلو تشنج عرشي اهون مي تشنفكو عين السميتي مي سامي لامن دنو يهو اللو قوصل النرسون سباك علي ميدن مسلون يال نبار لامن اهون من دادرو يمن يال يادر ركوت كفاتن نابك القياكين اندال من لسا ويم همامين اندال فووسا ياوكم باكفات ماك امارين قدال كبات جنزب قال سيدمر سلطانو ياللوسو كاوك يمالا قنيونا قرتكيت مهون يسرد يمّا يتأسو بزو مسمارو تشنتاسكو كان دوال لرواغر بان دوساني سايق بابو كارتو راسو سنتين التيوال لقبتن بيت اندام اسفراري تتاقمو يمولو ساون الجد امززو مولو سو عيد اللم يمّا يفلقو نساني موسى بيموت راسو كو قد يسقيني جنسو مبّك ألنا كفا داميوست ألنا غر مساري سو يوسي والق بدبك الرسكوت يتكبر بالي تدارنا يلجو تشابات سلوني يكرسكوتن فيديو ساسايو شنتون سوري ولاي لشانو منم مال كربو يمي قرمو بل كزي بالي ملي مات قبلو يهون القبوني يجامت اموالي قونا لاكوما بدب الكاميران دك الرسكوت لأند سوتن في الشبيلنا عند دنبين يابات عباراسون دي فردستن كجوالو هناك لمن تنفش سايل كارتيون ويمين الجراتشوم سووش اندرسو سوساتشو بلت اوباتشو على وكم يكرريلا لمن عالباتي مفلقاتشون سووش يبورنا فيلم ماسك امات الكارنا اسفلقون يمتك امبتك امسكيمات ادرس يمولو سونكك البالا مون تكتلو هزبو بسولي اندي النساسة عقاقا يبزا تقواناتشو يمبالو تنقوان اسفل لامت التولك عكفو ጫዋታው ስለዝናናኝ ብቻ ቆሻሻቸውን እየፈለጉ ሲሸነፉ ማየት የበላይነት ስሜት ስለሚሰጠኝ ወደድኩት ለኔ ቀላል ጫዋታ እንደሆነ ለነሱ አልነበረምና ከሙሉ ሰው ጀርባ ነገር የመቀመረው እኔ መሆኔን ሲያውቁ ሁለት ተቃራኒ ጣላቶች አፈሩ የተወሰኑት ሊያጠፉኝ የሚያደጉ ሲሆኑ የተቀሩት መዝራት የፈለጉትን ክፋታቸውና ወጥመዳቸውን በኔ ተከለለው መከወን የሚፈልጉ ጥቅመኞች አጋት አህሚውን ካገኙ በራሴ ወጥመድ የሚያጠምዱኝ ሰይረኞች ናቸው ሁለቱም ወገን ባይነ ቁራኝ የሚፈራኝና የሚጠላኝ ሰውም ሆንኩኝ ባሉሽ ለሚስቶቻቸው ስለኔ አሞላቸው ሚስቶች ተሰብስበው ስገይን በሉት በውስጣቸው ግን እነርሱ በባላቸው ላይ የሌላቸው ስልጣን እኔ ስላለኝ ቀኑ ተሰብስባ በመንገሽገሽ ስሜን የምትጠራ ለብቻዋ ስትሆን ልታገኝን ትፈልጋለች አንይም ሲሰለችኝ እሱን ሲታከተው አንድ ቀን ቤቱ ሄድኩ ባልገድልህም ሞታ ሊበቃል ልለው ነበር እኮ አከሄዴ ከልቤ በቅቶኝ በቀኝ ካሁን በኋላ የምፈልገውን አግኝቻለሁና በቀሌ በቅቶኛል ትቻለሁ ልለው ነበር እኮ
موتن راسو بعينو يا يمي مثل هزقان ياواب بلد الرسكو بفيت أبيتو ينبرو زمدو إن يعمل رجا كيازن ببتوالا عداري تمرتبيت اندي أسقبو ياسقدركو تأني نبركو يهزقان من سفسفسي زنقجو ينبرو يعني سوريون زك عربي ملسو متابي سهين كمدن قدو مكابت عطارو وكبيو هزقانون ديهد مكالو يهونو ناقر يالقبو يمسيجي ترقاقو هزقانو يقورو بيث لجمهونو نارقاقجي لجون عبابي ودا بيتو ملشي منم اندال تفتار ويم اندال قبو يمسيركو اسكي رقاقان نادن قادو اسكي لقو تبكوت سمت عصب بيمت او تنقركوت اونا تشنو بمنا منشعلو يدوچون كالسيت اشين بمنا منالو يهونا كان حسابشن بتقايريس علي تقالي وچي منم مستمامين يلهم جن هولونم نقرو سجيب بوهالو كزي بوهالا منك ارين بيه كان تقار اكو كلو تشاوتالو جن انيس بمنا منالو ما رجين بلا لتقرلين بتموكرس ما رجين بلا اهونم يلي لا لغا هزان هيوتن دم تبلاش بمنا وقالو سلو كتك امت ابزلو تنسا يزينك انو انداغوا قولار رجو قديو جين لبوليسي ستوت داويت برون الفوسي قابا وانو يجفارا ولا المهال قومي بيتوني يك عنيو نبر ليباينو تشو يتك لج اللجو ودهو على مودة فيتم كمالتو بفيت فيتين ماتنات يزه عليك إلا بنيم بلا بفلك ساعتنو عمت قابا متوتو عالكم يقر لن يدرو فكر انيو اندلاك بي منم فنش اندالي اللي مسيجي يعني فكر أدوه اللي نيم نبر ما تأتي تأبكش نبركو بلو بمقلاق اللي يتنفس ليك فين تتأقي عنقاتونا نكي ودالي عن تلت الكوتنا يقرو عيرو ليسي وراج يقنبارو دام سرسفت ياس أدو ينبرو تهول السيتوج مهيد مقومم توزاق بباتشو سيين قويتا عندو عمتا أقري سر ورقا تلمن ينجمر تنشك أقري لي بييج أكوبات بما بيتي جو تالو اندو بميو الدوتي ونبو الجو لي يمو تالو أرنقوان عن تلتلوت باندت أفي باهري مشاقر نبساك أجا سببي ونبو تال تنشك أقري لي الكوكو اندي مو تايرل اندي تاريا جوكوين دقامي أنا من دفل لغو يدرقوين كفل لغو على النسام بلا عن دقري لي تتعمل تامج ليلان سولة متادق ماريت من بركوكو قرمي تنفاشات روت سيلموسا منوسي يا يوتا السبكو نديت ليهوني بفتسوين ما السب سوال نبركو مكو يدرواني بوهون الجيلة يتشن ديك ايكو يم نبر غناسي مت ازاقتشو نبر هونو لينك اويتون قوان بيون اغريساري تدفات چون سيت اندي تاق بشي تانشات تنشي قب قبال قرن يهيني قم بريد اياه تنبر اهون تاق اير ريلو ويهم لمك اير ايا مكركون مريتو ليلك قكوت سيت ايوه كغري لي تانساج ايه تنكابال للا اصلو سيابك ام مريتو ليكو دي تبيي لامن انداد الرقو بجونتون نگاري خواشهن کی دانه نیستن یه چهار سالو؟ آرکوت. لگن زب بلون دم مادر گاو کارلو. یه گن زب چگری لبید. بکه گل ساده لندی. سلام مت آلاش. عالی اسکازاریان نگویم با ما یا کوت آلاش چان ندفرت. دنگ گذ کو. ودیو کافیک آلا لودا. لتقر لين يسكا مكركك اندرس ودشار لستلين يان لبر ييت اللا هينو عبرهن ينبركو داق موس من الرقينو اسكا مكدلين متالي سلو تانستو ازاو ماريتو ليتك امت انا قومو سيايون ينبرو تنسيتو تشاياتشو ييت اروارات ودوست اقابو كاباتي قطلون دانشا واردين تنش اندون كن دي سماني راسين دتالي ادر رقين سويل كزاري نگه تو جنيالش بفكرش وفوس على لبيت أبكوش بيك أنو ناكشين لفكري من لاشش ولي من دبرودي كزكزك على تم تروري أنت من دونه جالشين كان بكترو
كجيت أتاي بلتم لاباتي اندلج اندسونو يكشف كوبت أنتي غنون دنتي نمنو يكماشي أبرش باس اللف كوتي يان داندو كان تنش بتنش يراس متماماني يشرفش كانشي ليلا سيت اندون دنكوا ما تكوترين يمسلين أبرش كويو مكنياتشين ساتن أغري لورات ستزاكين يتابق عالو مكنياتشين ساتن أغري ستن ملشي كبالشي عالو لانش من مني بفلكش ساتي دي ستن ملشي يمتاقيني اكاش اكل رشاب اللي بيت لينكوا فلاج قراج انشينش انشي عالك عني بارشن نقرين لما تلات بك مكنيات عدل ميه عال ملس كولت كوتيت اكال كوبت تانسو قومي من عندما سوالو كم جن فزجالو السوكا هون هون من تادر كنيالش بلو بساكا كان جيت أبك أنينو يكرتا يهون لو يقبوها من البر عندين دي ساما مرقين مالو كم نبر ساكا مالفة لك يون كن دي مسلين يادر كنيال يكرتا در كلي كالبينو أنت تروسونا بيانس لاني تروسونا ببرك اي قبوها ميالكو يونا فينو مالكوت موتو منغستا ساما يدرسيون بقونو እዚህ ምድር ላይ ሆኖ ይሄን ከኔ አፍ መስማቱ ያወዛገበው አይኑን ጎልጉሎ ያኛል ሙከራም ብትደግሞ የምምር እንዳይመስል ቤቱን ልሸጠው ፈልጋለሁ ህገወጥ ስራውን የምታቆም ከሆነ የእኔን ድርሻ ልሽጠልና የቤት ኪራይ እየከፈልክ ሰራበት አይካልክ ግን ቤቱን ለቀት ውጣለ እኔ ጨርሻለሁ በየ ወጣ ኮጣ በኋላ ያስሚት ተሰማኝ ባዶ የሆነ ስሜት አማልባ ስሜት የምሄድበትን ሳላውቅ የነደው ስዞር ቆይቼ አመሻሽ ላይ አባ መልከ ጻድቅ ያሉበት ቤተክርስቲያን ሄድኩ እግራቸው ላይ ተደፍቼ ማልቀስ ፈልጌ ነበር ኮቴን ከለብረስቼ የለበስኩት እጄ ተጋለጠ ነገር ስለነበረ ሱቅ ገብቼ ነጠላና ሹራብ ደርቤ ቀጠልኩ በሩን አልፌ ቦቴ ጋር ስደርስ አይኔ ከቆቡስ ተጎልጉሎ ሊወጣ ደረሰ አባ የሚቀመጡበት ቦታቸው ላይ ተቀምጠው ጎነት እኔ በሚቀመጥበት ቦታ እግራቸው ስር ተቀምጠው ያወራሉ እግሬ ተወለካከፈብኝና ቆምኩ አየኝ ምንም ቀን እንዳልዘገኝ ልቤ በመከፋት ተቆማጥራ ከጄ ጭብጥ እንዳላሳነሳት መከፋትና ተስፋ መቁረጥ እንዳላሸከመኝ ሁሉ ፈገግ አለ ብዙ ጥያቄዎች ስለርሱ ያብሰለሰልኩ አልነበር قدم تبساتو تشيبت باغينيو يمجو هبت سيمسلين يالنبه تاريا جناسيو انكو هاللقوطا يمهورو ميماسبو ومتفتوين هبان قلبت سمي اسون الجنج ابتشي تاكمتكو يمالالس قدانانو تسلقو يو هبان ده جنان يأتو مايدل يعني مفاسم عقود ديالتشين بلو تانسو الساتو كات اقباتشن كاراكو كدهيك اوشوالا انكو انزم تبابلنال የሆነ በእነዚህ ባልተገናኘንባቸው ቀናት በመካከላችን መራራቅ የተፈጠረ አይነት ስሜት አለ። ቸርባጀሽ አለኝ እኔ ቀድሜ እንደወራ ሲጠብቅ ቆይቶ ቸርኔ ባጁት እሱ ምን ሆኖ እንደዘገኝ ሐሳብ ካብ ተከመረና ሰነድ እንቀፈም ቢብሉኝ የተሰቃዩት ወድሻለሁ ይያለ አንሶላ አብሩኝ ሲጋፈፈ የነበረው ሰው ከመድረቀጽ ላይ ያጠፋኝ ስኪሻ አምርሮ የሚጣለኝ ሰው ሆኖ ማግኘቴ አሁን ወደዚህ የመጣው በብዙ ባዶነት መዋጤ ይሄ ቸር ከተባለ አው ቸር ነው ያጀሁት ማሄድ ነበርብኝ አለኝ እኔ ምንም ሳልጠይቀው ዝም አልኩ አናግሪኝ እንጂ ያለሜ ሲለን ኩርፈንት እጪ ለቀፈይ ማለት ነበር ያሰኘኝ ደጀ ሰላም ሆንኩ እንጂ ምን ልበል መሄድ ኖሮብኝ አልከኝ አይደል? የት ለምን ሄድክብኝ ማለት መብታል? ከመሄድ በፊት ልታሳውቀኝ እንኳን ግድ ያልሰጠ አገባትም ብለከ አይደል? ያስኪደ ነገር ከኔ በላይ ያንተን ትኩረት የሚሻ ነገር ቢሆን አይደል? ሐሳብ አሳቀፈኝ የጠፋ ዝም ከማለት እጪ ምን አቀማልኝ? ሰለው በጣም ስፍስፍ ባለ አስተያየቱን ከተቀመጠበት ተነሳ። እሺ ወይ ተነሽልኝ አለኝ። የት እንጃ ቁጭ ብለ ምናውጋበት ቦታ ሲለኝ ለምንድነው ከተናገረው አርፍተ ነገር የተለየ ይገባኝ ማውጋቱንም አያወጋን አይደል
እየነከውሽ እያቀፍኩሽ እየሳምኩሽ የማወጋሽ ቦታ እንዳለ ነው የሰማሁት። ተነሳው ደጁን ስመን ወጣንና መኪናዬን ወደ አቆምኩበት ልሄድ ታክሲ ይዘን እንሂድ ሲል ለምን ብዬ አልጠየቅኩትም። አባ ጋር እንደምመጣ በምን አወቅ? ጭንቅ ጥብብ ሲልሽ የምትመጪ እዚሁም አይደል? ደግሞ አርብም አይደል? አርብ አርብ እኮ ለወትሮማ አባ ጋር ታዘወትሪ ነበር። ከዋናው መንገድ ደርሰን ከቆሙት ላዳዎች አንዱን ወደ ሱሉልታ ይዞን እንዲሄድ አናግሩት ከኋላ ወንበር ገባል። መንገድ ስንጀምር እጁን በትከሻ ያሳልፎ አመልጦ ይመስል ተሽቀዳድሞ ስብስብ አድርጎ ደረቱ ላይ ያደረሰኝና ጭምቅ አድርጎ አቀፈኝ። እኔ ላይ ሙሉ መብት አለሽ። የልብ ያዛዥ አንቺም አይደለሽ? ያንቺን ያህል እኔ እንኳ መሽ በገዛ ልቤ አዝበታለሁ። አያገባሽም ብዬ አይደለም ሳልነግርሽ የጠፋሁ አለኝ። ካቀፈኝ በኋላ ምክንያቱን ቢነግረኝም ባይነግረኝም ግድ አልነበረኝም። ተናድጄ የነበረውን ከፍቶኝ የነበረውን ተቆጥቼ የነበረውን መጠየቅ ፈልግ የነበረውን ሁሉንም ረሳሁት። እጄን በሆዱ ላይ አሳልፌ ወገቡን አቀፍኩትና በቃ ዝም አልኩ። እንደዚህ ታቅፌ አላቅማ። ደረት ከዚች ዓለም ውጥንቅጥ መጠለያ ቤት መሆኑን አላውቅማ። የሰው ልብ ማዘዝ እንደሚቻል አላውቅም ነበራ። ብዙ ከፍቅር ጎድዬ ነበራ። ሲጠፋብኝ ሳቄንም ሀሳቤንም ይዞብኝ የጠፋ ሲመጣልኝ ዓለምን ያስጨበጠኝ ሰው ኖሮኝ አያውቅማ። በዚሁ ሱሉልታ አይደለም ከሀገር ይዞኝ ቢጠፋ እንዲሁ ደረቱ ላይ በክንዱ ታቅፌ ብቻ ብዙ ዓመት መሽቶ በነጋ ያለፈው ዘመኔ ፍቅር ያልጎበኘው ምንኛ ባዶ ነበር። ጸጉሬን ሳም አድርጎ እየተከተሉሽ ነበር ብሎ ሊቀጥል ሲል ዝም በለ ቀፈኝ፣ በኋላ ትነግረኛለህ፣ አሁን ዝም በለኝ አልኩት። ከእርሱ ፍቅር ውጭ ቢያንስ ሱሉልታ እስክንደርስ መስማት የፈለግኩት ነገር የለም። ክትትል፣ ጸብ፣ በቀል፣ ሴራ የት ይሄድብኛል? ሲሆንብኝና ሳደርገው የኖርኩት አይደል እንዴ? እንዴት አቀፍኩት ግን ዛሬ ብቻ ነው። እንዲህ ልቆይና የእሱን የልብ ምት የእኔን የልብ ፈንጠዝ እያልስማ። ከዛ በኋላ የሚከተሉኝ ሰዎች እንኳን አግኝተው ቢገድሉኝ ታቅፌ ነበር። የእናትን ሞት የሚያስረሳ እቅፍ ታቅፌ ነበር። የበረደውን ልብ የሚያሞቅ እቅፍ ታቅፌ ነበር። መኖር ጀምሬ ነበር። የሺ ብሎ ባላቀፈኝ እጁም ደርቦ አቅፉኝ። አንዴ ጨመቅ አንዴ ላላ ሲያደርገኝ አሁንም ጸጉሬን ሲስመኝ ደረስን። ልጁን መንገድ እንደሚያሻገር አባት እጄን ይዞኝ የገባው ሪዞርት ውስጥ ካሉት ትንንሽ ጎጆ ቤት መሳይ አንደኛው ቤት ገብተን ፊት ለፊት ተቀመጥን። ጎጆ ቤቷ ውስጥ እኛ ከተቀመጥንበት ጠረጴዛ በተጨማሪ ሌላ አንድ ጠረጴዛ ቢኖርም ሰው የለውም ነበርና እኔና እሱ ብቻ ነበርን። አስተናጋጁ የሚታዘዘውን ጨራርሶ እንዲሄድልን አጣድፈን አዘንሸኘ ነው። መብታልሽ ተብዬ የለ ሁለቱንም እጄን ጠረጴዛው ላይ ዘርግቼ እንዲይዘኝ ሰጠሁት። በሁለቱም እጆቹ ያዘኝ። እሺ አሁን ንገረኝ አልኩት በስስት የሚያዩኝን አይኖቹን መሰለኝ እያየሁት። ከየት ልጀምር? እኔ እንጃ ማነህ? ምንም ሳይቀር ስላንተ ማወቅ ፈልጋለሁ። ስለው አይኖች ውስጥ መከፋት ነገር ያየው መሰለኝ ወይም ፍርሃት፣ እኔ እንጃ። እሽ ምንም እንደው ሳላስተርፍ አወጋሻለሁ፣ ግን የቱ ነው ማን መሆኔን የሚገልጥልሽ? ያለፈ ህይወቴ፣ የመጣሁበት ብሔር፣ ጎሳዬ፣ አባት አያት፣ ቅድመ አያቴ፣ እምነቴ፣ የስተዛሬ በጎ ምግባሬ፣ ወይስ ኃጢአቴ፣ ወይስ አሁን የሆንኩት እኔ? በየትኛው ነው አንተ ይህ ነህ ብለሽ የምትቀበኝ? አለኝ ያለፈው ህይወት አድካሚ እንደነበር በሚያሳብቅ መልኩ። ሁሉም መሰለኝ፣ የሁሉም ድምር መሰለኝ አንተን አንተ የሚያደርግ ሁሉንም ልወቀው። ደግ ከማን ጎሳ መገኘት የፍቅርሽን ያሳንስብኛል? አለኝ ሲሆን አይቼው እንደማላውቅ ሽንፍ ብሎ በልምምጥ። የእነሱ ወገን አትሆን እንጂ ብዬ የአባቴን ገዳዮች ጎሳ ከመጥራቴ መልሱን ፊቱ ላይ ያገኘሁት። ማድረጌን ሳላውቀው እጄን ቀማሁት። ልቤ ድቡ ድቡ ማለቱን ያቆመ መሰለኝ። ከዛች የተረገመች ቀን ጀምሮ እድሜን ሙሉ ስጠላቸው ኖሬያለሁ።
ያለፉትን ወራት ግን ልቤን የሞላው የሱ ፍቅር ጥላቻዬን ከድኖት ክፋትን እየሸሸው በቀልንና ጥላቻን ከልቤ እያስወጣው ሌላ ሰው ልሆን እየሞከርኳል ነበር ለምን እንዲህ ተሰማኝ ታዲያ የሱ ፍቅር ሌላው ላይ ያለኝን ጥላቻን እንጂ ማጥፋት የሚችለው እሱ የመጣለውን ሆኖ ሲመጣ ፍቅሩ ያሻገረኝ ነው ዝም ብዬ መሬት መሬቱን ሳይ አስተናጋጁ የታዘዘውን ይዞ መጥቶ ጠረጴዛው ላይ መዋከብ ጀመረ ቀና ብያየሁት እያየኝ ነው አይኔን በአይኑ ሲይዘው በሚለመን አስተያየት አየኝ እሺ አንድ ነገር ንገረኝ እኔ ጋር መስራት መጀመር የነሱ ወገን ከመሆን ጋር ተያያዥነት አለ የለውም አለሜ አለኝ እንደተጨነቀ እያስታወቀበት አባቴን እኮ የገደሉብኝ አንተ ወገኖች ናቸው ማን ያውቃል ወይ አጎት ወይ አባትም ሊሆን ይችላል እናቴን መሳሪያ ይዞ የደፈሩብኝ እኮ እነዚሁ አንተ ወገኖች ናቸው ልጅነቴኝ ወጣትነቴኝ ጉልምስናዬን ያመሰቃቀሉብኝ እኮ ያንተ ወገኖች ናቸው አምድሬ ስጠላቸውና ላጠፋቸው ስመኝ እኮ ነው የኖርኩት በህይወቴ አንድ ጥሩ ነገር ቢከሰት አንዴ ፍቅርን ባገኝ አንዴ ብሸነፍ እሱም የነሱ ወገን ይሁን እያልኩት ውስጤ እኮ ቁጭት ነው የሞላው ቃላቶቹ ካፌ ሲወጡ ግን እንባዬን አስከትለው ሀዘን የተሸከሙ ነበሩ አንዴ ሁሉን ስሚና ፍረጅ ሰምተሽ አሻፈረኝ ከአሁን ፍቅር ያለፈ በደል ይበልጣል ካልሽ ምን ማድረግ ይቻለኛል ልብሽ ያለሽን አድርጊ አለሜ ከፊት ለፊቴ ተነስቶ አጠገቤ ወንበር አድርጎ ተቀመጠ እንዳያቅፈኝም እንዳይነካኝም የቸገረው መሰለ እንዳየው በአይኖቹ አይኖቼን ያሳድዳል እሺ ንገረኝ ሁሉንም ልስማ የእነሱ ወገን መሆንን ግን የትኛው ታሪክ ይቀይረዋል ፍቅር ይቀይረዋል ፍቅር ጎሳ ብሔር ሀገር የለውም እኮ አለሜ እኔስ አስቤና ቅጄ በፍቅርሽ የወደኩ ይመስልሻል ለአንቺ እስከ ተንበረከኩባት ሰዓት ድረስ እኔም እኮ የአንቺን ጎሳ እንገሸገሸው ነበር ከጥላቻ ያስበልጬ ወድጄሽ ነው ከቂም ያስበልጬ ወድጄሽ ነው ፍቅርሽ ልቤን ቲሞላ መበደልን የቀርብዬ ነው ብሎ ጀርቤ ላይ አንድ እጁን ደግፍ አደረገ የአባትን ሞት ያህል በደል አልተበደልክማ የእናትን መደፈር ያህል ቂም አልያዝክማ እድሜን ሁሉ የቀማ ጥላቻ አልጠላህማ አልኩት ማልቀሴን ሳላቁም ከተቀመጠበት ተነስቶ እንደገና ወደ ነበረበት ተመልሶ አለና በረጅሙ ተንፍሶ ቀጠለ አይ እኮ የኔም የሚተናነስ እንደው ሰምተሽ ፈረጅኝ አበይ ህጣን ታለው ነው የሞተው እንደመጎርመስ ብዬ ድምጤ ሻከረ ጊዜ እመይታማ ታልጋዋለች እማማ አንዲ ነው ታይባል ወሰድ መለስ እያደረጋት እድሜ ቆጠርና እኔና ትልቅ ወንድሜ ነበር እርሻውንም ከብቱንም ብለን እምዬንም እናኖራት ትልቁ እንደ ታላቅነቱ ኃላፊነት አለብኝ ብሎ ትምህርቱን ቶ እኔ በቀለሙ ትንሽ ፈጠን ያልኩት ለነበሩ እኔን ተትምህርት እንዳልጎደል አገደኝ አስር ክፍል ትማርታለው አንድ ለት ተማሪ ቤት እየተማርን ታለ ከተማው በጮት ሰከረልሽ በላይ በላያችን እየተረጋገጥን ብቅትንል ከተማይም ቦለቦላል ያልነደደ ቤት ያለ አይመስልም ነበር ሁሉም የራሱን ቤተኞች ደህንነት ሊያጣራት ይሮጥ ወደሚጠሰው ከተማ ገባልሽ የምማረበት ደብተርን በትኜ ስበር ወደ ቤት ይርኳኔም በመንገዴ ከከተማው ግማሽ የሚያለው ቤት እየነደደ መሆኑን ታይ አልጋ ላይ ዋለችም እየሳት በላብኝ ብዬ ነፍሴ ስትጨነቅ ደረስኩ ቤታችን ትነድ ደረስኩ እመይ በደረቷ ስትሳብ ከበሩ ደርሳ ነበር ብሎኝ ፊቱ በሐዘን ተውጦ ከንፈሩን ነከሰ እሳት የጀመረው ቀሚሷ አፈር በትኛ አጥፍቼ እሷን በክንዴ ላይ አቀፌ ከጎረቤት የነበረ እሳት ያላገኝ የወንድሟ ቤት አስቀመጫት ለወንድም የሚሽታ አደራ ብዬ እንዲህ ካለ ግርግር መሃል አይጠፋምና አንዳች ነገር እንዳይሆንብኝ ብዬ ወንድሜን ፍለጋ ወጣ ሰፈርተኛው እሳቱ የባሰ እንዳይዛምት ሊያጠፋ ደፋ ቀና ይላል
دمانيو تشاچن جاچو يدرسوهن تهالي بيتان ندو يدرسوهن اللي ساتل قوبت ودقا بيعام هالمقباتاتشو تامن قرت سما باسالاج كياس برر يدرسوكو كبت ديالو تنفاش كمبارون اكو ساتو تنفسنا كتالي ኛንቺ ዘመዶሽ ገቢያው ዳር የተፋለማችሁ ከተሜ ወንዶች ሬሳ ጋር ሙሲጨፍሩ ደረስኩ ተልቁ ለሥራ ተለበሶ ቦቲ ጫማው ጋር በእጁ ያብየን ጠመንጃ እንደያዘ ተዘርግቷል ፊሌን ቻላስቡ ሞተ አልኩ እንደዋዛ ድፍት ብሎ ሞተ عاد بتهون دلي بعد كتهون عند جعنا يجفرو ما رأيت شون تكشات شو لا تشكمو بس اللي لا يود سوي عقد متر ساعتي زورو كويته كده ما ولا كوتو دم تاچو كجوري بزوجي زوال يوان دواركا يجعنا دوار يا مسالا بعد بالزنار السود رو بالجنة إلى باتي سجت أمي ما هو قنعت أبك على ورد دلي أنا هيجني أمس على أباد كميلو بوها ليالون على سموتن صنعتي كذا كذا كلهم بيت ساعات على ليالين يهين نبر تادي هين رستو والدنيا لبك ألين فلقونج أنا هيجامك كتارك هك إيه غاري ميا ييزونا غاري اللي مالا الكني عالكود سالة السبو يا ميا ييزويل يا سو عباتش مونو يا وقوت راسو وانش يا تقباو كورا بوالانو عالين يرقان دالي زموركي همين يالش اندواشش ميا درق عانداش مكنياتي اللي عالا منقرش لما نبر يما فلقو بكالتا نبر جيلي نبر شكو عالمي بابزو منقر لا درقوش لنبر لأنه ده سالي مرة جونس كي أغنيونو يالتك أبلا نبلش تاسبي تونا لنگرش أني هلو نمهو قالو بانك اسكمت شون كوبي أموغا اسكمت شون سيتيو هاقالون يبيتش متات أبابيت مستو جربي اللي دب كازنا شو استيالو مرة جوج كودون تاي كرل نگرشي چلالو يكررن يال هلو ندرش بتالو بقل تنبر علامي اجيري نبرش تامين يالش سيلان يم ماسبو تم تاتو بي ينگرن يم ترگو مسات قطة قلالو يهنو لوك عوك من دن نبر ميسار عبر ريلاي ياسب كتن عوك اي مسل علاوكم لمن دقو يوم علاوكم ماش بفكر ان دا ايوش علاوكم بچان چم متبقون ودركو زيان كم يدين وصلش كالب بي نبر ورقتانو ريلش ليرتل ونتون تفيانو ريلش لير نبر دماي بال بلش تاچ لارسش سادبش ميوتاش سزاگا جاجي پوليس برونا انكواكتو ممتاتش نگري لبية هولتونا كوسبيتال استتوچي تاگشي بيتي تسسگي بيتبكي ليهد بيتبو ستمج راش للاسو نبرش ناتچش ميدال چالكو يزانك اني علوك ان اني يتكتلين ينبرا مكي ناستو يي يهونا سو يتكتلين ينو يتلين اگر استو لهاد بانك اتكتاتل اللي للو صوت انا ببر سرين ملقا كينو يلي من اندزان دان نادددن يمالوك السو كبرو كمين نكا موتون دهون اوك قلو دنتان اگر كوت سويت ارق بل يان تبيتي اصر عمت قلو مالتين استو بسالو الشي تاري انديت كان نرسو قام اسراج جمرك هالكو تينا قارون جماري ولي يفلكو تزيع ما تلقو تموت ميما استدادر بني لهو الدكا ياشتا لاتشن بسات سلقا ايه لكارمو ميكا مسال نبرا ايو بطاني دكاكا اني ميينا لون دم مادر عبيه وطادر بيقبه تزعب ملك اللاتشو فرانكا اندهونون دهونو عرقو كرارمو تادر بيت عمت حتى قويو بوهالا ودكي تملشي منو رين كلسو مشت ما قبو اللي جين ولركو مشتي تزت انياكو ما ينبرو مني كلم تمرت يمكتل النابة تمرتوها كفيا لو تيمرس من يوتوها تلك تلنبر
ተጋባን ዋላ አስተምራን ነበር የ12 ክፍል ትምርቷን ተጨርሽ ሸጋውት የታመጣች አዲስ አበባ ዩኒቨርሲቲ ለትምርት ተመደበችና የ6 አመት ጨቃ ልጃችንን ተታመምጣት ግዶና ገና ኮራ ግን የልጇን አፍቆት አቀጣጥ መልሳ መጣች ሷ ከልሟ አጓጉል ተምትሆን ምን አባቱ ያገኘውን ሰርች ይኖራል ብዬ ልጅን ምሽቴን ብዬ አዲስ አበባ ገባሁ ስራውን ታላማረጥ እየሰራው ባጀሁና ትንሽ ተደላደል ግዜና ምየነማ መጣሁ ለኔው ያ ማለት ነው እንዳልፈ ለምሽም እንዴትም ሷ ተመረቀሽ በመልሽ እንደው ይሄ እኔ ሷ ናት ይሄን ስራ በሷ አገኘሁልህ ብላ ደሳለኝ ያገናኘች ሷ ተመረቃ ከፍ ያለ ስራ ይዛ ከፍ ካሉ ሰዎች ጋር ማልት ትጀምር ተኔ ጋር መኖሩ እየተጠየፈችው መጣች የምለብሷ አይጠማት አካሄድ አይጠማት የማውራ አይጠማት ትምህርት ምሽቴን ቀየራት ትምህርት ምሽቴን ነጠቀኝ አለ ከደረቱ ቀና እንደማለት ብሎ በቁጭት ነገር የሆነ መጻፍ ተረካ ነገር በሬዲዮ እየሰማ ያለው ነው እየመሰለኝ ያለው ወሃላማ ተዳራች እንደማይሆን ሆነ አቶ ደሳለኝ ጋር በጥበቃ ሰርቼ ማገኛ ገንዘብ ለሚስቴ ከራሷ ደሞዝ ጋር ተደምሮላትም የሚበቃት ኑሮ ዋላ ኖራለች ባላላ አቶ ደሳለኝ በሷ ተቆማ የግሉ ጠባቂ አረገኝ መዳንያለም በሚያቆም እንግዲህ ግዜ ሁለቱ የሆነ ነገር ይኖራችሁናል የሚል ግምትም ማቆም የለኝ አይኔ ስር የሚሰሩትን ቆሻሻ ስራ ያለው ሶስቱ አግተው ሲዝናኑ ያለው ቤቴን አቆም በያንገቴን ደፈ ሰውየው ልዩ ጠባቂዎች የሚላቸው አሉት ስራው ጠባቂ አይደለም ቆሻሻ ስራዎች መስራት ይፈልገውን ሰው ከመሰለል እስከ ማግት መረጃ መስረቅ እነርሱን ተቀላቀል ሲለኝ አሻፈረኝ አልኩኝ ምስቴ ብዙ ብር የሚያስገኝልኝ ስራ አንቢ ማለቴም ደሳለኝ እንደነገራት ነግራኝ ስትቆጣ የዚያን እምነት የሙሉ ተለነበር አልተረጠርኳት ብሩ ቢያስፈልጋት ነው ብዬ ስራውን ተቀበልኩ እሷን ካስደሰተልኝና በሷ ፊት ሞገስ ተሆነኝ ምን አባቱ ብዬ ገባው ብዙ ወዳጅ አፈራው ስለ ከተማው ሰው ብዙ አወቅኩ እንዲያ ህሊናዬን አቆሽሽ ብዙ ብር ባመጣላትም ምሽቴን አላቆየልኝም ፈታኛለች በግድ ይዤ ላቆያት አልቻልኩ ላቀኳት ተወዳት ነበር ምሽቴም አይደለች ቤቴ እኮ ናት የልጄ እናት እንዴት አልወዳት አለኝ እንደመቆጣት ብሎ ና እንዴት ሆነለ ብዬ ነው ባለፈው ሳያችሁ የሌላ ሴት ምሽት ሆና ምንም የመሰላት መስልም ነበር ያልፋል እኮ ያልፋል ቀናቱም ህመሙም ማለቱም ያልፋል እና ደሳለኝን ካገባችሁ በኋላ እሷን እያየ ስራ አዘው እንዴት ቀጠልክ እና ሷ ከተፋታን በኋላ ትንሽ ቆይቶ እመይ በጠና ታመመችብኝና ለክምና 10 አመት በሰራ ማላገኘው ፍራንካ ተጠየቅኩ አቶ ደሳለኝ ብሩን ሊያበድረኝና በመተኩ ለ3 አመት ታዘዝኩት ለሰራ ያቀረብልኝ ሐሳብ ለማለፍ ምርጬ የምየውት ነበርና ፈርም የገባውበት እመየን አዳንኩበት እኔም አልወጣበት አጥያት ውስጥ በየቀኑ ሰመጥኩ እንጂ እዚያማ የልጄ እናት ያለቀ ሚስት ሆና መጣችልሽ ትቻልር ቃሌ ፊርሜ ያልቀመጥ ሽንፈት ቀናት መከዳያት መታለል መዋረድ አንገበገበኝ ያልፋል አልኩሽም አይደል አለፈ እሷን ወይ አብራኝ እያለች አላውቃት ይሆን ወይ ከትምህርት በኋላ ተቀይራ ጭራሽማ አላውቃት ሰይጣን ሴት መሆኗን አለቀ ስትሆን አወቅኩት ለኔ እንዲያ ብትሆንም ለልጄ ወደር የሌላት እናት ናት ብርቅጥ ልጄ በቋሚነት እኔ ጋር ብትሆንም ከአርብ እስከ እሁድ እሷ ጋር ትሆናለች አብረሽኝ ሁኚ ብትላት ልጄ እኔን መረጠች አለ ኮራ ብሎ በፈገግታ ቀጠለና አንቺ ጋር ስቀጠር ያገኘኝ ሰውዬ አንቺ ወዳጅ ቢሆንም በድብቅ የእነርሱ ወዳጅ ነው ያው ዘበኝነት ገብቼ የፈለግኩትን መረጃ እንዳመጣ ነበር ልጄ ታመመች ጊዜ ብሎ ጊዜውን በማስታወስ ነገር ፍዝዝ አለ ቤተሰብ ነኝ ብዬ ከቀበሌ የሆነ ወረቀት እናሰራና የኔ ተውናት የኔን ኩላሊት ሰጣታለሁ ስትይ ነው ለመጀመሪያ ጊዜ እንደ ስራዬ ሳይሆን እንደ ሰው ያየሁሽ
የዚያኔ ነው ለምን እንደሆነ እንጃ ስላንች ማውቅ ናፈኩ። ናቱ አንቺ ኩላሊት መስማማቱን ስነግራት አይሆንም አለች። ታሪ ደግ ነው ሌላ ሰው ተገኘና ልጅ ዳነችል። በሰው በሰው ሳጣራ ማን እንደሆነሽ ደረስኩበት። እስራኤል ካልኩሽ በኋላ ከነርሱም እጄ ሌላ ስራ እንዲቀየሩልኝ ጠየቅኳቸው። በእኔ ምትክ እንዲገባ አናግረሽ የነበረው ሰውዬ እነርሱ ናቸው የላኩልሽ። የሰው ተፈጥሮ ያልፈጠረበት የሰይጣን ቆራጭ አረመኔ ነው። ምንም እንኳ የምጠላው ጎሳ የወንድሜ ገዳዮች ልጅ ብትሆኝም ለልጄ ስትይ አካልሽን ልትሰጪ ስስት አልነበረሽምና ለዚያ ወሬ አሳልፌ ልሰጥሽ አልሆነልኝም። መልሼ ሀሳቤን አንስቻለሁ። እሰራለሁ ብዬ ተመለስኩ ብሎ ነግሮኝ እንደጨረሰ ነገር ዝም አለ። ከዛስ? ከዚያማ ምንም አታውቂው ቀረ። ይቀራል እንጂ መቼ ነው የወደድከኝ? የተመታው ቀን እኮ ትተኸኝ ልትሄድ ነበር። ለእነሱ ትተኸኝ መቼ እንደወደድኩሽ ምኑን አውቄው? አለም ስገቢ፣ ስትወጪ፣ ስትገለምጪ፣ ስትሰድቢኝ፣ አንዳንዴ ነገረ ስራሽ አፍሽ እንጂ የከፋ ልብሽ ደግ መሆኑን ሲነግረኝ አላውቅም። እነርሱ የሚፈልጉት መረጃ ሁሉ አግኝቼ ለእነርሱ አሳልፌ ልሰጥሽ አቃተኝ። ጥላሽን የማታምኝ ሴት እኔን ግን ከነጭርሹ አለመጠርጠርሽ አሳዘነኝ። እንጃ ካስታወሽ የሆነ ቀለሊት ገብተሽ በር ስከፍትልሽ አንተ ግን ደስተኛ ነህ አልሽ ብሎ ፈገግ አለ። አስታወስኩት። ትንሽም ቢሆን ደስቴ የነበረው ከእሙ ጋር በማሳልፈው ጊዜ በነበረ ጊዜ እሷ በማያገባት ነገር የመቆስቆሱ ሳላስቀምጥ ብሏት ለአምስተኛ ጊዜ ታሰረች ቀን ነው። እኔ እስር ቤት ለስድስት ዓመት እያለሁ እሷ ሁለቴ ገብታውታለች። ስትገባ አብረን ግቢውን እናምሳለን። ከጋዜጠኝነቷ ባሻገር ታቱ መስራት በልምድ ተምራለች። እስር ቤት ውስጥ እንኳን ዘመናዊ ንቅሳት ልትነቀስ ጸጉሯን ከሁለት ጉንጉን የዘለለ የማትሰራ የገጠር ልጅ ሁላ ሳትቀር በጋዜጠኛ ምላሷ አዋክባ አሳመና ተነቅሳታለች። የጀርባዬንና የቂጤን ንቅሳት ግማሹን መጀመሪያ የገባች ጊዜ የተቀረውን ቀለም ያልደረሰው ቦታ እየፈለገች ሁለተኛ ስትመለስ የነቀሰችኝ እሷ ናት። የዛን ቀን መታሰሯን ሰምቼ የበረደው ልቤን ይዤ ስባዘን አምሽቼ ስገባ ጎነጥ ከእንቅልፉ ነቅቶ በር ከፈተልኝ። በረንዳው ጠርዝ ላይ ተቀምጬ እያየሁት በህይወቱ ምንም ግድ የሚሰጠው አይመስልም ነበር። አንተ ግን ደስተኛ ነህ አልኩት በመገረም እያየሁት። እንደገመትኩትም ቁልል ብሎ ፈጣሪ ይመስገን አለኝ። ምን ማለት ነው ፈጣሪ ይመስገን? መልስ እኮ አልሰጠኝም። ነህ አይደለህም ነው ጥያቄው። ነኝ ወይም አይደለሁም ነው መልሱ። መለየው ፈጣሪ ይመስገን ማለት የደስተኛ በመሆን የማይደል ብሎ አሁንም መልስ ያልሆነ መልስ ይመልስልኛል። አንተ ግን መቼ ነው ቀጥተኛ ወሬ የምትወረው? ምን አለ አሁን ነኝ ወይ አይደለሁም ብትል ምን ይቀንሳል? እሺ ካሻውት አሁን ደስተኛ ነኝ። ምን ኖር ሰው ደስተኛ አይደሉም እንዴ አለኝ። መልሴ ጨነቀው አይመስልም። እኔ ግን ውስጤ መከፋቴ ሞልቶ ስለነበር መተንፈስ ለማልፈልገው ሰው ገነፈለብኝ። ደስታ ምን እንደሚመስል ስለማላውቅ ደስ ቢለኝም ማውቄን እንጃ አላውቅም። ደስታ ማለት መሳቅ ከሆነ ስቄ እኮ አውቃለሁ። በህይወት ውስጥ ምን ያህሉን ፐርሰንት ደስተኛ ስትሆን ነው ደስተኛ ነው የሚባለው? እኔ እንጃ አላውቅም። ደስተኛ ሆኜ ማወቄ ሰው የሚፈልገው ሁሉ ኖሮት እንዴት ደስታ አይኖረውም አልኩትና ጎንጥ መሆኑን ሳስብ ትቼው ገባው። የዚያን ቀን አንጀቴን አላወሽው አለኝ አሁን ሳቅ ብሎ። ከዚያ ወዲያ ያለውን አላውቅም። በጣም ብዙን ቀን ታናድጅኛለሽ። ለራሴ በቀቷለኝ ስራ ላለሁ መልሼ ግን ያቀተኛል። የልጅ እናት በደንብ ስለምታውቀኝ ጠረጠረች። እየለገመ ነው ይህን ያህል ጊዜ ምንም ፍንጭ ሳያገኝ ቀርቶ አይደለም ብላ ሰው ልትቀይር ነበር። ከዛ በላይ ምክንያት ደርድሬ ብቆይም አንቺ ፍቅሬን የምታይበት ልብ አልነበረሽምና ደጅሽ መክረሜ ትርጉም አጣብሽ። ለዛ ነው ሊሄድ ነበር። እንደው ጥሎብሽ ስታይኝ ትበሳጫለሽ እኮ
من بدي يروقن انديا متتعي بي ارال تهلها اهلوكم امو سلام متوجنو اندزا متونيو نيالتشي سلو عينو نفتتو سعين عبرار كذا بوچ يمتاوك يو فكر سلالي لا فكرشن يمتقل جبت من قرنو يمتنا الدجونا يمتقو جو عالتشي اسمانات عالتشي اهلكم ساك قبلو زمت هواب لان اندكو يات اهلو ساننا كومك اسكازونا يات ولد تاچن ميما بلاد فلاغو تالنا بارانا هني مبالو ما اتنا قراك قبلون انديتنو اهلين مواسبين ببارو لكن داك الدمو قات اقابي متو تاك امت انا عقاج انك فادرقو عينو تشين اياين ما داني علم مسكرينو يدبكو شلين تافكرو تشي عانشي قانو ري مهنم سبب يلو عاونو اللون عاوك اشال عالشا ميدالو تالشم باق الديني على درقش بتي نيم تافي ميو تامستريلو بالج يمل اللي شالو علامي فكري كتلها تشاستبالة نقري الشبايني انها ينهوني بدل شنو بفكر ان دترش عدرق شالو سيلاي لا توسانا ديك ايان نرسو اغان اندهون ارسجون دانا براستاو وسكو عباتي كون دمو قاديوج عندو ويم عزاجون دانا براوكو اندي تشالبت مافكارون ستقفا بين سلان تمر جان داك ابلون هادرقين ابركو አልኩት የተጠየቁት ሌላ የመመለሰው ሌላ እንደሆነ እየገባኝ እየተከተሉሽ ነበር ከኪዳንገ ከተማ ስለው እንዴት እንደሆነ መረጃ ደርሳቸው ነበር ኪዳን በሰላም እንዲወጣ እኔ ጣልቃ መግባት ነበርብኝ ተጠጠብዬ ሳይው ምንም አልሆንኩ አለኝ እጁን ካገጨ አውርዶ ምንድነው ያደረከው አልኩት ብዙም አይደለም ዋናው ኪዳን መውጣቱ ነበር ያንቺ ዳው ገብሶ ነው ይሁን ንገረኝ ምንድነው ያደረከው በየጮኩ ከረፈደ ነው መኪና እንደተመደበባቸው ሰሞት ምንም ማረገም ይችላል ስላል ነበር መኪናውን ተጋጨውት ምንም አልሆንኩ ምንም አልተወደው ትራፊክ መጥቶ ስንጨቃጨቅ እናንተ ተሰውራችኋል እኔን ተከትለው ሊደርሱብኝ ስለሚችሉ ካንቺ አካባቢ መጥፋት ነበርብኝ ለጊዜው የሚያቆሙ ይመስለኛል ليلى ملاسكي اغني انچ مكتل كالا قومش لليجي ما انتو اندمنغرات نغرياتالو مرجاوچ اندالوي سلمتاوق لغيزيو اتمكرو سغاتاچيو اهون لمرچاو يونه نغر تادرجياليش بلو فرتو متادرجيونو اسكتاسبي فاتا ينورشال تنش فاتا وستو مشنو غنا انچي متامينو هم طياقيوكو من بادرغنو تتوني هيدالو يكدانيال بلاش متاسيو من نغر متاقوميو علي علوكم اني اندي مودو نغر نوروني ياوكم اندي تشنف كلت نغر نوروني ياوكم اندي تنسفسف كلت سو نوروني ياوكم باطاو يمموت مسلو يتسماي سو نوروني ياوكم يمودون ستطبق ينوركوت بمطراطرنا بغلبتنو ما من اندي تندون علوكم ما አልኩት አስቤ ተናገርኩት አልነበረ ፈገግ ብሎ ፊቱን አዞረና መልሶ በተመስጦ ሳይን ቆይቶ ሁለቱን እጆቹን በአንገቴ ዙሪያ ልቆ አንገቴን እንደመደገፍ ካገጨ ቀና እንደማድረግ አድርጎ ከንፈሩን ከንፈሬ ላይ ያሳረፈ ስሞኝ እጆቹ ዛው እንዳሉ ከመልሲ በኋላ መልሶ እንደሚስመኝ ነገር ያ ማለት ምን ማለት ነው አለሽልኝ ማለት ነው አ ንገሪኛ ከንፈሩ ከንፈሬን ከነካው በኋላ እንኳን ዘሩን ያለሁበትን የማላስተውስበት ስካሩስ ከተይ ነው የሚጠይቀኝ በጭንቅላቴ ንቀናቄ አው አልኩት ከንፈሩ ነው ቦታው መለሰው